قەدىمىڭلارغا مۇبارەك. مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى ئۇيغۇر تىل ئەدەبىيات فاكۇلتېتى ئاسپىرانتلار ئۇيۇشمىسىنىڭكى 2 ئايدىن بۇيانقى تەشەببۇسى، شۇنداقلا ئۇيغۇر تىل ئەدەبىيات فاكۇلتېتى رەھبەرلىرىنىڭكى قوللاپ قۇۋۋەتلىشى، بولۇپمۇ فاكۇلتېت مۇدىرى پروفېسسور رەشىت توختىنىڭكى ئىزچىل كۆڭۈل بۆلۈش نەتىجىسىدە بۈگۈن بىز ناھايىتى شەرەپلىك ھالدا مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى مىللەتشۇناسلىق ۋە جەمئىيەتشۇناسلىق ئىنستىتۇتىنىڭكى پروفېسسورى، دوكتور يېتەكچىسى ئابدۇرېشىت جەلىل قابلۇقنى لېكسىيەگە تەكلىپ قىلدۇق. لېكسىيە مەيدانىنىڭكى ئومۇملاشقان قائىدىسى بويىچە بىز شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى تىل تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى پروفېسسورى غەيرەت ئابدۇراخمان ئوزھار ئەپەندىنى خۇلاسە كەتتۇق. لېكسىيەنىڭكى تېمىسى تىل ۋە كۈلتۈرەل ئۈزۈكلۈك مەسىلىسى. ئۇنداق بولغاندا بىز قىزغىن ئالقىش سادالىرىمىز بىلەن پروفېسسور ئابدۇرېشىت جەلىل قابلۇقنى لېكسىيەگە تەكلىپ قىلىمىز. ئەسلىدە مەن بالىلارغا بۇ ئۇيغۇر تىلى ئەدەبىياتى كەسپىنىڭ سىرتىدىن ئۆزۈم قىلىۋاتقان جەمئىيەتشۇناسلىقنىڭ مەركىزىي تېمىلىرىدىن ئىجتىمائىي مەسىلىلەر توغرىسىدا سۆزلەپ بەرمەكچى بولغان. كېيىن تېمىنى تەڭشەشكە توغرا كەلدى ۋە تېما تەڭشەلگەندىن كېيىن بۇ ئۇيغۇر تىلى ئەدەبىياتى كەسپىگە باب ۋە ماس بولۇش تەلىپىگە ئاساسەن، مېنىڭ 2 يىلنىڭ ئالدىدا بىراز ئۈستىدە توختالغان بىر تېما بار ئىدى، بۇ كۈلتۈرەل ئۈزۈكلۈك. بىر قىسمى ماقالىلەر شەكلىدە ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئۇيغۇر ژۇرنىلىدا ئېلان قىلىنغان. بۈگۈنكى تېمىدا مەن ئۈچ نۇقتىنى كۆرۈلگەن ھالدا سىلەرگە بۇ مەسىلىنى، يەنى كۈلتۈرەل ئۈزۈكلۈك مەسىلىسىنى شەرھلەشكە تىرىشىمەن. ئالدى بىلەن نەزەرىيەۋى جەھەتتىن نېمىنىڭ كۈلتۈر، كۈلتۈرەل ئۈزۈكلۈك ۋە ياكى تىللىق ئۈزۈكلۈك ھادىسىسى ئىكەنلىكىنى شەرھلىگەندىن كېيىن، بەزى ئەمەلىي بىز ئېلىپ بارغان تەكشۈرۈشلەر نەتىجىسىدە ئوتتۇرىغا چىققان بەزى ئۇيغۇر جەمئىيىتىدىكى ۋە بىزگە قېرىنداش بولغان سېرىق ئۇيغۇرلاردىكى كۈلتۈرەل ئۈزۈكلۈك مەسىلىسى ئۈستىدە توختالماقچى. ئەگەر ۋاقتىمىز يېتەرلىك بولسا، مەن ئىككىلى مىسالنى مۇمكىن بولغان دائىرىدە ئىزاھلاشقا تىرىشىمەن. ئەگەر ۋاقىت يەتمەي قالسا، بەلكىم بىراز قىسقارتىشىمىز مۇمكىن. تېمىمىز كۆردۈڭلار، كۈلتۈرەل ئۈزۈكلۈك، ئىنگلىزچە cultural gap، خەنزۇچىسى فۇخۇابەنسىڭ دېگەن مەسىلە. يەنى ئۈزۈكلۈك دېگەن چېغىمىزدا بىراز مىسال كۆرۈنسۇن ۋە تېخىمۇ چۈشىنىش بولۇش ئۈچۈن. بۈگۈن ئۇيغۇرچە تور بېكەتلىرىدىن بىر رەسىم ئىزدەپ باقايلى، قارام مۇشۇنى تاپتىم. ھەرھالدا چىمەن بىلەن خېلى يېقىندىن ئالاقىدارلىق تۇرىدۇ. چۈنكى مانا چوڭلىرىم دەيدۇ، بىز نېمە كويدا، بالىمىز نېمە كويدا ياكى ئويدا بولۇشى كېرەك. بىز نېمە ئويدا، بالىمىز نېمە كويدا. شۇڭا ئالدى بىلەن ئالغاندا بۇ تىل. مېنىڭ بىلىشىمچە، بۈگۈنكى لېكسىيەگە كەلگەن ساۋاقداشلار ۋە ياكى ئوقۇتقۇچى قېرىنداشلارنىڭ كۆپىنچىسى ئۇيغۇر تىل ئەدەبىياتى ۋە يا تۈركولوگىيە ساھەسىدىكىلەر. ۋە سىلەرنىڭكى تىل بىلەن ئالاقىدار تەتقىقات قايغۇڭلار بىلەن بىز جەمئىيەتشۇناسلىق قىلىۋاتقانلارنىڭكى تىل تەتقىقاتىدىكى قايغۇمىز ئوخشىمايدۇ. كۆپىنچە بۇ تىلشۇناسلىق ساھەسىدىكىلەر فونېما، مورفولوگىيە، لېكسىكولوگىيە قاتارلىق جەھەتتە يېقىنلاشقاندا، بىز بەلكىم ئىجتىمائىيلىق نۇقتىسىدىن تىلنىڭكى، تىل مەۋجۇدىيىتىنىڭكى كۈلتۈرەل مەۋجۇدىيەتتىكى، شۇنداقلا بىر جەمئىيەت ۋە گۇرۇپپىنىڭ مەۋجۇدىيىتىدىكى رولى ۋە بۇ ساھەدىكى ئەھمىيىتى نۇقتىسىدىن بىز تىلغا، تىل تەتقىقاتىغا ئەھمىيەت بېرىشىمىز مۇمكىن. شۇڭا بىزنىڭ بىلىشىمىزچە، تىل بىر مىللەتنىڭ مەۋجۇدىيىتىنىڭ تەمىناتى بولغان مىللىي كۈلتۈر. چۈنكى كۈلتۈردە كۆپىنچە مىللىي، ئۇيغۇر تىلىدا بىر بۇزۇق ئاتالغۇ بار، مىللىيلار، مىللىيلار شەكلىدە ئەمدى بىر مىللەتنىڭ نامىنىڭ ئورنىغا دەسسىتىلگەن بىر ئاتالغۇ. بۇمۇ بىزنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئۇيغۇر تىللىق زىيالىيلارنىڭكى بىر خۇدۈك، ئېگىكىش، ئۆزىنىڭ سايىسىدىن ئۆزى قورقۇش نەتىجىسىدە ئومۇملاشقان بىر ئاتالغۇ. ئەمەلىيەتتە لوگىكىدىن خەۋىرى بارلار بۇنى ئاسانلا پەرق ئېتىدۇ، مىللىي دېگەن سۆز ئىسىم ئەمەس، سۈپەت. ۋە ئۇيغۇر تىلى ئەدەبىياتىدىكى بالىلار بەلكىم بىخەۋەر، چۈنكى مەن مۇشۇ فاكۇلتېتتىن چىققان 20 يىل بۇرۇن، 20 يىل بۇرۇن لوگىكا دەرسى يوق ئىدى. ھازىرغىچىلىك يوق. يەنى بىر ئۇيغۇر تىلى ئەدەبىياتى كەسپىدە لوگىكا دەرسىنىڭكى ۋە مېتود دەرسىنىڭ بولۇنماسلىقىنى ئىزاھلاش ئىمكانسىز بىر مەسىلە. شۇڭا تىلىمىزدا مۇشۇنداق بۇزۇق ئاتالغۇلار كۆپ. ئاتالغۇلارنىڭ كۆپ، بۇزۇق ئاتالغۇلارنىڭ كۆپلۈكى بىلەن بىرلىكتە تىلىمىزدا يەنە نۇرغۇن يېڭى ئىجتىمائىي پەندە ئوتتۇرىغا چىقىۋاتقان ھادىسىلەرنى شەرھلىيەلىگۈدەك يېڭى ئاتالغۇلارمۇ يوق. ۋە بىز بۇ يېڭى ئاتالغۇلارنى ئۆزىمىزنىڭ كەسپىنىڭ دائىرىسىدە شەرھلەپ، ئوقۇرمەنلەرگە ۋە يا زىيالىيلارغا سۇنغان چېغىمىزدا، زىيالىيلار مۇمكىن مەرتىۋە قوبۇل قىلماسلىققا تىرىشىدۇ ۋە ياكى مەۋجۇت تار دائىرىدىكى ئاتالغۇلار بىلەن ئۆزىنىڭ بىلىمىنى ئىپادىلەشكە تىرىشىدۇ. مەسىلەن، بۈگۈنكى تېمىمىزدىكى كۈلتۈر ئاتالغۇسى. كۈلتۈر ئاتالغۇسى مەن 2002-يىلنىڭ ئاخىرى، 2003 چەت ئەلدىن قايتىپ كەلگەن چېغىمدا ئۇيغۇر تىلىدا ماقالە ئېلان قىلىشقا باشلىغان چاغدا بىرىنچى ماقالەم مۇشۇ ئىدى. يەنى كۈلتۈر ۋە مەدەنىيەت ئاتالغۇسىنى سوتسىيولوگىيە ۋە ئانتروپولوگىيە نۇقتىسىدىن ئىزاھلاپ سۇنغان. يەنى بۇ يەردىكى ھادىسە ئىسىم قويۇش مەسىلىسى ئەمەس، ھادىسىنىڭ شەرھلىنىش مەسىلىسى. بۈگۈن مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمىڭلار ئۇيغۇر تىلىدىن باشقا ئەڭ ئاز بىر ۋە ئىككى تىلنى بىلىسىلەر. خەنزۇ تىلىنى، ئىنگلىز تىلىنى ۋە قېرىنداش تىللارنى. ۋە بۇ تىللاردا بۇ ئاتالغۇلار ئايرىم-ئايرىم ئاتالغۇلار بىلەن ئىپادىلەنگەن. بىزنىڭ تىلىمىزدا بولسا مۇمكىن بولغان دائىرىدە مەدەنىيەت دېگەن بىر سۆز بىلەن خەنزۇچىدىكى ۋېنمىڭ، ۋېنخۇا، ئىنگلىزچىدىكى civilization، culture، مۇشۇ ئاتالغۇلارنىڭ ھەممىسى بىر سۆز بىلەن ئىپادىلەشكە تىرىشىلغان. شۇ بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەن چاغدا، بۇ بىزدىكى ئىجتىمائىي پەننىڭكى ھالىتىنىڭ بىر بىچارىلىقى. چۈنكى بىزدە ئىجتىمائىي پەن ئەمەلىيەتتە ئىنتايىن ئارقىدا قالغان. ۋە ئىجتىمائىي پەننىڭ ئەھۋالى بىز جۇڭگودىكى، بىزنىڭ سەۋىيىمىزدىكى مىللەتلەر بىلەن سېلىشتۇرغان چاغدا ئىنتايىن ئارقىدا. قېرىنداش مىللەتلەر بىلەن، ئوتتۇرا ئاسىيادىكى مىللەتلەر بىلەن سېلىشتۇرۇش ئىمكانسىز. شۇڭا تىلىمىزدا ۋە ياكى ئىجتىمائىي پەنىمىزدە يېڭىلىق، ئىشلەپچىقىرىش، ئىجادىيەت دېگەن نەرسە باشلانغۇچ سەۋىيەدە تۇرىدۇ. بۇنداق بولغانلىقى ئۈچۈن يېڭى نەتىجە ۋە ياكى يېڭى تەتقىقاتلار ئارقىسىدا ئوتتۇرىغا چىقىدىغان ئاتالغۇلار كەمچىل. ۋە بۇ ئاتالغۇلار ئىپادىلەيدىغان مەنالار بومبوش تۇرىدۇ. شۇڭا بىز ئۆزىمىزنىڭ تېمىسىغا قايتىپ كېلىدىغان بولساق، بۇ تىلنىڭ مۇھىملىقى، بەلكىم بۇ مەن تەييارلىغان پاۋېرپوينتتىكى نەرسىلەرنى ئوقۇپ بولدۇڭلار. يەنى بىر مىللىي كۈلتۈرنىڭ نەسىلدىن نەسىلگە يەتكۈزۈپ بېرىلىشى ۋە ياكى بىر گۇرۇپپا، جەمئىيەتنىڭ مەۋجۇدىيىتىدە، خۇسۇسەن ئۇنىڭكى مەنسۇبىيىتىدە ئىنتايىن مۇھىم رول ئوينايدۇ. ئەگەر بىر تىل يوق بولىدۇ، ئۇ تىلنىڭ ئورنىغا مۇقەررەركى ئىككىنچى بىر تىل يەرلىشىدۇ. ۋە بۇ تىل يەرلەشكەندىن كېيىن بۇ تىلدىكى كۈلتۈرەل ئامىللار ئۇ شەخستە ئۆزىنىڭ ئىپادىسىنى كۆرسىتىدۇ. بۇ ئىپادە بىز مەنسۇبىيەت ۋە ياكى بەلكىم كۈلتۈرەل مەنسۇبىيەت دەپ ئاتايدىغان بۇ ھادىسە ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ۋە بۇ ھالدا بۈگۈنكى ئۇيغۇر جەمئىيىتىدە سانى كۈنسايىن كۆپىيىپ بېرىۋاتقان بۇ خەن تىللىق ئۇيغۇرلار گۇرۇپپىسى بىلەن ئۇيغۇر تىللىق ئۇيغۇرلار گۇرۇپپىسىنى سېلىشتۇرغان چېغىمىزدا بەلكىم تېخىمۇ روشەن بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغان چاغدا كۈلتۈر نېمە؟ بۇ كۈلتۈرنى بىز ئانتروپولوگىيە ۋە جەمئىيەتشۇناسلىقتا ئېدۋارد تايلورنىڭ ئېنىقلىمىسىدىن باشلايمىز. ئېدۋارد تايلورنىڭ ئېنىقلىمىسى شۇ. ئىنسان بالىسىنىڭ جەمئىيەتنىڭ بىر ئەزاسى بولۇش سۈپىتى بىلەن قولغا كەلتۈرگەن بىلگىلەر، مەلۇماتلار، ئەقىدىلەر، سەنئەت، ئەخلاق، ئادەت، ئەنئەنىلەر ۋە باشقا قابىلىيەتلەر بىلەن خۇي مىجەزلىرىنى ئۆز ئىچىگە ئالغان مۇرەككەپ بىر گەۋدە. 20-ئەسىرنىڭ باشلىرىدا ئوسمانلى ئىمپېراتورلۇقى چۆكۈشكە باشلىغان چاغدا بۇلاردا جەمئىيەتشۇناسلىققا ئوسمانلى زىيالىيلىرى ئەھمىيەت بېرىشكە باشلايدۇ ۋە جەمئىيەتشۇناسلىق بىلىمى فرانسىيەدە تۇنجى قېتىم ئوتتۇرىغا چىقىپ، ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتۇلۇشقا باشلىغاندىن كېيىن، دۇنيادا ئىككىنچى بولۇپ ئوسمانلى ئىمپېراتورلۇقىنىڭ پايتەختى ئىستانبۇلدا، رەسمىي ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا كەسىپ قىلىنىپ ئوقۇتۇلدى ۋە بۇ تۈركلەردىكى تۇنجى سوتسىيولوگ زىيا گۆكئالىپ بۇ كۈلتۈر بىلەن مەدەنىيەت ھادىسىسىنى 1905لەردە ئايرىشقا تىرىشىدۇ. ۋە ئۇنىڭ بەرگەن تەبىرىدە كۈلتۈر بىر مىللەتنىڭ دىنىي، ئەخلاقىي تۆرەسى، ئېستېتىك تۇيغۇسى، ئىقتىسادىي ۋە ئەمەلىي ھاياتلىرىنىڭ جىنسلاشقان بىر گەۋدىسى دېدى. يەنى بۇ يەردە گۆكئالىپ مەدەنىيەتنى كۈلتۈردىن ئايرىيدۇ ۋە مەدەنىيەتنى مىللەتلەرگە ئورتاق بولغان ھادىسە دەپ ئاتايدۇ. ئۇنىڭ كۆرە ئالغان چاغدا مىللەت، كۈلتۈر بىر مىللەتكە ئۆزگە خاس ھادىسە ۋە قىممەت قاراشلارنى كۆرسەتكەندە، مەدەنىيەت بولسا مىللەتلەرگە ئورتاق بولغان. مەسىلەن، بۇنىڭ بىز تىلىمىزدا بىزنىڭ ۋە ئۇنىڭ، ئۇلارنىڭ، بىز ۋە ئۇلار دېگەن ئايرىمنى ئىشلىتىمىز. ئەگەر ئۇيغۇرچە تېلېۋىزورلارغا دىققەت قىلىدىغان بولساق، بۇ خىل ئايرىش ئېلانلارغا قەدەر كىرگەن. مەسىلەن، ئۆزىمىزنىڭ، بىزنىڭ، يۇرتىمىزنىڭ دېگەندەك ئاتالغۇلار. بۇ ئەمەلىيەتكە بىنائەن دېگەن چاغدا بىر تەرەپتىن بىر كۈلتۈرەل كىرىزىس ئوتتۇرىغا چىقىۋاتقان بولسا، ئىككىنچى تەرەپتىن تىجارىي قايغۇنىڭ كۈلتۈرەل ھاياتقا بىر ئەكس ئېتىشى ۋە تىجارەتنىڭ بۇ يەردە كۈلتۈرەل ۋە كۈلتۈرنى سۇيىئىستېمال قىلىشى دېسەك مۇمكىن. چۈنكى بۇ شەكىلدە ئىستېمالچىلارنىڭ پسىخىكىسىغا تەسىر قىلدى ۋە ئۇلارنىڭكى ئۆزلىرىنىڭ مېلىنى سېتىۋېلىشنى ئارزۇ قىلىدۇ. شۇڭا كۈلتۈرنى شەكىللەندۈرگەن تىل، ئەقىدە، قىممەت قاراش، سەنئەت، ئەخلاق، تۆرە، ئۆرپ-ئادەت، ئەنئەنە ۋە سىمۋوللار بىر جەمئىيەتنى يەنە بىر جەمئىيەتتىن ئايرىيدىغان، بىز ۋە ئۇلار ئارىسىدىكى چېگرىنى كۆرسىتىدىغان، ئەمەلىيەتتە بىزنى بىز قىلىۋاتقان نەرسە. ئەگەر بىز دېيەلەيۋاتقان بولساق، بىزنى بىز دېگۈزۈۋاتقان نەرسە ئەمەلىيەتتە شۇ بىز دېگەن گۇرۇپپىنىڭ مىللىي كۈلتۈرى. كۈلتۈر ئادەتتە بىر مىللەتنىڭ كوللېكتىپ مىجەزىدە، خاراكتېرىدە تېخىدىنمۇ ئۆزىنى كۆرسىتىدۇ. مەسىلەن، گېرمانلاردىكى ئېستېتىزم، فرانسۇزلاردىكى رومانتىك پسىخىكا، كورېيلىكلاردىكى ئەدەپچانلىق، تۈركلەردىكى مىللەتپەرۋەرلىك قاتارلىقلار مۇشۇ مىللىي كۈلتۈر بىلەن زىچ ئالاقىدار. مۇنداق بولغاندا، مىللىي كۈلتۈر بۇ جەمئىيەتنىڭ ئەزالىرىغا قايسى شەكىلدە ئۆزلەشتۈرۈلىدۇ دېگەن چېغىمىزدا، بۇ جەمئىيەتشۇناسلىقتىكى ئىجتىمائىيلىشىش دېگەن جەريان. ئىجتىمائىيلىشىش ئەمەلىيەتتە بىزدە بۇ ئىنسان تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگەنگە قەدەر داۋام قىلىدىغان ئۆگىنىش جەريانى. مەسىلەن، بوۋاق تۇغۇلغان چاغدا ئانا تىلىنى ئانىسىدىن ئۆگىنىشى. بىزدە بەزى نىسبەتەن مەنپىي بولغان بەزى ماقاللار بار. مەسىلەن، ئانا ئىنەك بالىسى چالا قۇيرۇق دەيدۇ. يەنى دەيدۇ، ئانىسىغا بېقىپ قىزىنى ئال. بۇ يەردىكى كۈلتۈرەل خاسلىق پەرقلىق شەكىلدە ئۆزىنى كۆرسىتىدۇ. شۇڭا كۈلتۈر شەخسنىڭ قايسى گۇرۇپپىغا، مىللەتكە، دىنغا تەۋەلىكىنى بەلگىلىگۈچىدۇر. شۇڭا بىز ئەمەلىيەتتە جەمئىيەتشۇناسلىقتا بىر مىللىي مەنسۇبىيەتنى بەلگىلىگەن چاغدا گۇرۇپپىنىڭ ئېتنىك مەنسۇبىيىتىگە ئانچە ئېتىبار بەرمەيمىز. بىز گۇرۇپپىنىڭكى ۋە شەخسنىڭ كۈلتۈرەل مەنسۇبىيىتىگە بەكرەك قارايمىز. چۈنكى ئۇ شەخس ئېتنىك جەھەتتىن مەلۇم بىر مىللەتكە تەۋە بولۇشى مۇمكىن، لېكىن كۈلتۈرەل جەھەتتىن ئۇ گۇرۇپپىغا تەۋە بولماسلىقى مۇمكىن. شۇڭا ئىنسانلار كۆپىنچە ۋاقىتتا ئالغان تەربىيىسى، كىمنىڭ تەربىيىسىنى ئالسا، شۇنىڭغا خىزمەت قىلىدۇ. ئەكسىچە، ئۆزى تەۋە بولغان گۇرۇپپىغا ئەمەس. شۇڭا بۇ يەردە تەربىيە ۋە دېمەككى، ماھارەت دېگەن نەرسە ئۆزىنى كۆرسىتىشى مۇمكىن. بۇنداق بولغان چاغدا تېمىمىز قايتىپ كېلىدىغان بولسا، ئىككىنچى بىر تېما كۈلتۈرەل ئۈزۈكلۈك. بۇ يەردە كۈلتۈر بار، كۈلتۈرەل بار، ئۈزۈكلۈك مەسىلىسى. يەنى چۈشىنىش بولۇش ئۈچۈن ئۈزۈك، يەنى ئۈزۈلگەن، يەنى ئاجراشقان دېگەن مەنىدە. ئۇنداق بولغان چاغدا كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسى قانداق ئەھۋالدا ئوتتۇرىغا چىقىدۇ دېگىنىمىزدە، ئادەتتە پەرقلىق كۈلتۈرلەر ئۇچراشقاندا، خۇسۇسەن، بۇ ئۇچرىشىشتا بىر مۇناسىۋەت بار. بۇ مۇناسىۋەت ئەگەر تەڭسىز بىر خىل مۇناسىۋەت بولغاندا ۋە ياكى مۇشۇنداق بىر مۇناسىۋەتكە كىرىشكە مەجبۇر قالغاندا، مەلۇم كۈلتۈرنىڭ مەنسۇبى ئۆزى تەۋە بولغان توپتىن ئايرىلىپ، يات كۈلتۈرنىڭ ئىچىگە كۆچۈپ كىرگەندىمۇ بۇ ئەھۋال ئوتتۇرىغا چىقىدۇ. كۈلتۈرلەرنىڭ ئۇچرىشىشى مۆتىدىل ۋە تەڭخىل مۇناسىۋەتلەر دائىرىسىدە بولغاندا، ھەر ئىككى تەرەپكە پايدىلىق بولىدۇ. شۇنداقلا ھەر ئىككى تەرەپ ئۆزئارا غىدىقلىنىش ئارقىلىق كۈلتۈرلەرنىڭ تەرەققىياتى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ئەگەر بۇ مۇناسىۋەت تەڭسىز ۋە ئاستىن-ئۈستۈن بولغاندا ياكى ئارىدا جىددىيلىشىش يۈز بەرگەندە، ھەر ئىككى تەرەپكە پايدىسىز بولىدۇ. بولۇپمۇ پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قالغان گۇرۇپپا ياكى كۈلتۈردە كۈلتۈرەل ئېلىش ۋە ياكى ئۆزىدىكى كۈلتۈرەل خاسلىقنى يوقىتىش ھادىسىسى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. كۈلتۈرەل ئۈزۈكلۈك تەبىئىي سەۋەبلەر ياكى سۈنئىي سەۋەبلەر تۈپەيلىدىن مەلۇم گۇرۇپپىنىڭ، مىللەت ياكى قەۋمنىڭ كۈلتۈرىنىڭ مۇھىم بىر قىسمىنىڭ ياكى مۇتلەق كۆپ قىسمىنىڭ يوقاپ كېتىشىنى، كېيىنكى نەسىللەرگە ئۆتكۈزۈپ بېرەلمەسلىكىنى كۆزدە تۇتىدۇ. بۇ خىل جەريان ئادەتتە ئۆزىنىڭكىدىن ۋاز كېچىش ياكى ئۇنىڭ ئورنىغا يات مىللەتلەرنىڭ كۈلتۈرىنى تامامەن قوبۇل قىلىش جەريانىدا روشەنلىشىپ بېرىشى مۇمكىن. ئەمەلىيەتتە كۈلتۈرەل ئۈزۈكلۈكنى جەمئىيەتنىڭ پارچىلىنىشى ۋە ياكى جەمئىيەتتىكى گۇرۇپپىلار ۋە ياكى باغلار ئارىسىدىكى ئۈزۈلۈش كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئادەتتە جەمئىيەتنىڭ پارچىلىنىشىنى ۋە ياكى ئۈزۈلۈشىنى جەمئىيەتنىڭ تەبىقىلىشىشى ۋە بۆلۈنۈشى كەلتۈرۈپ چىقىرىدۇ. جەمئىيەتنىڭ تەبىقىلىشىشى ۋە بۆلۈنۈشىنىڭ تۈپكى سەۋەبى بولسا، ئۇشبۇ جەمئىيەتتە يولغا قويۇلۇۋاتقان سىياسەتلەر، ئىسلاھاتلار، ئۆزگەرتىشلەر بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە، بۇ جەرياندا بۇ جەمئىيەتتىكى سەرخىللار بولغان زىيالىيلارنىڭ مەۋقەسىگىمۇ باغلىق بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ئۇيغۇر جەمئىيىتىنى مىسال قىلىپ قارايدىغان بولساق، ئۇيغۇر كىملىكىدىكى شەخسلەر ياكى گۇرۇپپىلاردا ئوتتۇرىغا چىقىۋاتقان كۈلتۈرەل ئۈزۈكلۈك ۋە ياكى كۈلتۈرەل ياتلىشىش ھادىسىسىنىڭ سەۋەبلىرىدىن بىرى دۆلەت مىقياسىدا ئىجرا بولۇۋاتقان ياكى كۈتۈلۈۋاتقان تاپ كۈلتۈرچى دىن، تىل، مائارىپ ۋە كۈلتۈر سىياسىتى ۋە ئۇنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى رادىكال مەمۇرىي بۇيرۇقلار بىلەن ئىجرا قىلىنىشى سەۋەبلىك. ئەلۋەتتە، بۇ يەردىكى ئەڭ مۇھىم سەۋەبلەردىن بىرسى، مېنىڭچە بولغان چاغدا زىيالىي قاتلىمىدا ئىنتايىن كەمچىل بولۇۋاتقان كۈلتۈرەل سەزگۈرلۈك مەسىلىسى. چۈنكى بىر جەمئىيەتنىڭ زىيالىي قاتلىمىدا ئەگەر بۇنداق بىر سەزگۈرلۈك بولمىغاندا، سىياسەتلەر ئۇلار تەرىپىدىن تېز سۈرئەتتە ئېتىراپ قىلىنىشى، قوللىنىشى، ھەتتا ئۇلار ئاكتىپلىق بىلەن سىياسەتنىڭ ئىجراچىسىدىن بۇرۇن يۈگۈرۈپ كېتىپ قېلىشى مۇمكىن. ئىككىنچىسى، كۈلتۈرەل ئۈزۈكلۈكنىڭ يىلتىزى ياكى مەنبەسى ئۇشبۇ كۈلتۈر تەۋە بولغان جەمئىيەتتە ئوتتۇرىغا چىققان قاتلاملار ئارا ئۈزۈكلۈك ۋە پارچىلىنىشتۇر. چۈنكى جەمئىيەتنىڭ ئىچكى قىسمى پارچىلىنىشقا، بۆلۈنۈشكە باشلىغاندا، بولۇپمۇ سىرتقى تەسىرنىڭ ھەيدەكچىلىكى ياكى رەھبەرلىكىدە بۆلۈنۈشكە باشلىغاندا، ئوخشىمىغان ئىجتىمائىي گۇرۇپپا ياكى تەبىقىلەرنىڭ ئوخشىمىغان كۈلتۈر ئاڭقىرىشى شەكىللەنگەن بولىدۇ. بۇنى بىز ئەگەر ئۇيغۇر جەمئىيىتىگە قارايدىغان بولساق، ئۇيغۇر جەمئىيىتىنى بىز بەلكىم بىراز توڭتاق بىر شەكىلدە گۇرۇپپىغا ئايرىساق، دېھقانلار. نوپۇسنىڭ مۇتلەق كۆپ قىسمى بىزنىڭكى دېھقانلار. ئۇنىڭدىن كېيىن شەھەرلەردىكى قول ھۈنەرمەن ۋە ياكى سودىگەرلەر گۇرۇپپىسى ۋە ئۈچىنچى گۇرۇپپا زىيالىيلار گۇرۇپپىسى بولۇشى مۇمكىن. زىيالىيلار گۇرۇپپىسى ئۆز ئىچىدە يەنە بىر قانچە گۇرۇپپىغا ئايرىلىشى مۇمكىن. ئۆلىمالار گۇرۇپپىسى ۋە بۇ دىپلوماتلار، يەنى ھۆكۈمەتتىن مائاش ئالىدىغانلار گۇرۇپپىسى ۋە بۇنىڭ ئىچىدە زىيالىيلارنى يەنە بىر قانچە گۇرۇپپىغا ئايرىشىمىز مۇمكىن. مۇشۇ گۇرۇپپىلار ئارا كۈنىمىزدە دىيالوگ ئىنتايىن كەمچىل. بۇ دىيالوگنىڭ كەمچىللىكى جەمئىيەتتىكى بۇ پارچىلىنىشنىڭ سۈرئىتىنى تېزلىتىۋەتكەن. بۈگۈن بۇ ئۈچ گۇرۇپپا ئارىسىدا ئۆلىمالار بىلەن دىپلوملۇق زىيالىيلار بىر يەردە ئولتۇرۇپ مەلۇم مەسىلىلەرنى ئازادە بىر شەكىلدە ئېغىر بېسىقلىق بىلەن مۇزاكىرە، مۇنازىرە قىلالمىدى. ۋە دېھقانلار بىلەن جامائەتچىلەر ياكى زىيالىيلار ئارىسىدىكى ئۈزۈكلۈك. بۇنى قويۇپ تۇرۇپ، بىز ئوقۇۋاتقان ياكى بىز دىپلوملۇقلارنىڭ ئىچىدىكى بۇ خەتىرلىقلار، مېنكاخانلار، مېنكامىنلار، ھازىر يېڭىدىن ئوتتۇرىغا چىققان بىر گۇرۇپپا بار. بۇ ئىچكىرىدىكى قولى ئوتتۇرىنى ئوقۇۋاتقان بۇ مەشھۇر مەيگاۋشۇڭدەك ئاتىشىمىز مۇمكىن بولغان يېڭى بىر گۇرۇپپا. بۇ گۇرۇپپىلارنىڭ ئارىسىدا ئۆزئارا دىيالوگ يېتەرسىز. ۋە بىر-بىرىنى ياراتماسلىق ۋە ياكى ئىشقىلىپ دىيالوگ قۇرالماسلىق مەسىلىسى بار. مۇشۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى پارچىلىنىشنى سۈرىتىنى سىزىپ كېتىدۇ. بۇلار ناھايىتى يەنە سىرتقى تەسىر، ئامىللارنىڭ تەسىرىدە بولۇشى مۇمكىن. لېكىن ئەڭ چوڭ بىر قاتلامدىكى سەۋەب بولسا شەخسنىڭ ئۆزى تەۋە بولغان مىللەتنىڭ كۈلتۈر بايلىقىغا بولغان تونۇشىنىڭ يېتەرسىزلىكى ياكى ئۆزى تەۋە بولغان مىللەت كۈلتۈرى بىلەن يېتەرلىك دەرىجىدە ئىجتىمائىيلىشالمىغانلىقى تۈپەيلى كۆپىنچە كۆز ئالدىدىكى مەنپەئەت ۋە ئاسان تاللاش پىسخىكىسىنىڭ ھەيدەكچىلىكىدە ئۆزلۈكى بىلەن ئالاقىدار بولغان مىللىي كۈلتۈرى، تىلى ۋە دىنىدىن ئۇزاقلىشىشى نەتىجىسىدە بارا-بارا ئانا كۈلتۈرىگە ياتلىشىشى ۋە بۇنىڭ تەرەققىياتىدا مەلۇم يات كۈلتۈرنى تېخىمۇ كۆپ ۋە تېز سۈرئەتتە ئۆزلەشتۈرۈش ئارقىلىق تېمىمىز بولغان كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسىنى ئۆزىدە سابىت قىلىش بىلەن بىرگە، كېيىنكى نەسىللەردە بۇ جەرياننى تاماملىغان. ۋە بۇ يەردىكى ئاساننى تاللاش پىسخىكىسى كۈنىمىزدىكى ياشلاردا ۋە ياكى جەمئىيىتىمىزدىكى ئەڭ مودا بولۇۋاتقان بىر پىسخىكا. بىزدە پسىخولوگىيەگە ئوقۇۋاتقانلارنىڭ سانى ئىنتايىن ئاز. سوتسىيولوگىيەگە ئوقۇۋاتقانلارنىڭ سانى ئىنتايىن ئاز. ئانتروپولوگىيەگە ئوقۇۋاتقانلارنىڭ سانى ئىنتايىن ئاز. لېكىن بىزنىڭ ھالىغا ۋاي. تەرجىمە تىل. خەنزۇچىنىڭ تەرجىمىسىنى سۆزلەيمىز. بۇ ئەلۋەتتە تىلىمىزدىكى بىر ئۈزۈكلۈكنىڭ ئىپادىسى. مەسىلەن، 50-يىلدىن بۇرۇنقى ئۇيغۇرچە بىلەن ھازىر 2000-يىلدىن كېيىنكى ئۇيغۇرچىنى يان قويساق، ئىككى مىللەتنىڭ تىلىدەك بىلىنىدۇ. ئۇيغۇر جانلىق تىلىدا مېنكاخان. كۈنىمىزدىكى ئۇيغۇر جەمئىيىتىدىكى بۇ نۇقتىلىق كۆزىتىشىمىزنى داۋام قىلدۇرىدىغان بولساق، كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسى ئالدى بىلەن بىزدىكى بۇ خەن تىللىق ئۇيغۇرلاردا ئوتتۇرىغا چىققان بولسا، يەتتىسۇ ۋادىسىدىكى ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا رۇس تىللىق ئۇيغۇرلاردا، كەشمىر ۋە ئەرەبىستاندىكى ئۇيغۇرلاردا بولسا ئەرەب، ئۇردۇ تىللىقلار بۇ خىل ھادىسە ئىنتايىن كەسكىن بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. بايام ئۈستىدە بىز تۇرغان بۇ ئىچكىرىدىكى تولۇق ئوتتۇرىنى تۈگىتىپ، يەنە ئىچكىرىدە تولۇق كۇرسنى داۋام قىلىۋاتقان بۇ ياشلاردىمۇ بۇ خىل ھادىسىنى كۆزلەملەش مۇمكىن. بۇ يەردە بىر قانچە ئاتالغۇ ئوتتۇرىغا چىقتى. خەن تىللىقلار، رۇس تىللىقلار، ئەرەب، ئۇردۇ تىللىقلار. ئەمەلىيەتتە بۇ ئۇيغۇر كىملىكىدىكى ئىنسانلار ئىچىدىكى يات تىللىقلار. بۇنى ئۇيغۇرچە تور گېزىتلىرىدە خەنزۇلار دەيدىغان بىر ئاتالغۇ پەيدا قىلىۋاتىدۇ. بۇ بىزنىڭ ئارىمىزدا مۇشۇ ئەرەب پارسچىغا بەك ئۆزىنى بىلىنتىدىغان ياكى ئارىمىزدا ھەقىقەتەن ئۇيغۇرلارنىڭ مىللەتلىشىش جەريانىدا مۇشۇ قىسمى ئەرەب پارس سىستېمىسىدىكى مىللەتلەرمۇ بىزنىڭ ئارىمىزدا بىزنىڭ مىللەتنىڭ بىر تەركىبى بولغاندىن كېيىن مۇشۇنداق نېمىلەرگە ئامراق. مەسىلەن، زۇۋان دېگەن گەپ پارسچىدىكى زەبان دېگەننىڭ ئىنتايىن بۇزۇق بىر شەيئى. بۇ ئىككى بوغۇم. مەسىلەن، تىل دېگەندە بىر بوغۇم. ھازىر ئۇيغۇرلار بۇ مالاچۆلدە نېمىنى دابەنجىن يەردە ئىنەكلىسى ئۇزۇن بوغۇملۇق سۆزلەر يەتمەس بولۇپ كەتتى ۋە مۇمكىن بەلكىدە قىسقا خەنزۇچىدەك بىر ئىككى بوغۇملۇق سۆزلەرگە ئۈزۈلۈۋاتىدۇ. سىز خەنزۇۋان دېسىڭىز، بۇ ئۈچ بوغۇم. يەنى كەم. خەن تىل ياكى خەن تىللىق دېسەك، بەلكىم تېخىمۇ ھادىسىنى گەۋدىلەندۈرۈشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە رۇس تىللىق دېگىنىمىزدىمۇ ئوخشاش. ئەمدى بۇلار قانداق بىر گۇرۇپپا دېگەن چاغدا مېنىڭ بىر قىسقىچە بىر ئىزاھاتىم بار. ئەمەلىيەتتە بۇ خەن تىللىق دېگەننى مەن 2002-يىلى، 2003-يىلى بۇ ئۇيغۇر تىل فاكۇلتېتىنىڭ قۇرۇلۇش بىر يىغىنىدا ئوتتۇرىغا قويسام، ئۈرۈمچىدىن كەلگەنلەر ناھايىتى ھۇزۇرسىز بولۇپ كەتكەن. ئەمەلىيەتتە بۇ ئاتالغۇ مەلۇم شەخسكە قارىتىلغان ئەمەس. جەمئىيەتتىكى بىر ھادىسىلەرگە گۇرۇپپىنى ئىسىملەندۈرۈش مەسىلىسى ئىدى ۋە بۇ خەتەرلىك دېگەن مىكروفونلارنى كۆرسەتمەيدۇ. بەلكى مىكروفون دېگەن گۇرۇپپىنىڭ ئىچىدىكى بىر قىسىملارنى كۆرسىتىدۇ. باشقا دېمەك، بۇ چاغدا بىيولوگىيەلىك ۋە فىزىيولوگىيەلىك ئالاھىدىلىك جەھەتتىن ئۇيغۇر بولسىمۇ، كۆپىنچە ئاتا-ئانىسىنىڭ تاللىشى ۋە ياكى شارائىت تۈپەيلى يات تىللىق مەكتەپلەردە يات تىل ۋە كۈلتۈردە ئىجتىمائىيلىشىشنى تاماملىغان، يات تىلنى ئۆزىگە بىرىنچى تىل قىلىپ تاللىغان. بۇ تاللاش بەلكىم پاسسىپ بىر تاللاش بولۇشى مۇمكىن. ئۇشبۇ تىل ئىگىسىچە تەپەككۇر ۋە قىممەت قاراشنى ئۆزىگە يېتەكچى قىلغان، ئۇشبۇ مىللەتنىڭ تۇرمۇش شەكلىنى ئۆزلەشتۈرگەن، ئاساسەن ئۇشبۇ ياتلار بىلەن ئوخشاش بولغان دۇنيا قاراش، مىللەت قاراشتا بولغانلار بولۇپ، ئۇلارنىڭ مىللىي ئەس خاتىرىسى. بۇ مىللىي ئەس خاتىرە دېگەن نەرسە بۈگۈن غەرب دۇنياسىدا يېڭىچە بىر تەتقىقات ساھەسى. بۇلارنىڭ تارىختا بۇ كلاسسىك قوليازمىدىكى تەتقىقاتتىن چىقىپ، خەقلەر ھازىر گۇرۇپپىلارنىڭكى ئەس خاتىرىسىنى تەتقىق قىلىشقا باشلىدى. مەسىلەن، بۇ مىللىي ئەس دېگەن نېمە دېگەن چاغدا بىزنىڭ نۇرغۇن تارىخىمىزدا يېزىلمايدۇ، لېكىن 34-يىلدا بىزنىڭ يۇرتىمىزدىكى تۇڭگار يىغىلىدى دېگەن بىر يىغىلىق بولغان. مەسىلەن، مۇشۇنداق نەرسە ئىنسانلارنىڭكى ئەس خاتىرىسىنى جانلىق تۇتىدۇ. لېكىن يازما نەرسىلەرگە يېزىلمايدۇ، پەرقلىق شەكىلدە نەسىلدىن نەسىلگە داۋام قىلىپ ماڭىدۇ. ۋە بۇ ئېتنىك گۇرۇپپىلار ئارىسىدىكى مۇناسىۋەتتە ئۆزىنى كۆرسىتىدۇ. مۇئەييەن دەرىجىدە ئارىلىق ساقلاشقا مەجبۇر قىلىدۇ. بۇلارنىڭ مىللىي ئەس خاتىرىسى كۆپىنچە ئۇيغۇر تىللىقلاردىن تامامەن پەرقلىق بولىدۇ. ئۇيغۇر تارىخى، كۈلتۈرى ھەققىدىكى بىلىشلىرى، كۆز قاراشلىرى ئاساسەن غەيرىي ئۇيغۇرچە بولۇپ، بۇلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئۇيغۇرلارغا ياتلار نەزەرى بىلەن قارايدۇ ياكى ئۇيغۇر مىللىي كۈلتۈرىنىڭ قوغدىلىشى، تەرەققىي قىلدۇرۇلۇش نۇقتىسىدا ئۇيغۇر تىللىق ئۇيغۇرلاردىن تۈپتىن پەرقلىنىدۇ. ھەتتا بەزىلىرى ئۇيغۇر تىللىقلارنى ئىچىنى سىقىدىغان، ھوشىنى قاچۇرىدىغان گۇرۇپپا دەپ قارايدۇ ياكى ئۇلارنىڭ نەزىرىدە بۇ ئىنتايىن قالاق. ھەتتا بەزىلەر دەيدۇ، قوي گۆشى پۇرايدۇ دەيدۇ. ئۇلارنىڭ تىزى يېتەكچى مىللەت كۈلتۈرىنى تامامەن قوبۇل قىلىپ، ئۆزلىرىدەك قوبۇل قىلىنغانلار جۈملىسىدىن بولۇشىنى ئىستەيدۇ. ئۇيغۇر جانلىق تىلدا مىكاخان دەپ ئاتالغان گۇرۇپپىنىڭ ئىچىدىكى بىر قىسىملار خەن تىللىقلار بولۇشى مۇمكىن. چۈنكى مەنمۇ ئەندىكىپ تۇرۇپ، مانا ئۆزۈمنى ئاقلاشقا كىرىشتىم. چۈنكى مەن خەن تىللىقلار دېگەن ئوتتۇرىغا قويغان چاغ شىنجاڭلىق نۇرغۇن مىكاخانلارغا ئاپتىرىشىپ، بۇ مىكاخانلارنى خەن تىللىق دەۋەتكەن دەپ، ئۇلار مېنىڭ ماقالەمنى ئوقۇپ باقماي، مەندىن بىزار بولۇپ كەتكەن. ھەتتا مېنىڭ مۇشۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك بىر ماقالەم ئۇزۇن ئايلىنىپ كېلىپ بېسىلماي، تۇرۇپ قېلىشىدىكى سەۋەبمۇ شۇ مىكاخان قېرىنداشلارنىڭ خاتا چۈشىنىپ قېلىشىدىن بولغان. ئەمدى ئۇيغۇر تىلىدا ئوقۇۋاتقانلار، ئاتالغۇچىلارمۇ مۇشۇ مىكاخان دېگەنگە ئۇيغۇرچە بىر ئاتالغۇ تاپالمىغانلىق. مەسىلەن، ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق تىل يېزىق كومىتېتىنىڭ ئاتالغۇلار بۆلۈمىدە ئىشلەيدىغانلار شەرەپلىك بىر شەكىلدە بىر قانچىسى ئىستېپا بەرسىمۇ ياخشى بولدى. چۈنكى نۇرغۇن ئاتالغۇلارغا ئالغان مائاشنىڭ ھەققىنى بېرەلمىدى. بۇ يەردە ئېيتىلىۋاتقان خەن تىللىق ئۇيغۇرلار گەرچە ئۆزى ئۇيغۇر ئاتا-ئانىدىن تۆرەلگەن بولسىمۇ، ئاتا-ئانىسى ئۇيغۇر تىللىق بولۇشىمۇ، مىكاخان بولۇشىمۇ، ئارىلاش تويىدىغانلار بولۇشىمۇ، ھەتتا خۇنەندىكى ئۇيغۇرلاردىن بولۇشىمۇ ۋە ياكى بېيجىڭدىكى خوجىلارنىڭ ئەۋلادى ئۇيغۇرلاردىن بولۇشىمۇ تامامەن مۇمكىن. ئەسلى باشلانغۇچ، تولۇقسىز، تولۇق ۋە ئۇنىۋېرسىتېت مائارىپىنى تامامەن خەنزۇ تىل يېزىقىدا تاماملىغان، ئاساسەن خەنزۇچە سۆزلەپ، خەنزۇچە يازىدىغان، ئۇيغۇر تىلىنى بىلمەيدىغان ياكى بەكلا ئاز بىلىدىغان، ئىنچىكە تۇيغۇلىرىنى ياشلار مۇھەببىتىنى ئىزھار قىلغان چاغدا ئىپادىلىيەلمەيدىغان. ئۇيغۇرلارنىڭ كۈلتۈرى، ئۆرپ-ئادىتى، دىنىي ئېتىقاد، ئەقىدە سىستېمىسىدىن خەۋەرسىز بولغانلارنى كۆزدە تۇتىدۇ. يۇقىرىدىكىدەك ئالاھىدىلىكلەرگە ئىگە بولغان ئوتۇس زىيالىيلار تامامەن خەنزۇ تىلى ۋە يېزىقىدا ئىلمىي ئىشلەپچىقىرىش قىلىدۇ، ئۇيغۇر تىلىدا بولسا خەت ئالاقە قىلالمايدۇ. راۋان ماقالە ھەم يازالمايدۇ. مانا بۇ تىپ ئۇيغۇر كىملىكىدىكىلەرنى سوتسىيولوگىيە نۇقتىسىدىن بىز خەن تىللىق ئۇيغۇرلار دەپ ئاتايمىز. ئوخشاشلا بۇ نەزەرىيىۋى ئېنىقلىمىنى رۇس تىللىقلارغا، ئەرەب، ئۇردۇ تىللىقلارغا تەتبىقلاش مۇمكىن. كۈنىمىزدە ئۇيغۇر چۈنكى مىڭكەۋخان گۇرۇپپىسىغا مەنسۇپ بولغانلارنىڭ خېلى كۆپ قىسمى ئۇيغۇر تىلى ۋە كۈلتۈرىدىن خەۋەردار بولۇپلا قالماستىن، ھەقىقەتەن ئىككى تىلنى ئوبدان بىلىدىغان، ئۇيغۇر خەنزۇ مىللەتلەر ئارىسىدا كۆۋرۈك رولىنى ئوينايدىغانلاردىنكى، ئۇلار يەنە ئۇيغۇر تىلىدا يازالايدۇ ۋە ئوقۇيالايدۇ. شۇڭا مىڭكەۋخانلارنىڭ ھەممىسىنى قەتئىي تۈردە خەن تىللىقلار دېگىلى بولمايدۇ. خەن تىللىقلار كەلگەن چاغ بەلكى بۇلار بولۇشى مۇمكىن. بۇ نېمە؟ پارچە. بۇنى بىرەيلەن، بۇ ھازىر مودا بىر ئالاقىلىشىش ۋاسىتىسى بار، ۋىچەت دېگەن. ۋىچەت. بۇ يەردە ھەممىمىز ئورتاق بەھرىمەن بولىدىغان سورۇنغا قوياتتى، ئائىلىسىنىڭكى رەسىملىرىنى. ياندا پولۇ بار نۇرغۇن نەرسە. ئەمدى مەن ئىنكاس قايتۇرىمەن، ئۇ جەمئىيەتشۇناسلار كۆپىنچە ۋاقىتتا نوپۇسنىڭ ئىچىنى سىقىپ قويىدىچۇ. يا بىز تەبىئىتىمىزنى تۈرمىز ياكى كۈلۈپ تۇرۇپ، ئۇلار خوش بولمايدىغان جۈملىلەرنى مۇناسىۋەتسىز بىر شەكىلدە دەپ سالىمىز. چۈنكى بۇ بىزنىڭ مەسئۇلىيىتىمىز. شۇڭا سىز ئەگەر بۇ بىزگە ئوخشاش بىر مىللەتنىڭكى نېمە بولسىڭىز، ھېچ بولمىغان چاغدا ئەگەر مۇسۇلمان بولسا، بۇ يېيىلمەيدۇ. سەن نېمىشقا يېيىلمەيدىكەن؟ يەيمىز بىز ئۇيغۇرلار دېدى. ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى مۇسۇلمان ئۇيغۇرلار يېمەيدۇ بۇنى. سەن نېمە مۇسۇلمان دېدى. شۇڭا سىز مۇسۇلمان بولسىڭىز، مۇسۇلمانلارنىڭ نېمىلەرنى يەپ، نېمىلەرنى يېمەيدىغانلىقىنى بىلەمسىز؟ چوشقا يېمەيدىغۇ دېدى. ئۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن يېمەيدىغانلىرى بار. سەن ھەممىنى سىز بىلەتتىڭىز. دىنىي قۇرئاننى سىز بىلەتتىڭىز. دەيدۇ، ئەمدى مېنىڭ ئوقۇغۇچىم بۇلار. ھاي، قوپال بىر شەكىلدە دېدى، مەن دېدىم، مەن سىزدىن كۆپرەك بىلگەنلىكىم ئۈچۈن ئىنتايىن سەمىمىي بىر شەكىلدە ئەسكەرتتىم. بولمىسا، نېمە مېنىڭ باشقا ئىشىم يوقمۇ بۇ يەردە يېزىپ ئولتۇرىدىغان؟ شۇنداق دېسەك، ھە؟ ئۇنداق سىزنىڭكى دەپ قالمىغان بار رەسىمدىكىنى. رەسىمدىكىنى مېنىڭكى دەپ. ئارزۇ دېگەن چاغدا ئۇيغۇرچە تەپەككۇر بىلەن چوقۇم بىر دەپ چۈشىنىپ كۆپىنچە. بۇ تەپەككۇرنى ئۆزگەرتىش كېرەك. بۇ يەردە كىمنىڭ قىلغىنى مۇھىم ئەمەس. نېمە قىلدۇرۇۋاتىدۇ بۇنى؟ ئەگەر چۈگەنگە ماڭساڭ، مەشھۇر بىر سۆز بار. Yapana değil, yaptırana bak. بىز كۆپىنچە ئەقىل ياشايدىغان بولغاچقا، كىم قىلدى، شۇنىڭ بىلەن ئەپلىشىمىزچۇ. كىم قىلدۇرۇۋاتىدۇ؟ نېمە قىلدۇرۇۋاتىدۇ؟ بۇنىڭ قاراش كېرەك. مەسىلەن، ئۇنىڭكى ئالغان كۈلتۈر تەركىبىدە بۇ نەرسىنى يېسە بولىدۇ. لېكىن ئۆزى پەرۋا قىلغان ئادەم، ئۇيغۇر مۇسۇلماننىڭ نەرسىسىدە بۇنى يېيىشكە بولمايدۇ. لېكىن بۇ يەردە نېمىسى قانداق قىلدۇرۇۋاتىدۇ بۇنى؟ خۇددى قورۇراق تۇرسا ماللار چۆرىگەندەك ئىشلار. شۇنداقمۇ يا؟ شۇڭا ھازىر ئۇيغۇر جەمئىيىتىدە قولۇنىڭ يېرىدە بۇ نەرسە كۆرۈلۈشكە باشلىدى. مۇشۇلارنىڭ ھەممىسى دېگەن چاغدا نەسىلدىن نەسىلگە كۈلتۈرىمىزنى ئۆتكۈزۈپ بېرىش جەريانىدا چىقىۋاتقان بۇ ئۈزۈكلۈكنىڭ ئەمەلىي ئىسپاتى. ئەمدى بىز قايتىپ كېلىپ بۇ بېيجىڭدىكى ئۇيغۇرلارنىڭ ئىككىنچى نەسىل ھەققىدە ئېلىپ بارغان بىزنىڭ تەكشۈرۈشىمىز بار. 2006، 2008-يىللاردا بېيجىڭدىكى ئۇيغۇرلارنىڭ مۇشۇ كەسىپ جەمئىيەت بىلەن بولغان مۇناسىۋىتىنى تەكشۈرۈپ، تەتقىق قىلىۋاتقان. چۈنكى مەن ئابدۇ خەبەر ئىشلىگەن ئىدارىدە 19 ئاي ئىشلەش جەريانىدا بەزى نەرسىلەرنى ھېس قىلغان ۋە كېيىن نۇرغۇن نەرسىلەردىن ۋاز كەچكەن. نېمە ئۈچۈن دېگەن نەرسە كاللىمىزنى بەك بىئارام قىلىۋەتكەن ۋە بۇ بىئارامچىلىقنى 7 يىل كېيىن چەت ئەلدە بەزى نەرسىلەرنى ئۆگىنىپ، چەت ئەلدە ناچار نەرسە ئەمەس، ياخشى نەرسىنى ئۆگىنىپ، نەزەرىيىسى، مېتودولوگىيىسىنى تەتقىق قىلغاندا، تەتقىق قىلىش جەريانىدا ئىككىنچى نەسىل شۇ كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسىگە ئۈستىدە توختالغان. كېيىن ھەتتا بىزنىڭ بىر ئوقۇغۇچىلىرىمىزمۇ ئاسپىرانتلىق ماقالىسىنى بۇ ھەقتە يازغان. شۇ چاغدىكى بىزنىڭ تەكشۈرۈشتە ئوتتۇرىغا چىققان قىسقىچە نەتىجىلەرگە قاراپ باقىدىغان بولساق، بۇ بېيجىڭدا ياشاۋاتقان ئۇيغۇرلار تەتقىقات ئوبيېكتىمىزدە 50-يىلدىن 90-يىللارنىڭ ئوتتۇرىلىقىچىلىك بولغان ئارىلىقىچىلىك يەرلەشكەنلەر. ئابدۇخەبەر، سىز خاتىرجەم بولۇڭ، بۇ گۇرۇپپا ئىچىدە ئەمەس. بۇلارنى بىز تەكشۈرۈش نەتىجىمىزدە، مۇتلەق كۆپىسى ئوتتۇرا ياشلىق، يەنى 87%، 7%. ئالىي تېخنىكوم بىلەن يۇقىرى ئوقۇش پائالىيىتىدە بولغانلارنىڭ نىسبىتى 76%، پارتىيىلىكلەرنىڭ نىسبىتى، يەنى پارتىيە، كوممۇنىست پارتىيە ئەزاسى بولغانلار 51%. دىنىي ئېتىقاد جەھەتتە تامامەن لائىكلىشىش باسقۇچىغا كىرىپ بولغان. بۇ لائىكلىشىش دېگەن نەرسە بىزنىڭ تىلىمىزدا بىراز يات. بۇ ئۇزۇن جۈملىلەر ئىپادىلىگەن چاغدا دىن بىلەن ھۆكۈمەت ئىشلىرىنىڭ ئايرىلىشى ۋە ياكى دىننىڭكى ئىجتىمائىي ھاياتتا مۇمكىن بولغان ئەڭ تۆۋەن دەرىجىگە چۈشۈرۈلۈشى دېگەن مەنىدە. كۆپ سانلىق ئائىلىلەر تاق پەرزەنتلىك بولغان. چۈنكى بېيجىڭدا بۇ پىلانلىق تۇغۇش سىياسىتى ئاز سانلىق، كۆپ سانلىق دېمەيدۇ. سىز بېيجىڭ نوپۇسىغا ئائىت بولسىڭىز، پەقەتلا بىر پەرزەنتلىك بولۇش ھەققىڭىز بار. ئەگەر 80-يىلدىن كېيىن تۇغۇلغانلار بولسا، ئىككىلىسى تاق پەرزەنتلىك ئائىلىنىڭ بالىلىرى بولغان بولسا، ئىككى بالىلىق بولسا بولىدۇ. يەنى ئۇيغۇرچە دېگەن بالالدۇق دەيدىغۇ، بۇ بېيجىڭدىكى كۆپ، ئۈرۈمچىدىكىلەردىن كۆپكەن. بالىنى بازاردىن سېتىۋالغىلى بولمايدۇ. ئۇيغۇرچە دېگەن بالىلىق بولىمىز. بولۇۋەرگەن چاغدا سىلەر دىققەت قىلىدىغان بىر تىل ھادىسىسى. خەنزۇچىنىڭكى ئۇيغۇرچىسى. ئۇيغۇر زىيالىيسىنىڭ ئىككىنچى ئەۋلادى بېيجىڭدا تۇغۇلۇپ، خەنزۇلار مۇتلەق كۆپ سانلىق بولغان مۇھىتتا ئۆسكەن بولغاچقا، يېتەكچى جەمئىيەتنىڭ كۈلتۈرى، قىممەت قاراش سىستېمىسى ئىچىدە ئىجتىمائىيلاشقان ۋە خەن تىللىق بولۇشقا يۈز تۇتقان ياكى بۇ جەرياننى تاماملىغان. مۇشۇ سەۋەبلىك بىرىنچى ئەۋلاد بىلەن ئىككىنچى ئەۋلاد ئارىسىدا بىر كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسى ئوتتۇرىغا چىققان. مەسىلەن، ئائىلە رېئېستىرىگە كۆرە ئىككىنچى ئەۋلادلارنىڭ ئۇيغۇرلارنىڭ، يەنى ئىككىنچى ئەۋلاد ئۇيغۇرلارنىڭ ئۇيغۇر تىل سەۋىيەسىگە قاراپ باقىدىغان بولسا، ئۇيغۇر تىلىنى ياخشى بىلىدىغانلارنىڭ نىسبىتى 21% ئەتراپىدا، ئادەتتىكىچە دېگەنلەر 44%، ئازراق بىلىدۇ دېگەنلەر 25%، ھېچ بىلمەيدىغانلار 4%. ئۇيغۇر يېزىقىدىن ئاساسەن خەۋەرسىز، ئۈچتە ئىككىسى. ئىنتايىن ئاز بىر قىسمى ئۇيغۇرچىنى ئوقۇيالايدۇ ياكى يازالايدۇ. ئائىلىنىڭكى ئۇيغۇر پەرزەنتلىرى ئۈچۈن مىللىي كۈلتۈرنى ئۆگىنىدىغان مۇھىت يارىتىپ بېرىش ئېھتىمالىغا قارىغان چېغىمىزدا، ئائىلە رېئېستىرىنىڭ 87%سى، يەنى مۇتلەق كۆپ قىسمى بۇنداق شارائىتنى يارىتىپ بېرىمىز دېگەن. مەسىلەن، بۇ يەردە بىز ئېلىپ بارغان بىر مۇلاقاتتا بىر ئائىلە رەئىسىنىڭكى بىزگە ئېيتقىنى مۇنداق: بالام يەسلىگە بېرىشتىن بۇرۇن يۇرتىمىز قەشقەردە چوڭلارنىڭ يېنىدا 3-4 يىل تۇرغان ئىدى. يۇرتقا ئەۋەتىشىمىزدىكى مەقسەت، بىز ئەر-ئايال ئىككىمىز خىزمەت قىلىمىز، ئۆي بىلەن ئىدارىنىڭ ئارىلىقى يىراق، بالىمىزغا قارىيالمايمىز، ئۆي كىچىك بولغاچقا، بېيجىڭدىكى ئەڭ ئېغىر مەسىلىنىڭ بىرسى ماكان مەسىلىسى. بۇرۇن ھەقىقەتەن بۇرۇن خىزمەت قىلغانلار ئىنتايىن تار ئۆيلەردە بالىلىرىنى چوڭ قىلىشقان. بۇنى شىنجاڭدىن كەلگەنلەر تەسەۋۋۇر قىلالىشى ئىمكانسىز. خۇددى بۇ چىشاقلىقنى چىشاقلىغان بىلىدۇ دېگەندەك گەپچۇ. شۇڭا يەسلىگە بېرىشتىن بۇرۇن يۇرتقا ئاپىرىپ بەردۇق دېدى. بۇنىڭدىن ئىككى مەقسەت بار. بىرسى، يۇرتىمىزدا ناھايىتى ياخشى ئانا تىل مۇھىتى بار. قائىدە-يوسۇن ئۆگىنەلەيدۇ. ھەقىقەتەن بالامنى قايتىپ كەلگىنىمىزدە ناھايىتى راۋان ۋە چىرايلىق ئۇيغۇرچە سۆزلەيتتى. بۇنىڭدىن باشقا بىزنىڭ نۇرغۇن ئۆرپ-ئادەتلىرىمىزنى يۇرتىمىزدىكى شەكىلدە ئۆگەنگەن. يەسلىگە ئاپارغىنىمىزدا باشتا بارغىلى ئۇنىمىدى، ئۇ يەردە ماڭا ئوخشايدىغانلار يوق ئىكەن، ئۇيغۇرچە سۆزلىمەيدىكەن دەپ تۇرغان. كېيىن ئامالسىز كۆنۈپ قالدى. بۇ كىچىك ۋاقتىدىكى ئاساس، ئاندىن بىز ئۆزىمىزمۇ ئۆيدە ئاساسەن ئۇيغۇرچە سۆزلىگەنلىكىمىز ئۈچۈن بالىمىز چوڭ بولغاندىمۇ ئانا تىلىنى ئۇنتۇپ قالمىدى. ئىككىنچى بىرەيلەننىڭ بىزگە بايانىدا مۇنداق دېدى: پەرزەنتىمگە مەقسەتلىك ئۇيغۇر كۈلتۈرىگە پاك ئائىلە تەربىيەسى بەرمىدى. چوقۇم مۇنداق سۆزلەيسەن، ما تاماقنى يەيسەن، مانداق ئولتۇرۇپ قوپىسەن دېگەندەك. ئۇنىڭ تۇرمۇشى ياكى تەتىلدە يۇرتقا قايتقىنىدا، ئۇرۇق-تۇغقانلار بىلەن بىرگە بولغىنىدا تەبىئىي ئۆگىنىشىنى كۈتتۈم. بەزىلەردە شۇنداق قىلسىڭىزكەن دەپ قويىمىزكۇ، بىز ئەقىدە ئىككىمىز ھېچقاچان مەقسەتلىك ھالدا ئۇلارغا ئۇ خىل مىللىي ئائىلە تەربىيەسى يۈرگۈزمىدۇق. بالىلارنىڭ شىنجاڭدا ئەمەس، بېيجىڭدا ياشاۋاتقانلىقىنى، ياشايدىغانلىقىنى كۆزدە تۇتىمىز. بۇنىڭدىن كېيىن بىز ئائىلە رىياسىتىدىن سورىغان مۇنداق بىر سوئالىمىز بار ئىدى. شۇ بېيجىڭدا ياشاۋاتقان بالىلارغا ئۇيغۇرلارنىڭكى تىلى ۋە كۈلتۈرى بىلەن ئالاقىدار پائالىيەت ۋە كۇرسلار تەرتىپلىسە قانداق قارايسىلەر؟ زۆرۈرىيىتى بارمۇ يوق؟ دېگىنىمىزدە، زۆرۈرىيىتى بار دېگەننىڭكى نىسبىتى 96%. يوق دېگەننىڭكى 4% ئەتراپى. ئىككىنچى ئەۋلاد ئۇيغۇرلارنىڭ ئۆزلىرىنىڭ كۈلتۈر سەۋىيەسىگە قارىتا ئىنكاسلىرىغا قارايدىغان بولساق، مەسىلەن، بىرەيلەن مۇنداق دېدى: ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان يىللىرىمدا شىنجاڭدىن كەلگەن ئۇيغۇر بالىلار بار ئىدى. ئۇلار بىلەن بىرگە ئولتۇرۇش قىلغاندا، ئۇلار ھەممىسى ئۇيغۇرچە سۆزلىشەتتى. مەن چۈشەنمەي گاڭگىراپ قالاتتىم. كېيىنچە قاتناشماس بولدۇم. چۈنكى مەن خەنزۇچە گەپ قىلسام، ئۇلار ماڭا قىزغىن بولمايدۇ. مېنىڭمۇ بەك سۆزلىگۈم بار، لېكىن ئامالىم يوق. كىچىك ۋاقتىمىزدا مەكتەپ ۋە ئەتراپتىكى مۇھىت بىزنى پەقەت خەنزۇ تىللىق قىلىپ قويدى. ئانام، داداملارمۇ ماڭا ئۇيغۇرچە گەپ قىلىپ باققان. كېيىنچە نەتىجىسى بولماي، ئۇلارمۇ مەن ۋە ئۇكام بىلەن ئىككىمىزگە خەنزۇچە سۆزلەيدىغان بولۇپ كەتكەن. شۇڭا بىز يۇرتتىكى تۇغقانلار بىلەن ئانچە يېقىن ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە پەرقىمىز بەكلا چوڭ. بۇ يەردە توختىلىدىغان بىر مەسىلە بار. بىزنىڭكى بۇ ئۇيغۇر تىللىق بالىلاردا، بولۇپمۇ خەنزۇچە ئوقۇغان بالىلار بىلەن بىرگە بولغان چاغدا، ئۇلار ئۇيغۇرچىنى بىراز بۇزۇق ياكى ئۆلچەملىك سۆزلىمىسە، دەرھال رەددىيەلىدىغان، كۈلىدىغان، زاڭلى قىلىدىغان خاھىش بار. بۇ ئەمەلىيەتتە ئىنتايىن خاتا. بۇ نېمە دېگەن چاغدا، بۇ ئۇلارنىڭكى بۇ گۇرۇپپىغا ئۇزاقلىشىشىنى، بۇ گۇرۇپپىدىن ئۆزىنى قاچۇرۇشىنى، ئاقىۋەتتە ئۆزىنىڭ تىلىغا، ئۆزىنىڭ گۇرۇپپىسىغا ياتلىشىشىنى كەلتۈرۈپ چىقىدۇ. مەن بۇ 4-3 يىلنىڭ ئالدىغىچىلىك مۇشۇ ئۇيغۇر تىلىنىڭ بالىلىرىغا مەكتەپنىڭ تاللىما دەرسىنى ئاچقان چاغدا بەزى خەنزۇچە ئوقۇغان بالىلار كىرىدىغان، ئاشۇ چاغدىن تەكىتلەيتتىم. قەتئىي شەكىلدە ئۇلارنىڭكى تەلەپپۇزىغا زاڭلى قىلىدىغان مۇئامىلىدە بولماڭلار. ئوخشاش شەكىلدە سىلەرنىڭكى ئۇيغۇرچىڭلار، خەنزۇچىڭلار ۋە بىزنىڭكى، بىزمۇ ئۆلچەملىك سۆزلىيەلمەيمىز. تىلدا ھېچبىر زامان ئىككىنچى بىر تىلنى بىرىنچى ئانا تىلدىكىدەك راۋان سۆزلەيدىغان ھادىسە ئىنتايىن ئاز. بولۇپمۇ بۇ پەرقلىق تىللار ئائىلىسىگە ئائىت تىللار ئارىسىدا بۇ 100% ئۆزلەشتۈرۈش، سۆزلەش ئىمكانسىز. بولۇپمۇ بىزنىڭكىدەك پسىخولوگىيەلىك توسالغۇسى بار مىللەتلەردە بۇ ئىنتايىن تەس. شۇڭا چوقۇم بۇ مەسىلىدە كەڭ قورساق بولۇش كېرەك. ئوخشاشلا خەنزۇ تىللىق بالىلارمۇ ئۇيغۇر تىللىقلار خەنزۇچە سۆزلىگەن چاغدا تەلەپپۇز توغرا چىقمىسا، بۇ زاڭلى قىلىدىغان ۋە ياكى ئۇنىڭغا زەربە بېرىدىغان ھەرىكەتتە بولماسلىق كېرەك. ئىككىنچى نەسىلنىڭكى دىنىي ئېتىقاد سەۋىيەسىگە قارىغان چېغىمىزدا، مەسىلەن، ھەر كۈنى ناماز ئوقۇيدىغانلارنىڭ سانى 7% بولسا، يىلدا بىر قېتىم ناماز ئوقۇيدىغانلار 7%، ھېچبىر زامان ئىبادەت قىلمايدىغانلارنىڭكى نىسبىتى بولسا ئۈچتە بىرى، يەنى 34% ئەتراپى. بۇ ھەقتە بېيجىڭدىكى ئۇيغۇر زىيالىيسىنىڭ دىنىي ئېڭى ياكى ئېتىقادى ھەققىدە توختالغاندا، مەلۇم بىر مۇشۇ بېيجىڭدا خىزمەت قىلىۋاتقان ھەم ئۆزى خەنزۇچىدە ئىنتايىن ياخشى، ھەم ئۇيغۇرچىدا ئىنتايىن ياخشى بىر قوش تىللىق زىيالىيمىز مۇنداق دەيدۇ: زىيالىيلار ئۇچرىتىشلىرىمىزدا روزى، قۇربان ھېيت ئاللىبۇرۇن دىنىي مەنىدە تەبرىكلىنىدىغان بايرام خاراكتېرىنى يوقاتقان. دىنىي تۈسى مۇمكىن بولغان ئەڭ چوڭ دەرىجىدە سۇپلاشتۇرۇلغان. بىر خىل مىللىي بايرامغا ئايلانغان. ھەتتا ئېيتىش مۇمكىنكى، بۇ يەردىكى زىيالىيلارنىڭ نەزىرىدە ئۇشبۇ بايراملارنىڭ دىنىي تۈسى يوقالغان. ھېيت كۈنلىرىدە كۆمۈردىكى نامازنىڭ شەكىل تۈسىنى بارىدىغانلارنىڭ كۆپ ئەمەس. شۇڭا كۈنلەر بۇ كۈنلەردە ئۆزئارا يىغىلىپ بايراملاشقا ھاراق ئىچىلىدىغان، كۈلكە چاقچاق قىلىنىدىغان بايرام كۈلتۈرىنىڭ بىر قىسمىغا ئايلانغان بولغاچقا، ئەسلى تامامەن دىنىي بولغان ھېيت ئايەم كۈنىدە ھاراق-شاراب ئىچىش ئىنتايىن نورمال، ئىچمەسلىك ياكى ھاراق قۇيماسلىق بولسا ئانورماللىق قوبۇل قىلىنىدىغان ھالىگە يۈزلەنگەن دېگەنمەن. ئىچمىسەم، مەسىلەن، سىز ياۋروپا كۆرگەن مۇتەخەسسىسسىز. بۇ تۈپەيلى بولسا كېرەك، كىچىك نەسىلنىڭ دىنىي ئېڭى ۋە كىملىكى غايەت سۇس. مۇلاقات قىلىنغان ياشلاردىن بىرى بۇ ھەقتە مۇنداق دېدى: مەن ئاللانىڭ بارلىقىغا ئىشىنىمەن، لېكىن ئىچىم تامامەن بوش. بۇ ھەقتە ھېچنېمە بىلمەيمەن. ئاتاممۇ ماڭا بىر نەرسە ئۆگەتمىدى. ئۇلارلا بىلمىسە كېرەك، چۈنكى ئۇلارنىڭ ناماز ئوقۇغىنىنى كۆرمىدىم. ئانام چوڭ دادام تۈگەپ كەتكەندە بىر-ئىككى قېتىم ئوقۇغانلىقىنى كۆرگەن. شۇڭا مەن بەزىدە ئۆزۈمنى دىنسىز ئاتېئىست كۆرىمەن. چۈنكى ناماز ئوقۇمايمەن، ئىسلامىيەت بىلەن ئالاقىدار ھېچقانداق تۇرمۇش ھالىتىم يوق. پەقەتلا تاماقلىرىمنىڭ چىڭجىڭ بولۇشىغا دىققەت قىلىمەن. بۇ چىڭجىڭ دېگەن گەپنى ئۇيغۇرچە تەرجىمە قىلغىلى بولمايدۇ. ئەمەلىيەتتە مۇسۇلمانچە دېيىشمۇ ئانچە توغرا ئەمەس. دادامنىڭ ئىدارىسىدە ئىشلەيدىغان باشقا بىر خىزمەتدىشىنىڭ بالىسى ئۆزىنى مۇسۇلمان دېمەيدۇ. قانچە ساۋاقداشلارنىڭ ئۆيىدە قونۇپ قالىدۇ، ئۇلارنىڭ ئۆيىدە تاماق يەيدۇ. سەۋەب. بېيجىڭدىكى چوڭ مۇھىت ۋە مائارىپ سىستېمىسىنىڭ تار چۈشىنىشىدىكى يېتەكچى مىللەتنىڭ قىممەت قاراش سىستېمىسىدىكى ئاز سانلىق مىللەت ھېسسىياتىغا قارىتا ئەرزىمەس ياكى ئىنكلۈزىپ قاتارلىق غەرب تىللىرىغا نىسبەتەن ئېيتقاندا ئىقتىسادىي قىممىتى يوق دەيدىغان كۆز قاراش تۈپەيلى دەل مۇنداق قىممەت قاراش ۋە كۈلتۈر سىستېمىسى يېتىشىۋاتقان خەنزۇ بولمىغان يات مىللەت بالىلىرىمۇ ئۆزى پەرقىدە بولماستىن، ئۇشبۇ قىممەت قاراش ۋە تەپەككۇر ئۇسۇللىرىنى ئۆزلەشتۈرمىلىشى نەتىجىسىدە، ئاز سانلىق مىللەت پەرزەنتلىرىدە ئەسلى ئانا تىلى ۋە يېزىقىنى ئۆگەنمەسلىك، قەدىرلىمەسلىك ئاقىۋىتى ئوتتۇرىغا چىققان. بۇنى يالغۇز بۇ بېيجىڭدىكى بالىلاردا ئەمەس، مۇشۇ ئوتتاغان ئۇيغۇر تىلىدا ئوقۇۋاتقان ۋە ياكى مۇشۇ بالىلارنىڭ كۆپىنچىسىدە كۆرۈش مۇمكىن. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، مەسىلەن، خەنزۇ تىلىنى بىز مۇمكىن بولغان ئەڭ ئۆلچەملىك شەكىلدە سۆزلەشكە تىرىشىمىز. ھەتتا بېيجىڭ تەلەپپۇزىدا. لېكىن مۇتلەق كۆپ قىسمى ئوقۇتقۇچىلارغا ئوخشاشلا يەرلىك شېۋىدە چىڭ تۇرىدۇ. رەيھان كۈلدى. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، بىزدە، مەسىلەن، ئۆزىمىزنىڭ تىلىنى باشقا تىلنى قەدىرلىگەندەك قەدىرلەيدىغان نەرسە يوق. مەن باشتا سۆزلەپ ئۆتكەن كۈلتۈرەل سەزگۈرلۈك مەسىلىسىنىڭ ئىپادىسىنى بېرىڭ. سىز ئىنگلىز تىلىنى ئۆلچەملىك سۆزلەشكە تىرىشىسىز ۋە تەلەپپۇزىڭىزنى بەلكىم ئاينىدا قاراپ تۇرۇپ توغرىلايسىز ۋە خەنزۇچىمۇ ئوخشاش. ئەمما ئۆزىڭىزنىڭ ئانىڭىزنىڭ تىلىنى بىر ئۈرۈمچى شېۋىسىدە ۋە ياكى ئۇيغۇرلار نوپۇسىنىڭ 50%ىنى ۋە 50%گە يېقىن بولغان، مەسىلەن، قەشقەر شېۋىسى ۋە كاشغەر شېۋىسى دېگەن شېۋىگە ئېكىلىشنى خالىمايسىز. بۇلارنىڭ ھەممىسى كۈلتۈرەل سەزگۈرلۈك ياكى پسىخىكا نۇقتىسىدىن تەھلىل قىلىشقا ئەرزىيدىغان مەسىلە. ئىككىنچىسى، بېيجىڭدا ئۇيغۇرلارنىڭ توپلىشىپ ئولتۇراقلاشقان مەھەللىسىنىڭ بولمىغانلىقى تۈپەيلى، تۇڭگان قاتارلىق مىللەتلەرنىڭكىدەك ئۇيغۇر مىللىي مەكتەپلىرى ھەم بولمىغان. بۇ سەۋەبتىن بالىلار بىۋاسىتە ئۆينىڭ يېقىنىدىكى خەنزۇچە مەكتەپلەرگە بېرىلگەن. پەرزەنتلەر بۇ يەردىكى يەرلىك بالىلار بىلەن دوستلىشىپ، ئۇلارنىڭ چەمبىرىكىدە رول ئېلىشقا باشلىغان. ئۇيغۇرچە ياكى ئۇيغۇر كۈلتۈرى پەقەتلا ئۆي بىلەن چەكلەنگەن. يەنى ئۇنىڭ دائىرىسى 30 مېتىر كۋادراتتىن، ئەڭ چوڭ ئۆي بار، بەلكىم 160 بولۇشى مۇمكىن، بەك ئاز بولسىمۇ. ئۇ دائىرە ئۇيغۇر تىلىنىڭكى دائىرىسى بولغان. ئۈچىنچى، ئۇلارغا نىسبەتەن بىرىنچى ئەۋلاد بولغان ئاتا-ئانىلارنىڭ مىللىي كۈلتۈردە تاۋلىنىش دەرىجىلىرىنىڭ ھەر خىللىقى تۈپەيلى كۈلتۈرەل سەزگۈرلۈك دەرىجىلىرىنىڭمۇ پەرقلىق بولغانلىقى، كىرىزىس تۇيغۇلىرىنىڭ يېتەرسىزلىكى، ئائىلىلەردە نىسبەتەن مۇكەممەل بولغان ئائىلە تەربىيىسىنىڭ كەمچىللىكى ياكى بۇ خىل تەربىيىنىڭ ناھايىتى يۈزەكىلىكى، بالىلىرىنىڭ ئۇيغۇر مىللىي كۈلتۈرىنى كۆپرەك ئۆزلەشتۈرۈش ئۈچۈن ھۆكۈمەتتىن ئۈمىد كۈتۈپ تۇرماستىن، ئۆزلىرى ھەرىكەتلىنىپ پايدىلىق پائالىيەت ۋە كۇرسلارنى تەرتىپلىمىگەنلىكىمۇ سەۋەبچى بولغان. بۇ ھەقتە دەيدىغان گەپ كۆپ. مەسىلەن، بېيجىڭدىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئەڭ كۆپ ئۇيغۇرلار ئىشلەۋاتقان ئىدارىنىڭ بىرسى بىزنىڭ مەكتەپ. بىزنىڭ مەكتەپتىكى خىزمەتچىلەرنىڭ مۇشۇنداق ئەۋزەل شارائىتلىرى بار. مەسىلەن، تىلنى ئۆگىتىش ئۈچۈن قىشلىق تەتىلدە، يازلىق تەتىللەردە بالىلاردىن ياردەم تەلەپ قىلسا، مەن ئىشىنىمەنكى، بىزنىڭ بالىلار ھەقسىز ئۆتىدۇ. ۋە ئۆتمۈشتە بولغان 2009مۇ، 2008مۇ، مۇشۇ قىشلىق تەتىلدە ئۇيغۇر تىلىنىڭ بالىلىرى بېيجىڭدىكى بالىلارنى يىغىپ، ئۇيغۇرچە ئۆگەتكەن. ھازىر كۆپىنچىلەر بالىلىرىنى، مەسىلەن، پۇتبول ئويناتقۇزىدۇ. مەسىلەن، بۇ تەنتەربىيە ئۇنىۋېرسىتېتىنىڭ بالىلىرى شەنبە، يەكشەنبىدە بېيجىڭدىكىلەرنىڭ بالىلىرىغا توپ تېپىشنى ئۆگىتىدۇ مۇشۇ مەيداندا. ۋە بۇنىڭغا پۇل بېرىشنى خالايدۇ ھەممە. لېكىن، مەسىلەن، مۇشۇ ئانا تىل نۇرغۇن جەھەتتە مەبلەغ سېلىشنى كۆپىنچىلەر خالىمايدۇ. لېكىن ئۇلارنىڭ كۆپىنچىسى بىلەن پاراڭلاشقان چاغدا ھەممىسى بۇنى خالايدىغانلىقىنى دەيدۇ. ھەرىكەتكە كەلگەن چاغدا ھېچكىم يوق. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكىدە بىر پىلانلىق ئىقتىساد دەپ كۆنۈپ قالغان بىر خۇي بار. ھەممىنى ھۆكۈمەتتىن كۈتۈپ تۇرۇش. ھۆكۈمەت قىلىپ بەرمىدى، ھەممىنى ھۆكۈمەتكە ئارتىپ قويىمىز. ئۆزى ئوقۇغان. ئۇنداق ئىش يوق. ھۆكۈمەت نۇرغۇن سىياسەتلەرنى بەرگەن، ئىمكانىيەتلەرنى بەرگەن. بۇنىڭدىن پايدىلىنىش بۇ شەخسنىڭ ئۆزىگە قالغان مەسىلە. ئىككىنچىسى، بېيجىڭدا جۇڭگو ئۇيغۇر تارىخ، مەدەنىيەت، كۈلتۈر تەتقىقات جەمئىيىتى دېگەن بىر جەمئىيەت بار، رەھمەتلىك سەيدىمىن ئەپەندىم قۇرغان. بۇ جەمئىيەت كۈنىمىزدە بىر تۈركۈم پېنسىيەگە چىققانلارنىڭكى پائالىيەت سورۇنى ۋە ياكى يىلدا بىر ئىككى قېتىم قۇربان ھېيت پائالىيىتىگە رىياسەتچىلىك قىلىش ۋە ياكى بۇ پائالىيەتنىڭكى چىقىمىنى ھەر قايسى شىركەتلەر يا ئۇ يەردىن تىلەپ تېپىپ پائالىيەت تەشكىللەيدىغانلا بىر جەمئىيەتلەر بار. ھالبۇكى، بۇ جەمئىيەت قۇرۇلغان چاغدا بەلكىم رەھمەتلىك سەيدىدە ئەپەندىم بۇ جەمئىيەتنىڭكى جۇڭگو خۇيزۇ ياكى تۇڭگان جەمئىيىتىدەك، مانجۇ جەمئىيىتىدەك، موڭغۇل جەمئىيىتىدەك بىر ئاكادېمىك چوڭقۇرلۇق بار بىر جەمئىيەتكە ئايلىنىشنى ئارزۇ قىلغان. لېكىن كۈنىمىزدە بۇ بىر ئادەتتىكى بىر چاقچاق تېمىسىغا ئوخشاپ قالىدىغان بىر جەمئىيەتكە ئايلانغان. ۋە بۇ جەمئىيەتنىڭكى نۇرغۇن تەشكىلات قۇرۇلمىسىدا زىيالىيلار، ھەقىقىي مەنىدە زىيالىيلار يوق بۇ يەردە. تۆتىنچىسى، بالىلارنىڭ ئۇيغۇرچە سەۋىيەسىنىڭ قانداقلىقى ئائىلە مۇھىتىدىن باشقا، يەنە ئۇلار مەكتەپكە كىرىشتىن بۇرۇن بىر مەزگىل ئۇيغۇر رايونىدا چوڭ ئانىسى، ئاتىسى، تۇغقانلارنىڭ يېنىدا تۇرمىغانلىقى بىلەنمۇ ئالاقىدار ئىكەنلىكى كۆرۈنگەن. يەنى يۇرتقا ئاپىرىلىپ 1-2 يىل يۇرتتا تۇرغان بالىلارنىڭكى ئانا تىل سەۋىيەسى كېيىنكى مەزگىلدىمۇ ئىزىنى، تەسىرىنى يوقاتمىغان. قىسقىسى، ئازادلىقتىن كېيىن بېيجىڭ خىزمەت ئېھتىياجى بىلەن كېلىپ ئولتۇراقلاشقان ئۇيغۇر زىيالىيلىرى بىلەن ئۇلارنىڭ پەرزەنتلىرى ئارىسىدا ھەقىقىي مەنىدە بىر كۈلتۈرەل ئۈزۈكلۈك ئوتتۇرىغا چىققان. بىرىنچى نەسىل بىلەن ئىككىنچى نەسىل ئارىسىدا ئانا تىل، قىممەت قاراش، تەپەككۇر شەكلى، تۇرمۇش ئادەتلىرى قاتارلىق جەھەتلەردىكى پەرق بارغانسېرى چوڭايدى. نەتىجىدە، بىرىنچى نەسىل ئۆزلىرىنىڭ مىللىي تىلى، كۈلتۈرى، دىنىي ئېتىقادى ۋە تۇرمۇش شەكلى قاتارلىقلارنى كېيىنكى نەسىلگە ساغلام شەكىلدە ئۆتكۈزۈپ بېرەلمىدى. ئىككىنچى نەسىل ھەر قايسى جەھەتلەردىن ئۆزلىرىنىڭ ئاتا-ئانىسى ۋە جەمەتى بىلەن بولغان باغلىرىنى بوشىتىش بىلەن بىر ۋاقىتتا، تەڭرىتاغ ئەتراپىدا ياشاۋاتقان ياكى ياشىتىلىۋاتقان ئۇيغۇر مىللىي كۈلتۈرىدىن ئۇزاقلىشىشقا باشلىغان. ئۇلارنىڭ مىللىي ئەسلى خاتىرىسى ماقالىمىزنىڭ باش بۆلۈمىدە تەھلىل قىلىنغان خەن تىللىق ئۇيغۇرلار بىلەن ئوخشاش بولۇشقا باشلىغان ۋە ياكى ئاشۇنداق بولۇپ بولغان. بۇ ھال قارشىسىدا ئۇلارنىڭ ئاتا-ئانىلىرىنىڭ كۆپ قىسمى چۈشكۈن، چارىسىز پوزىتسىيەدە ئىكەنلىكى كۆزلەنگەن. ئىككىنچى بىر ئەمەلىي تەتقىقاتقا قاراپ باقىدىغان بولساق، ۋاقتىمىز بارمۇ يا؟ بار. سېرىق ئۇيغۇر ئەمەلىيىتى. سېرىق ئۇيغۇرلار ئاراڭلاردا بەلكىم تۈركولوگىيەدە ئوقۇۋاتقانلار ياكى تارىخ بىلەن شۇغۇللىنىدىغانلار بىلىشى مۇمكىن. ئورخۇن ئۇيغۇر خانلىقىدىن كېيىن غەربكە كۆچكەن ئۇيغۇرلارنىڭكى داۋامى بىلەن كەڭسۇ رايونىدىكى ئەسلىدىلا ئاشۇ رايوندا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ داۋامىنىڭ داۋامى. ۋە بۇلار بۈگۈن بۇ تەڭرىتاغدىكى ئۇيغۇرلار بىلەن تارىخىي قانداشلىقى بار، پەقەت دىن پەرقى تۈپەيلى 15-ئەسىردىن باشلاپ 16-ئەسىردە، خۇسۇسەن 16-ئەسىردە ئاساسەن ھەممە جەھەتتىن ئۇزاقلىشىشقا باشلىغان بىر گۇرۇپپا. ۋە بۇلار كۈنىمىزدە گەنسۇنىڭ سۇمەن ناھىيەسىدە، سۇمەن سېرىق ئۇيغۇر ئاپتونوم ناھىيەسىدە ياشىدىم. ۋە بۇلاردىكى كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسى باشقا جۇڭگودىكى ئاز سانلىق مىللەتلەرگە قارىغان چېغىمىزدا تېخىمۇ روشەن. چۈنكى بۇلاردا ئازادلىقتىن كېيىنكى مەكتەپ مائارىپىدا تامامەن يېتەكچى جەمئىيەت مائارىپىنى قوبۇل قىلىش نەتىجىسىدە جەمئىيەتتە غايەت زور سوتسىيال ۋە كۈلتۈرەل ئالمىشىش ئوتتۇرىغا چىققان. بۇنىڭ نەتىجىسىدە سېرىق ئۇيغۇرچىنىڭ ئىشلىتىلىش دائىرىسى، خۇسۇسەن، ئوقۇغان زىيالىيلاردا ئىزچىل تارىلىپ بارغان. يات مىللەتلەر بىلەن ئارىلاش-تويۇشۇش ئىزچىل ئۆرۈشكە ئېشىپ بارغانلىقىدىن ئىبارەت رېئاللىق سېرىق ئۇيغۇر جەمئىيىتىدە ئېغىر دەرىجىدە كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسىنى كەلتۈرۈپ چىقارغان. سېرىق ئۇيغۇر جەمئىيىتىنىڭ سوتسىيو-كۈلتۈرەل قۇرۇلمىسىدا ئاللىبۇرۇن ئوتتۇرىغا چىقىپ، ئىزچىل تەرەققىي قىلىۋاتقان كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسى سېرىق ئۇيغۇر مىللىي كۈلتۈرىنىڭ نەسىلدىن نەسىلگە يەتكۈزۈلۈشىگە، شۇنداقلا سېرىق ئۇيغۇرلارنىڭ مىللەتچە مەۋجۇت بولۇپ تۇرۇشىغا جىددىي تەھدىت سالماقتا. مەسىلەن، بۇلارنىڭ نوپۇسىغا قاراپ باقىدىغان بولساق، 53-يىلدىكى نوپۇسى 3861. 64-يىلدا 5717، 82-يىلدا 10568، 90دا 12293 ۋە 2000-يىلدا 13719. يەنى بۇ يەردىكى يىللىق ئېشىش نىسبىتى ئىزچىل شەكىلدە يۈزدە 1نىڭ ئۈستىدە بولدى. 2000-يىلى مەملىكەت مىقياسىدا ئېلىپ بېرىلغان بەشىنچى قېتىملىق نوپۇس تەكشۈرۈشىدىن مەلۇم بولۇشىچە، بۇلارنىڭ نوپۇسى 13719 كىشى ۋە جۇڭگودىكى 48-چوڭ مىللەت. سۇمەن ئاپتونوم ناھىيەسىدە، سېرىق ئۇيغۇر ئاپتونوم ناھىيەسىدە بىر-بىرىدىن پەرقلىنىپ تۇرىدىغان 10 مىللەت بار. بۇلارنىڭ ئاساسلىقى سېرىق ئۇيغۇرلار، تىبەتلىكلەر، خەنزۇلار، تۇڭگانلاردىن ئىبارەت بولۇپ، ناھىيەدىكى نوپۇسنىڭ يۈزدە 50ىنى خەنزۇلار تەشكىل قىلىدۇ. سېرىق ئۇيغۇرلار ۋە تىبەتلىكلەرنىڭ نىسبىتى ئايرىم-ئايرىم ھالدا يۈزدە 26 ۋە يۈزدە 22. سېرىق ئۇيغۇرلار كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسىسىنىڭ مەنبەلىرى ئانا تىل ئىستېمالىنىڭ ئازىيىشى ۋە ئارىلاش تويلىشىش مەسىلىسى. سېرىق ئۇيغۇرلاردا يېزىقى بولمىغان مىللەتلەردە تىلنىڭ يوقىلىشى ياكى ئاجىزلىشىشى، دېمەك، كۈلتۈرنىڭ ماس رەۋىشتە چېكىنىشى، ھەتتا يوقىلىشى، باشقىچە قىلىپ ئېيتقاندا، كۈلتۈرنىڭ ئۈزۈلۈشى دېمەكتۇر. سېرىق ئۇيغۇرلاردا ئۆرگىمە دەيدىغان بىر ماددىي كۈلتۈر ھادىسىسى بار. بۇ بىزدىكى نېمىگە ئوخشايدۇ دېگەن چاغدا، يۇڭدىن توقۇلغان بىر پالاسقا ئوخشاپ كېتىدىغان بىر نەرسە. مۇشۇ ئۆرگىمە دېگەن نەرسىنىڭكى، چۈنكى ئۆرەيدىكەن. مۇشۇ سۆزلۈكنىڭ يوقىلىشى بىلەن مۇشۇ سېرىق ئۇيغۇرلاردىكى مۇشۇ بىر كۈلتۈر ھادىسىسى يوقىلىپ بارماقتا. بىز بۈگۈن ئوقۇۋاتقان ۋە ياكى ناھىيەدىكى بالىلاردىن ئۆرگىمە دېگەننى دەپ باق دېگەن چېغىمىزدىمۇ شۇ ئۆرگىمە دېگەننى تەلەپپۇز قىلالمايدۇ. تەلەپپۇز قىلغانلىرى ئۆرگىمىنىڭ نېمىلىكىنى بىلمەيدۇ. كۈلتۈر ئالمىشىشى ۋە ئۆزگىرىشى نەتىجىسىدە كىشىلەرنىڭ قىممەت قارىشىمۇ ئۆزگىرىپ بارماقتا. خۇسۇسەن، مىللەتلەرنى بىرلەشتۈرۈپ تۇرغان مىللىي ئەس ياكى خاتىرىلەرنىڭ يوقاپ بېرىشى ئۇشبۇ شەخستىكى پسىخىك ئالاھىدىلىكلەرنى ۋە ئەتراپتىكى ئۆزىدىن بولمىغان گۇرۇپپىلارغا قارىتا تۇتۇم پوزىتسىيىسىنى ئۆزگەرتىپ بارىدۇ. نەتىجىدە مىللەتلەر ئارىسىدىكى چېگرا ۋە توساقلار ئۇشبۇ ئەزالار تەرىپىدىن ئىختىيارىيلىق بىلەن بۇزۇپ تاشلىنىدۇ ۋە ئەسىرلەردىن بېرى مۇئەييەن مۇساپە ياكى ئارىلىق تاشلاپ كېلىنگەن گۇرۇپپىلارنىڭ ئەزالىرى بىلەن تويلىشىش، قۇدىلىشىش ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. نوپۇسنىڭ كۆپىيىشىگە تەئەللۇق تاناسىپ بولغان ئانا تىل ئىستېمالىدىكى ئازىيىش. 2004-يىلى سېرىق ئۇيغۇرچە، سېرىق ئۇيغۇرلارنىڭ تىلى ئىككى گۇرۇپپىغا ئايرىلدى، شەرقىي ۋە غەربىي دەپ. شەرقىي سېرىق ئۇيغۇرلار موڭغۇل تىلى گۇرۇپپىسىغا تەۋە ئىڭگار تىلىنى سۆزلىسە، غەربىدىكى سېرىق ئۇيغۇرلار بولسا بۇ تۈرك تىل سىستېمىسىغا ئائىت سېرىق ئۇيغۇرچە ۋە ياكى ئۆزلىرى بۇنىڭكى يوغۇر دېگەن تىلنى سۆزلەيدۇ. 55-يىلدىن بۇرۇن بۇلار بۇ تىلغا سارىق ئۇيغۇر، ئىڭگارغا شىرا ئۇيغۇر شەكلىدە تەلەپپۇز قىلغان. ۋە بۇ ئىككى تىلنى 2004-يىلى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ كۈلتۈر مىنىستىرلىكى خەتەر ئاستىدىكى ۋە ياكى يوقىلىش ئالدىدا ئامېرىكىدىكى تىللار تىزىملىكىگە كىرگۈزگەن. ۋە مەخسۇس تۈرلەرنى ئايرىپ، بۇ تىلنى قوغداشقا تىرىشقان، ئۇ يەردىكى پائالىيىتىنى باشلىغان. 82-يىلدىكى نوپۇس ئىستاتىستىكىسىدا سېرىق ئۇيغۇرچىنى سۆزلىيەلەيدىغانلار قارىغان چېغىمىزدا 4623 كىشى، غەربىي سېرىق ئۇيغۇرچىنى 2808 كىشى بولسا، شەرقىي سېرىق ئۇيغۇرچىنى ئىشلىتىدىغانلار ئوتتۇرىغا چىققان. 90-يىللارغا بارغان چېغىمىزدا غەربىي سېرىق ئۇيغۇرچىدىكى ئىستېمال ئازايغان، شەرقىي سېرىق ئۇيغۇرچىدىكى نىسبەتەن كۆپەيگەن. 98-يىل سۇنەن ناھىيەلىك مىللەت دىنىي ئىشلار ئىدارىسىنىڭ ئىگىلىگەن ئەھۋالدىن مەلۇم بولۇشىچە، ناھىيەدىكى 10079 سېرىق ئۇيغۇر ئىچىدە 5069 غەربىي سېرىق ئۇيغۇرچىنى، بۇنىڭ ئىچىدە 550 كىشى ھەر ئىككىسىنى سۆزلىيەلەيدۇ. 4684 كىشى بولسا شەرقىي سېرىق ئۇيغۇرچىنى سۆزلىيەلەيدىغانلىقى ئوتتۇرىغا چىققان. 2001-يىلى ئۆكتەبىر ۋە دېكابىر ئايلىرىدا مېنىڭكى ئۆزۈمنىڭ بۇ دوكتورلۇق دىسسېرتاتسىيەم مۇشۇ سېرىق ئۇيغۇرلارنىڭ سوتسىيال كۈلتۈرەل قۇرۇلمىسى ئىدى. مەن 2 ئايغا يېقىن بۇلار ئارىسىدا تەكشۈرۈش ئېلىپ باردىم. مۇشۇ چاغدىكى بىزنىڭ ئانكېت تەكشۈرۈشىمىزگە قاتناشقان سېرىق ئۇيغۇرلارنىڭ ئائىلە رەئىسلىرىنىڭ ئىچىدە 40.6%سى شەرقىي سېرىق ئۇيغۇرچىنى، 55%ى غەربىي سېرىق ئۇيغۇرچىنى ئىشلىتىدىغانلىقى ئوتتۇرىغا چىققان. ئانكېتقا قاتناشقان سېرىق ئۇيغۇرلارنىڭ نىسبىتى غەربىي سېرىق ئۇيغۇرلاردىن تۆۋەن بولسىمۇ، ئۇلارنىڭ ئۆز ئانا تىلى بولغان شەرقىي سېرىق ئۇيغۇرچە ياكى ئىنگاي تىلى بىلىش نىسبىتىنىڭ غەربىي سېرىق ئۇيغۇرلاردىن ئۈستۈنلۈكى ئوتتۇرىغا چىققان. بۇنىڭ بىلەن بىرگە 89% سېرىق ئۇيغۇرلارنىڭ خەنزۇ تىلىنى راۋان سۆزلەيدىغانلىقى، 10% ئەتراپىدا سېرىق ئۇيغۇرنىڭ خەنزۇ تىلىدىن باشقا تىلنى بىلمەيدىغانلىقى، ئۆزلىرىنىڭ ئانا تىلى بولغان سېرىق ئۇيغۇرچىنى تامامەن ئۇنتۇغانلىقى ئوتتۇرىغا چىققان. ئائىلە رەئىسلىرىنىڭ خەنزۇ سەۋىيەسىگە قارايدىغان بولساق، سۆزلىيەلەيمەن، يازالايمەن دېگەنلەر 75%. سۆزلىيەلەيمەن، پەقەت يازالمايمەن دېگەنلەر 16%. يامان ئەمەس دېگەنلەر 8% ئەتراپىدا. ئائىلە رەئىسلىرىنىڭ ئۆيدە، ئائىلە ئىچىدە ئەڭ كۆپ قوللىنىدىغان تىلى نۇقتىسىغا قارىغان چېغىمىزدا، 50%ى ئائىلىسى سېرىق ئۇيغۇرچىنى ئىشلىتىدىكەن. پەقەت خەنزۇچە ئىشلىتىدىغانلار 32%. ئارىلاش ئىشلىتىدىغانلار 16%. يەنە بەزىلەر، بولۇپمۇ بۇ سارى تالا، يەنى خۇاڭچىڭ دېگەن رايوندىكىلەر بىر قىسىملىرى ئۆزىنى تىبەتلىكلەرگە ئىنتايىن يېقىن كۆرىدۇ. ۋە بۇلار ئائىلىسىدە تىبەت ئىشلىتىدۇ. نېمە ئۈچۈن دېگەن چاغدا بۇنىڭ دىنىي ئېتىقادى تىبەت بۇددىزمى. ۋە بۇلارنىڭ ئارىسىدا بەزىلەر مۇنداق قارايدىكەن، بىز ئاسسىمىلياتسىيە بولاۋاتىمىز، ئاسسىمىلياتسىيە بولۇش جەريانىدا بىز چوڭ جەمئىيەتنىڭ ئىچىگە ئېرىگەندىن بىز تىبەتلىكلەرنىڭ ئىچىدە قالساق، ئۆزىمىزنىڭ كۈلتۈرىمىزنى قوغداپ قالىمىز دېگەن پىسخىكا بىلەن بەزىلىرى تىبەتلىكلەرنىڭ توي ئىچىدىغان، ھەتتا ئۆزىنى تىبەتلىك دەيدىغان كۆز قاراشلار باركەن. ئىككىنچىسى، كۈلتۈرەل ئۈزۈكلۈك ئەمەلىيلەشكەن سورۇن، ئارىلاش تويلاشقان ئائىلە. كۆپ مىللەتلىك رايونلاردا ياكى پەرقلىق مىللەتلەر دائىما ئۇچرىشىپ تۇرىدىغان ماكانلاردا ئارىلاش توي ئىچىش نىسبەتەن ئاسان ئوتتۇرىغا چىقىدۇ. ئارىلاش توي ئىچىشنىڭ شەرتلىرى ئوخشىمىغان جەمئىيەتلەردە ئوخشىمىغان شەرت-شارائىتتا ئوتتۇرىغا چىقىدۇ. كۆپىنچە ھاللاردا تىل ۋە كۈلتۈردىكى يېقىنلىق، دىنداشلىق قاتارلىق ئامىللار ئىختىيارىي ئارىلاش توي ئىچىشنىڭ شەرتلىرى. سېرىق ئۇيغۇر رايونىنى نەزەر سالىدىغان بولساق، بۇ رايوندا بىر-بىرىدىن پەرقلىق بەش خىل كۈلتۈر چەمبىرىكىنىڭ بارلىقى كۆزگە چېلىقىدۇ. بۇ يەردە ئەڭ چوڭ كۈلتۈر چەمبىرىكى خەنزۇ كۈلتۈر چەمبىرىكى بولسا، ئىككىنچى چوڭ چەمبەر تىبەت كۈلتۈر چەمبىرىكى، ئۈچىنچىسى مۇسۇلمان ياكى تۇڭگان كۈلتۈر چەمبىرىكى. بۇ يەردىكى قىزىقارلىقى، سېرىق ئۇيغۇرلار تۇڭگانلارغا نەسارت دەيدۇ. سېرىق ئۇيغۇرلار تۇڭگانلارنى سارت دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ دېگەن چاغدا، بىز خېلى كۆپ ساندا ئۇلار بىلەن مۇلاقات قىلىش جەريانىدا شۇنى ئۇقتۇق. تۇڭگانلار سودىگەر ۋە سېرىق ئۇيغۇرلار چارۋىچى. ئۇلار كۆپىنچە ۋاقىتتا بىر چاي بىلەن نەچچە تېرە ۋە يۇڭلارنى، كىلو-كىلو يۇڭلارنى ئالماشتۇرۇپ كېتىدىكەن ۋە كېيىن بۇنى بازارغا چۈشۈپ قاراپ باقسا، ئۇ چاينىڭكى نەرخى بىر تېرىنىڭكى ئوندا بىرىچىلىكمۇ ئەمەس. بۇ يەردە بۇ ئىشنىڭ چاقچاق تەرىپىدىن يەنە بىر نەرسە بار. سارت دېگەن سۆز سېرىق ئۇيغۇرلارغا قاچان كەلدى؟ ئىككىنچىسى ھاراق. ھاراق دېگەن سۆز تۈركچە سۆز ئەمەس. مەسىلەن، ھاراقنىڭ ئۇلى ھاراقتۇر. ۋە سېرىق ئۇيغۇرلارنىڭ تىلىدا مۇشۇنداق ئەرەبچە، پارسچىغا يېقىن ئاتالغۇ. بۇنى تىلچىلار تەتقىق قىلسۇن. تېما تاپالمىغانلار بولۇپمۇ ماڭا ئوقۇشۇپ تۇرىدىغانلار. بىر يىل تېما تاپالماي يۈرسىلەر يەنە ياخشى. تۆتىنچى، كۈلتۈر چەمبىرىكى، موڭغۇل كۈلتۈر چەمبىرىكى ۋە بەشىنچىسى، تۈركىيەدىكى سېرىق ئۇيغۇر كۈلتۈر چەمبىرىكى. بۇ بەش خىل كۈلتۈر چەمبىرىكى ئىچىدىكى ئەڭ كۈچلۈك ۋە بەلگىلىگۈچى مەۋقەدە تۇرىدىغىنى خەنزۇ كۈلتۈرى بولۇپ، قالغان كۈلتۈرلەردە پەرقلىق شەكىللەردە خەنزۇ كۈلتۈر چەمبىرىكى مەركەزلىكىدە مەۋجۇدىيىتىنى سۈردۈرۈشكە تىرىشىۋاتقانلىقى ئاسانلىقچە كۆزلەنمەكتە. چۈنكى سېرىق ئۇيغۇر رايونىدىكى خەنزۇ بولمىغان كۈلتۈرلەرنىڭ تامامى ئۇلار ئۈستۈنلۈكنى ئىگىلىگەن ئانا كۈلتۈر مەركەزلىرىدىن ئۇزاقتا ياكى ئانا كۈلتۈر مەركەزلىرىگە نىسبەتەن چۆرە ياكى ياقا سەۋىيەدە. مەسىلەن، گەنسۇ رايونىدىكى تىبەتلىكلەرگە نىسبەتەن ئۇلارنىڭ مەركىزىي كۈلتۈر مەركەزلىرى لاسا بولۇشى مۇمكىن. تۇڭگانلارغا ئېيتقان چېغىمىزدا، گەنسۇدىكى لىڭشيا بولۇشى مۇمكىن. سېرىق ئۇيغۇرلار ئۈچۈن ئېيتقان چېغىمىزدا تەڭرىتاغ ۋە ياكى ئۇنىڭ غەربى بولۇشى مۇمكىن. موڭغۇللار ئۈچۈن ئېيتقان چېغىمىزدا ئىچكى موڭغۇل بولۇشى مۇمكىن. بىر كۈلتۈر مەركىزى. شۇڭا بۇلارنىڭ ھەممىسى بىر چۆرە ياكى ياقا. غەربىي سېرىق ئۇيغۇرلار كۆپ سانلىق بولغان بىر يېزىسى بار. جيۇسەنگو دەيدىغان بىر سېرىق ئۇيغۇرلارنىڭكى. بۇ يەردىكى باشقا مىللەتلەر بىلەن تونۇشۇش ئەھۋالىغا قارايدىغان بولساق، مەسىلەن، بۇ يېزىدىكى سېرىق ئۇيغۇرلارنىڭكى نوپۇسى 1101. بۇنىڭ ئىچىدە ئۆيلۈك ئوچاقلىق بولغانلار 317. قاراپ باقىدىغان بولساق، سېرىق ئۇيغۇرلار بىلەن خەنزۇلار ئارىسىدىكى تويلاشقان ئائىلە 75. تۇڭگانلار بىلەن تويلاشقانلار ئىككى، تىبەتلىكلەر بىلەن تۆت، موڭغۇللار بىلەن بىر. ئۇنىڭدىن كېيىن ئۆزئارا قاراپ باقىدىغان بولساق، شەرقىي سېرىق ئۇيغۇر بىلەن شەرقىي سېرىق ئۇيغۇرلار يەتتە، غەربىي بىلەن شەرقىي 15، غەربىي سېرىق ئۇيغۇر بىلەن غەربىي سېرىق ئۇيغۇر 213. يەنى بۇ يەردىن كۆرۈش مۇمكىنكى، بۇ ئارىلاش تويلىشىشنىڭ نىسبىتى تېز سۈرئەتتە ئېشىپ بارماقتا. ۋە بۇ ئارىلاش تويلىشىشتىكى نىسبەتتە خەنزۇلار بەلگىلىگۈچى ئورۇننى تۇتماقتا. بىز بۇ يەردىكى قىزلار بىلەن ئېلىپ بارغان، چۈنكى باشقا مىللەتلەر بىلەن تويلاشقانلارنىڭ ئىچىدىكى نىسبەتتە قىزلارنىڭكى باشقا مىللەتلەرگە تېگىش نىسبىتى يۇقىرى. سەۋەبىنى سورىغان چېغىمىزدا تويلاشقان قىزلار ئويلايدىكى، بىزنىڭ سېرىق ئۇيغۇرلار ئىچىشتىن باشقىسىنى بىلمەيدۇ، كۆپ تېپىشنى بىلمەيدۇ. بۇ جيۇچۈەنلىكلەر، ۋۇيلۇقلار پۇل تاپالايدۇ، بىزگە قوپالماق قىلمايدۇ، شەھەردە ياشايدۇ دەپ قويىدۇ. يەنە ئىككىنچى بىر مەسىلە، بۇلار ئارا بىلەن توي قىلغان چاغدا ئۆزلىرىنىڭ جەمئىيىتىدە مەلۇم بىر مەرتىۋىگە ئېرىشكەن بولىدۇ. ئۈستۈن بولىدىكەن ئا مىللەت بىلەن تويلىشىش. ئەرلەردە ياكى قىز. تىبەتلەرنىڭ مۇنداق كۆپ قىسمى ئۆزىنىڭ ناھىيەسىگە قايتمايدۇ. بېيجىڭدەك چوڭ شەھەردە قالىدىغانلىرى ئىنتايىن ئۆزىنى بەختلىك دەپ ئويلايدۇ. ئامال بولمىغانلىرى گەنسۇنىڭكى لەنجۇدا، لەنجۇدا گەنسۇ دائىرىسىدە ئەڭ ياخشى ماكان لەنجۇ. ئامال بولمىغان چاغدا جاڭيېدە، جيۇچۈەندە، ۋۇيدا، شۇ ئەتراپتىكى شەھەرلەردە ياشاشنى خالايدۇ. زىيالىيلارنىڭكى تۇتۇمى قانداق دېگەن چېغىمىزدا، كۆپ سانلىقلاردا رېئاللىققا تەن بېرىش، ئىمكان بار يېتەكچى كەڭگەش ئىچىدە تېخىمۇ ياخشى ئورۇن ۋە مەرتىۋە ئېلىش خاھىشى مەۋجۇت بولسا، ئاز سانلىقلاردا تارىخىي مەسئۇلىيەت، ئەجدادلىرىنىڭ روھىنى قورۇندۇرماسلىق ئۈچۈن ئىمكانىيىتىنىڭ بارىچە تىل ۋە كۈلتۈرنى كېيىنكى نەسىللەرگە يەتكۈزۈش ئىشتىياقىدا كېچە-كۈندۈز بەرگىلىشىش خاھىشى ئەمەلىيىتى بار. بۇنىڭ تىپىك ۋەكىللىرىدىن بىرسى تىمۇر. ئەگەر سېرىق ئۇيغۇر رايونىغا بارغىلى بولسا، سېرىق ئۇيغۇرلارنىڭكى ئوقۇغانلىرىنىڭ مۇتلەق كۆپ قىسمىنىڭ ئىسمى خەنزۇچە. ۋە بۇ ئىسىملار، فامىلىلەر ئۇلاردا بار بولغان قەدىمكى ئۇيغۇر قەبىلىلىرىنىڭكى خەنزۇچە تەلەپپۇزىدىكى بىرىنچى قوغۇنى. مەسىلەن، ياڭلاقا قەبىلىسىنىڭكى ياڭ، قوڭرات دېگەن قەبىلىنىڭكى مەنسۇبى بولسا، ئۇنىڭكى فامىلىسى گو. ئەگەر ئاق قاتار فامىلىسىنىڭ بولسا، بەگ. مۇشۇنداق ماڭغان. مەسىلەن، چۇڭلۇ دەيدىغان تېمىلىرى بار. بۇنىڭكى مەنسۇپلىرىنىڭكى فامىلىسى جۇڭ. مەسىلەن، بىزنىڭكى ئاز سانلىق مىللەتلەر تىل ئەدەبىيات فاكۇلتېتىنىڭ باشلىقى جۇڭ جۇاڭنىڭكى فامىلىسى جۇڭ. تىمۇر ئۇنىڭغا ئوخشىمايدۇ. تىمۇر شىمېي، نېمە، غەربىي شىمال مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىنى تۈگەتكەن، تارىخ فاكۇلتېتىنى. ئۇنىڭ ئەكسىچە فامىلىسى ئەن بىلەن باشلايدۇ. كېيىن نۇرغۇن ھەربىي چۈشەنچىلىك تارىخ ئوقۇغاندىن كېيىن ئىسمىنى خەنزۇچىدىن تەكرار تىمۇرغا ئۆزگەرتتى. ۋە بۇنىڭ ئارىسىدا يەنە كېيىنكى ۋاقىتتا بىرسى ئەنكارلىشىپ كەلگەن كىتابلار بار، بىرسى ئىسمىنى ئارسلانغا ئۆزگەرتتى. بۇلار ئۆزلىرىنىڭ رايونىدا سېرىق ئۇيغۇرچىنى، سېرىق ئۇيغۇر كۈلتۈرىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن تىمۇر ئەھۋالدا 20 يىلدىن بېرى يەرلەشتى. كېيىنكى ياشلار ئارسلانغا 5-6 يىل بولدى بۇ ئىشنىڭ ئىچىدە. بۇلارنىڭ قىلىۋاتقان پائالىيىتى بىرسى خەنزۇچە ئەدەبىي ۋەياكى نەسر ئىجادىيەت. تىمۇرنىڭكى ئەگەر ئىزدەپ باقساڭلار نۇرغۇن يازغان نەسر ھېكايىلىرى بار. بولۇپمۇ 80-يىللارنىڭ ئاخىرى، 90-يىللاردا يازغان كۆك بۆرە دالاسى، ئالتايغا قاراپ دەيدىغان ئەسەرلىرى بار. بۇ ئۆزى پۇل چىقىرىپ، ھەتتا ئەجدادىنىڭ ئىزىنى، بۇنىڭكى بۇ شىجە خاجى دەيدىغان بىر داستان. ئاشۇ داستاندا دېيىلگەن يەردە ماڭىمەن دەپ، ئاشۇ ئالتۇن تاغدىن ئايلىنىپ، تا بىزنىڭ چاقىلىق، ھەتتا خوتەن، قەشقەر، ئالتاي ئايلىنىپ ئۆزىنىڭ ئەجدادىنىڭ ئىزىنى ئىزدىگەن. بۇلار قىلىۋاتقان پائالىيەتلەرنىڭ ئەڭ مۇھىمى تىلىنى تىرىلدۈرۈش. تىلنى تىرىلدۈرۈش ئۈچۈن قىلغان پائالىيەتنىڭ ئىچىدە بۇ ئۈچ قېتىملىق ئانا تىلنى قۇتقۇزۇش ۋە تىلنى ئومۇملاشتۇرۇش پائالىيىتى بار. بىرسى 83-يىلى ئەتراپىدا بۇلارمۇ بۇ جيۇچۈەننىڭكى خۇاڭلىپو دەيدىغان بىر سېرىق ئۇيغۇر يېزىسى بار. خۇاڭلىپودىكى ئۇيغۇرلار ئاساسەن تىلنى تامامەن ئۇنتۇغان ۋە خەنزۇ كۈلتۈرى ئىچىدە ئېرىگەن ئۇيغۇرلار. كېيىنكى ۋاقىتتا بۇلار ئۆزىنىڭ سېرىق ئۇيغۇرلۇقىنى بىلىپ، ئاپتونوم يېزا قۇرۇلغاندىن كېيىن تىلنى ئۆگىنىش ئۈچۈن ئۇرۇنۇپ باققان ۋە نەتىجىدە كۆپىنچىسى ياخشى ئۆگىنەلمىگەن. بۇنىڭ سەۋەبلىرىدىن بىرسى، ئەينى ۋاقىتتا بۇ تىل ئۆگىتەلەيدىغان مېتودىك ئوقۇتقۇچى يوق، دەرسلىك ماتېرىيال يوق ۋە ئۇ مەۋجۇت قىزغىنلىقنى ياخشى بىر شەكىلدە ئۇ ئېنېرگىيەنى مەلۇم قاناللارغا كىرگۈزگۈدەك ئۇ چاغدىكى زىيالىي قاتلىمى يوقتى. ئىككىنچى قېتىملىق تىل ئومۇملاشتۇرۇش كۇرسى سومەن سېرىق ئۇيغۇر ئاپتونوم ناھىيەسىنىڭكى خۇڭلەن باشلانغۇچ مەكتىپىدە ئېلىپ بېرىلغان. بۇ قېتىمقى پائالىيەتكە ناھىيەلىك ھۆكۈمەت چوڭ قوللىغان. ۋە بۇلار، بۇ ناھىيەسىدىكى يەنە بىر ئالاھىدىلىك، سېرىق ئۇيغۇرلار مۇشۇ ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئىچىدە ئاپتونومىيەسىدىن ئەڭ ياخشى بەھرىمەن بولغانلار. ناھىيەلىك ھۆكۈمەتتە، يېزىلىق ھۆكۈمەت كىشىلىك نۇرغۇن سېرىق ئۇيغۇرلار مۇھىم مۇھىم يەردە ئىشلەيدۇ. بۇنىڭغا ئوخشاشلا مەسىلە كۆرۈلگەن بۇ دەۋردە، بۇ قېتىمقى تىل كۇرسىدا، يەنى مەخسۇس پېداگوگىكا ۋە تىل ئۆگىنىش كۇرسلىرىغا قاتناشقان زىيالىيلارنىڭ ئۆگەتمىگەنلىكى، دەرسلىك ماتېرىيالنىڭ كەمچىللىكى قاتارلىق سەۋەبلەر تۈپەيلى بىر مۇددەتتىن كېيىن تاقىلىپ قالدى. كېيىنچە بۇ تەكشۈرۈش نەتىجىسىدىن مەلۇم بولۇشىچە، ئاساسىي سەۋەب سېرىق ئۇيغۇرچىنىڭ ئىشلىتىلىش دائىرىسىنىڭ تېز سۈرئەتتە تارايغانلىقى، سېرىق ئۇيغۇرلاردا سېرىق ئۇيغۇرچە مائارىپ ئەنئەنىسىنىڭ يوقلۇقى، خەنزۇ تىلى بىلەن ئالتاي تىللىرى ئارىسىدا كېسىشمىنىڭ يوقلۇقى ۋە خەنزۇ تىلى بىرىنچى تىل بولغان بىر ئۆسمۈر ياكى شەخسنىڭ سېرىق ئۇيغۇرچىنى ياخشى ئۆگىنەلمەسلىكىدەك رېئال سەۋەبلەر بىلەن بىرگە، يېتەكچى مىللەت كۈلتۈرىدىكى ئاز سانلىق مىللەتلەرگە قارىتا قالاق، ئۇلارنىڭ تىلى ۋە كۈلتۈرىنى ئەرزىمەس، قىممىتى يوق دەپ قارايدىغان دىنەنە ۋە ئالدىن ھۆكۈمنىڭ مەۋجۇتلۇقى، بۇ خىل قىممەت قاراشنىڭ يېتەكچى مىللەت تىلى ۋە كۈلتۈرى بىلەن يېتىشكەن ئاز سانلىق مىللەت پەرزەنتلىرى ۋە يا زىيالىيلىرىدا يىلتىز تارتىپ كەتكەنلىكى سەۋەبچى بولدى. كېيىنكى يىللاردا سېرىق ئۇيغۇر كۈلتۈرىنى تەتقىق ئىشخانىسى دەيدىغان بىر ئىشخانا قۇرۇلغان ۋە بۇ ئىشخانىنىڭ بېشىدا تىمۇر بار ۋە بۇ ئارسلان دېگەن يىگىت بۇ ئىشخانىنىڭكى گىگانتى. ئارسلاننى بىز تۈركىيەگە ئوقۇشقا چىقىرىدىغان چاغدا، بىز بۇنىڭ بىلەن مۇشۇ بىنادا ئولتۇرۇپ توختام تۈزگەن. 3 يىلدا ئوقۇيسەن، قايتىپ كەلگەندىن كېيىن چوقۇم ناھىيەڭگە قايتىپ ئەڭ ئاز 3 يىل ئىشلەيسەن. ئېنىڭدىن كېيىن نەگە بارساڭ بار. چۈنكى پۈتۈن ئىشلىرىنى ناھىيە ھۆكۈمەت بىلەن باشقا يەردىن نېمە قىلىپ چىقارمايمىز. بۇ ئىككى سۆزدە تۇردى. ئاسپىرانتلىقنى تۈگەتتى. تۈگەتكەندىن كېيىن قايتىپ كېلىپ، ھازىر مۇشۇ ئۆزىنىڭكى ناھىيەسىنىڭ يېزا قىشلاقلىرى بىلەن مۇشۇ تىلنى ئومۇملاشتۇرۇش ئۈچۈن بەزىدە ئۆزىنىڭ مائاشىنى ئىشلىتىپ، بۇ پائالىيەتنى قانات يايدۇردى. بۇ قېتىمقى بۇنىڭكى قوللانغان ئۇسۇلى ئالدىنقى ئىككى قېتىمدىن پەرقلىق. ناھىيەدە ياكى خەنزۇ ئىشلىگەن يەرلەردە ئەمەس، تېخى بۇ كۈلتۈرەل ئۈزۈكلۈك ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان ۋە ياكى ئانا تىلدىن ئازراق خەۋىرى بار رايوندا بۇ پائالىيەتنى قانات يايدۇرۇشقا ئەھمىيەت بەردى. خۇلاسە ئېيتىدىغان بولساق، تىل ۋە كۈلتۈر بىر-بىرى بىلەن ناھايىتى زىچ مۇناسىۋىتى بولغان، ئۇ تىل ۋە كۈلتۈرنىڭ ساھىبى مىللەت، قەۋم ۋە گۇرۇپپىنىڭ مەۋجۇتلۇقىدا بولمىسا بولمايدىغان، باشقىچە قىلىپ ئېيتقىنىمىزدا، مىللىي تىل ۋە مىللىي كۈلتۈر ئۇشبۇ مىللەت، قەۋم ۋە گۇرۇپپىنىڭ باشقا مىللەت ۋە قەۋم، گۇرۇپپىلاردىن پەرقلىنىپ تۇرۇشىدا، ئۆزگىچە بولۇشىدا بەلگىلىگۈچى رولى ۋە فۇنكسىيىسى بولغان كىملىك ۋە ئۆزلۈكنىڭ ساقلىنىشى، نەسىللەرگە يەتكۈزۈشنىڭ كاپالەتچىسى ۋە سۇغۇرتىسىدۇر. ئەگەر مەلۇم مىللەت، قەۋم ۋە گۇرۇپپا تەرەققىيات سەھىپىسىدە ئۆز تىلىدىن ۋە ئۆز كۈلتۈرىدىن ۋاز كېچىپ، باشقا ئۆزگە مىللەتلەرنىڭ تىلى ۋە كۈلتۈرىنى ئۆزلەشتۈرۈش ھادىسىسىنى ئوتتۇرىغا چىقارغىنىدا، سوتسىيولوگىيە پېنىدىكى كۈلتۈرەل ئۈزۈكلۈك دەپ ئاتالغان ھادىسە ئەمەلىيلەشكەن بولىدۇ ۋە ئۇ مىللەتنىڭ مىللىي مەۋجۇدىيىتىدىن ئۈمىد ئۈزۈلگەن بولىدۇ. جۇڭگونىڭ 5000 يىللىق تارىخىغا، خۇسۇسەن مىللەتلەرنىڭ يۇغۇرۇلۇش ۋە يوقاش جەريانىغا نەزەر سالغىنىمىزدا، ئۇلارنىڭ ئۆزلۈك ۋە كىملىكىنى يوقىتىشىدىكى تۈپكى سەۋەبلەر ئۇرۇشتا يېڭىلىپ ئەل بولغانلىقى ۋە مەجبۇرىي شەكىلدە ئاسسىمىلە قىلىنغانلىقلىرىدىن باشقا، يەنە ئۆزلۈكىدىن ئاڭلىق ياكى ئاڭسىز شەكىلدە، مەسىلەن، سىيان بېرىنىڭكى ھېكايىسىنى بىلىمىز، كېيىنكى ۋاقىتتا تالقاشلار دەيدىغان، تۇغما دەيدىغان بىزنىڭ سىستېمىدىكىلەرنىڭ ئۆزىنىڭكىدىن ۋاز كەچكەنلىكىنى بىلىمىز. تىل ۋە كۈلتۈردىن ۋاز كېچىپ، ئورنىغا خەن تىلى ۋە كۈلتۈرىنى ئۆزلەشتۈرۈشى نەتىجىسىدە ئوتتۇرىغا چىققان. يۇقىرىدا قىسقىچە توختىلىنغان بېيجىڭدىكى ئىككىنچى ئەۋلاد ئۇيغۇر پەرزەنتلىرى ۋە سېرىق ئۇيغۇر رېئاللىقى كۆزىمىزنىڭ ئالدىدا داۋام قىلىۋاتقان ئېغىر دەرىجىدىكى كۈلتۈرەل ئۈزۈكلۈك مەسىلىسى بولۇپلا قالماستىن، تەھدىتنىڭ نەتىجىسىلا كۆرۈنۈپ تۇرىدۇ. بۇ نۇقتىدا كۈنىمىزدىكى ئۇيغۇر جەمئىيىتىگە قارايدىغان بولساق، خەن تىللىق ئۇيغۇرلاردا ئوتتۇرىغا چىقىپ، ئۇيغۇر تىللىق ئۇيغۇرلارنىڭ زىيالىي قاتلىمى ئارقىلىق ئاۋام تەبىقىسىگە قاراپ تېز سۈرئەتتە يېيىلىۋاتقان كۈلتۈرەل ئۈزۈكلۈكنىڭ پەرقلىق ۋارىيانتلىرى ئۇشبۇ مىللەتنىڭ سەرخىللىرى تەرىپىدىن دىققەت بىلەن كۆزىتىلمىسە بولمايدىغان بەزى يۈزلىنىش ۋە تەرەققىياتلارغا توختام دېمىسە بولمايدىغان بىر ھال ئالغان. ئەگەر ئۇيغۇرلارنىڭ سەرخىللىرى ۋە كىملىكى ھەم ئۆزلۈكىنىڭ پەرقىدە بولغانلار ئۆز ئەمەلىيىتى ئىسپاتى ئارقىلىق تېخىمۇ كۆپ ئاممىنى قايىل قىلىپ، ئاڭدىن قايتىشنىڭ ئالدىنى ئالمايدىغان بولسا، سېرىق ئۇيغۇرلارنىڭ بۈگۈنى، تەڭرىتاغ ئۇيغۇرلارنىڭ ئەتىسى بولۇشى قېچىپ بولمايدىغان ئاچچىق بىر ھەقىقەت. سەۋر-تاقەت بىلەن ئاڭلىدىڭلار. رەھمەت. ئابدۇرېشىت مۇئەللىمگە كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن سورايدىغان سوئاللىرىمىز ناھايىتى كۆپ. ئەمما ئابدۇرېشىت مۇئەللىم ئارام ئالدۇرماستىنلا سوئالىمىزنى باشلىساق. سورايدىغان سوئال بولسا، ئابدۇرېشىت مۇئەللىمنىڭكى ۋاقتىنى ئىشلەپ، ۋاقتىنى كۈلتۈرەل ئۈزۈكلۈك ھادىسە، تىللار، تىل مۇناسىۋەتلىرىنى سۆزلەپ ئۆتكەن كۆپتىن كۆپ رەھمەت. مېنىڭ سورايدىغان سوئالىم، بۇ يەردىن لېكسىيەڭىزدە پسىخولوگىيەلىك توسالغۇ دېگەن بىر گەپنى ئوتتۇرىغا قويدىڭىز، پسىخولوگىيەلىك توسالغۇ. بۇ پسىخولوگىيەلىك توسالغۇ قانداق شەكىللىنىدۇ؟ ئۇنىڭدىن ئاندىن يەنە سورايدىغان سوئالىم، ئاجىزلار توپى دېگەن ئۇقۇمنى بىز جەمئىيەتشۇناسلىق نۇقتىدىن قانداق چۈشىنىمىز؟ بۇنىڭ پسىخولوگىيەلىك توسالغۇ بىلەن مۇناسىۋىتى بارمۇ؟ جاۋابلاندىمۇ ئالدىنچە؟ رۇخسەتمۇ؟ ياخشى بىر سوئال سورىدىڭىز. ئالدىدا پسىخولوگىك توسالغۇ دېگەن نەرسە كۈلتۈرەل سەزگۈرلۈكى نىسپىي بولغانلاردىن تارتىپ، خۇسۇسەن ئۇيغۇر تىللىق ئۇيغۇرلاردا ئومۇمىي بولغان بىر ھادىسە. مەسىلەن، بىزنىڭ خەنزۇ تىلىنى بىر چەت ئەللىك، بىزنىڭ مەكتەپتە بىر مۇنچە رەڭگارەڭ چەت ئەللىكلەر بارغۇ. بەزىدە بىزنىڭ شۇ يەرگە كېلىپ چىقىدۇ. ئۇ مەيلى ياخشى ئۆلچەملىك سۆز. بىزنىڭ ئىشخانىدىكى بەزىدە كىرىپ كۆرمە. ئۇ چەت ئەللىك مەنجۇ. ۋە نېمە دېمەكچى دېگەن چاغدا، بىز بۇ يەردە ئۆزىمىزنىڭ خاسلىقىنى يوقاتماستىن، جۇڭگونىڭكى بۇ سوتسىيو كۈلتۈرەل پۈتۈنلىشىش جەريانىدا لاياقەتلىك بىر جۇڭگو گراژدانى بولۇشقا تىرىشىۋاتىمىز. لېكىن مەۋجۇت سىياسەت ياكى شۇ ئانتى مائارىپ سىياسىتىنىڭكى تاق كۈلتۈرچىلىكى، تاق تىلچىلىقى بىزنىڭ تىلىمىزنىڭ ۋە ياكى كۈلتۈرىمىزنىڭ ئۆزىنىڭ خاسلىقىنى ساقلىغان ئاساستا جۇڭگو گراژدانى بولۇپ ياشىشىمىزغا بۇ بوشلۇقنى راست قارايتتى. شۇڭا بۇ خىل بىر ئەگىشىش بىزدىكى بۇ خەنزۇ تىلىنى ۋە خەنزۇ كۈلتۈرىنى بىر ئەجنەبىي، بىر ھەتتا بىر زەنجىنىڭكى سەۋىيەسىگە ئۆگىنىشىمىزگە توساپ تۇرىدۇ، ئۆگىنىشىمىزنى توساپ تۇرىدۇ. چۈنكى بىز ئەنسىرەيمىز. مەن پۈتۈنلەي بېيجىڭلىقتەك سۆزلەپ كەتسەم خاپا بولىدۇ. ئۇ چاغدا مېنىڭكى تىلىم، كۈلتۈرۈم يوقاپ كەتمەمدۇ؟ بۇ ئەمەلىيەتتە بۇ مىنكاڭخەنلەر بىلەن مىنكاڭنىڭ ئارىسىدىكى توقۇنۇشنىڭ تەركىبى بۇ. مەسىلەن، بۇ مىنكاڭ دېگەن بالىلار، مىنكاڭخەن دېگەن بالىلارغا بەك ئامراق بولمىسا، ئۇلارنى تەنقىد قىلىپ ئاۋارە بولۇپ كەلمەيدۇ. خۇنەندىكى ئۇيغۇرلارمۇ بىلدىر، بىلدىر، بىلدىر خۇنەن شىۋىسى سۆزلىدى، ھېچبىرىڭلارنىڭ ئاچچىقىڭلار كەلمەيدىغۇ. لېكىن مانا مىنكاڭخەن بالىلار بىراز پەرقسىز قىلىۋېتىپ قالسا، مىنكاڭلارنىڭ ئاچچىقى كەلدى. نېمە دېگەن چاغدا، ئۇ ئۆزەمنىڭ تىلىغىمۇ، ئۆزەمنىڭ كۈلتۈرىگىمۇ ئانىڭغا ئوخشاش دەرىجىدە ئەھمىيەت بەرسە بولمامتى؟ چۈنكى بۇ يەردە بىر ئىككى چەمبەر بار. ئىككى كۈلتۈر. ئەمەلىيەتتە مىنكاڭخەن دېگەن گۇرۇپپا مەيەردە ياشايدۇ. شۇ بىز بۇنى بىر ياقا دەيمىز، بەنجىرە دەيمىز. شۇ مارژىنال گۇرۇپ دەيمىز. بۇ يەردە بولغاندىكىن بۇ ئىككىسى تەڭ تۇرۇشى كېرەك. كۆپىنچە ھاللاردا بۇ مۇنداق تۇرۇپ قالىدۇ. ماتېرىيال ئېغىر بېسىپ كېتىدۇ، مەيەردىكىنىڭ شۇنىڭدا ئاچچىقى كەپ قالىدۇ. سەن مېنىڭ كىشىلىكىمنى كۆتۈرۈپ يۈرگىن. مېنىڭ تەۋەمدىكى، مېنىڭ گۇرۇپپامغا ئەزا بىر شەخس. ئۇنداق بولغاندىكىن، مانىڭغا ئوخشاش ئەھمىيەت بېرىپ ئوتتۇرىدا تۇرمامسەن دېگەن بىر قايغۇدىن ئىبارەت. ئىككىنچى سوئالىڭىزغا ئاجىز گۇرۇپپا. بىزنىڭكى ئىجتىمائىي پەنچىرىدە ھەم چاپ كۆرۈۋالىدىغانلار كۆپچۇ. ئۇنىۋېرسال زىيالىي دەيمىز تۈگىدى. ئۇ 100 يىل، 500 يىل بۇرۇن بىر زىيالىي ھەم پەيلاسوپ، ھەم ئەدەبىياتچى، ھەم ئىلاھىياتچى، ھەم ھەمچى بولاتتى. ھازىرقى دەۋردە دېمەيمىز. چۈنكى ھازىرقى دەۋردە مەخسۇسلىشىش باشلىدى. ئوخشاش ئاسپىرانتلىقتا ئوقۇۋاتقان ئۇيغۇر بالىلار ئۇيغۇر تىلىنىڭ ھەممىسىنى تەتقىق قىلمايدىغۇ. يا توشقۇن تەتقىق قىلىدىغانلار، يا تەرجىمە تەتقىق قىلىدىغانلار، يا مۇنداق كۆپ قىسمى قەدىمكى ئۇيغۇر تىلىنى تەتقىق قىلىدۇ، ئاز بىر قىسمى چاغاتايچە تەتقىق قىلىدۇ، ئۇنى ئەڭ مول قىسمىنى. چۈنكى قانداق بولمىسۇن بۇ بار زاپاس، ئاز دەڭ. چۈنكى ئاسان. بىراز تەنقىد. ئاجىز گۇرۇپپا دېگەن بۇ سوتسىيولوگىيەنىڭكى ئاتالمىسى. ئاجىز گۇرۇپپا دېگەندە خەنزۇچە روشى چۈنتى. روشى چۈنتى دېگەن نېمە دېگەن چاغدا ئەڭ ئاددىيسى بىز ئېنىق مىسال بېرىشكە توغرا كەلسە، ئىچكىرىدىكى سەرگەردان بار. يېقىنقى كۈنلەردە بۇ ئاخباراتتىكى مېدىيادا دىققەت قىلغانمۇ، بۇ ماتەم ساتىدىغان بىلەن مۇناسىۋەتلىك جېدال مەسىلىسى. مەسىلەن، بۇلار ئاجىز گۇرۇپپا. بىزنىڭ يۇرتىمىزدىكى سانى بىلىنمەيدىغان ئاق چېكىدىغانلار، زەھەرلىك چېكىملىك چېكىدىغانلار، ئەيدىز كېسىلى گىرىپتار بولغانلار، ھەممىسى ئاجىز گۇرۇپپا. قىزلار ئاجىز گۇرۇپپا. جۇڭگوغا نىسبەتەن ئېيتىدىغان بولسا، ئاز سانلىق مىللەتلەر ئاجىز گۇرۇپپا. چۈنكى ئەركىن رىقابەتتە ۋە ئەركىن بولمىغان رىقابەتتە ئەركىن ۋە ياكى تەڭ ئۆزىنىڭ نېپىنى، نېسىۋىسىنى ئالالمايدۇ. بۇلار ئاجىز گۇرۇپپا. باشقا سوئاللار؟ مەن سىزنىڭكى شۇنداق ياخشى مۇنداق لېكسىيەنى بىزگە كۆرسەتكەنلىكىڭىز ئۈچۈن كۆپ تەشەككۈر ئېيتىمەن. مېنىڭ ئىككى سوئالىم بار. بىرىنچىسى، سىز بايا ئېيتىپ ئۆتتىڭىز، ئۇيغۇر جەمئىيىتىنى مۇنداق بىر قاتلامغا بۆلگەن چاغدا زىيالىيلار قاتلىمى، دېھقانلار قاتلىمى، ئاندىن مەسىلەن، شەھەرلەردىكى سودىگەرلەر، قول ھۈنەرۋەنلەر دەپ مۇشۇنداق بىر تۆت توپلارغا ئايرىمىز. ئەمدى سىز بايا دېدىڭىز، ماۋۇ، مەسىلەن، زىيالىيلارنى بۆلگەن چاغدىمۇ، زىيالىيلارنىڭكى دىنىي زىيالىيلار بىلەن ماۋۇ دىپلوملۇق، يەنى مۇنداق ئېيتقاندا، ئالىي مەكتەپ تەربىيەسى كۆرگەن زىيالىيلار دەپ مۇنداق ئايرىدۇق. ئەمدى راست دېگەندەك، ماۋۇ دىنىي زىيالىيلار بىلەن ئالىي مەكتەپتىكى پەننىي تەربىيە كۆرگەن زىيالىيلار ئارىسىدىكى دوستانە دىيالوگ ناھايىتى كەمچىل ياكى يوق دېيەرلىك. ئەمدى سىزنىڭچە بۇ خىل دىيالوگنى ياخشى مۇشۇنداق بىر دوستانە ئېلىپ بېرىشتا توسالغۇ بولۇۋاتقان نەرسە، بۇلارنىڭكى ياكى بولمىسا ئالىي مەكتەپ تەربىيەسى كۆرگەن زىيالىيلارنىڭكى ئۆزىنىڭكى ئىجتىمائىي ئاڭ ياكى قىممەت قارىشى بىلەن دىنىي زىيالىيلار ئوتتۇرىسىدىكى قىممەت قارىشى ياكى كۆز قاراش ئوتتۇرىسىدىكى پەرق، شۇ خىل پەرق بۇ خىل ھالەتنى كەلتۈرۈپ چىقارغان. ئەمدى بۇنى ياخشى ھەل قىلىشنىڭكى ئۈنۈملۈك چارىسى نېمە؟ ھەم ئىككىنچى سوئالىم، سىز ئەمدى بىر جەمئىيەتشۇناس بولۇش سۈپىتىڭىز بىلەن جەمئىيەتتىكى ناھايىتى ئۆتكۈر مەسىلىنى ياكى بولمىسا مۇشۇ جەمئىيەتتە كۆرگەن مەسىلىنى تېپىپ چىقىپسىز. ئەمدى يەنە بىرسى، مۇشۇنىڭغا چوقۇم جاۋاب تاپالايمەن دەپ ئېيتالايمەن. سىزنىڭچە ئەمدى ئەڭ ياخشى مۇشۇ بولغان ياخشى جاۋاب نېمە؟ بۇ مەسىلەن، ھازىرقى تىل، مۇشۇ كۈلتۈردىكى ئۈزۈكلۈك مەسىلىسى. ھەم بۇنى ھەل قىلىشتىكى ئەڭ ياخشى چارە تەدبىرلەر قايسى؟ رەھمەت. سوئالىڭىزنى يىغىنچاقلىغان چاغدا مېنىڭ بۇ سوئالىم بار. سىزگە، سىزنى ئېستېتىك گۈزەل قاراشلىرىڭلار بىئارام قىلمىغان بولسا، نۇرغۇن مەسىلىلەر بار. ۋە مېنىڭ بۇ شەكلىم بىزنىڭكى ئانا تۇغقاندىن تارتىپ، قەلەم تەۋرىتىۋاتقان ياكى سەھىپىلەردىن تارتىپ كەتمەن چاپىدىغانلار ئىچىدە ئۇلارنى بىئارام قىلمىغاندا نۇرغۇن مەسىلىلەر بار. ئىككى سوئال بىر-بىرسى بىلەن ئىنتايىن يېقىن ئالاقىدار. بىزنىڭ جەمئىيەت پارچىلىنىۋاتقان جەمئىيەتچۇ. گۇرۇپپىلار. بىز ئىجتىمائىي گۇرۇپپا دەيمىز جەمئىيەتشۇناسلىقتا. ئەگەر جەمئىيەتشۇناسلىقنىڭكى ئىجتىمائىي گۇرۇپپا ئاتالغۇسى بويىچە ئايرىغان چېغىمىزدا، زىيالىينىڭ ئىچىدىن يالغۇز ئىككى، ئۈچ ئەمەس، نۇرغۇن گۇرۇپپا چىقىشى مۇمكىن. ۋە ئۇيغۇرلاردا خەلقئارا سەۋىيەدىكى ئاتالغۇلارغا باقتۇرىدىغان زىيالىي بارلىقىغا ۋە ياكى زىيالىيلارنىڭ بارلىقىغا ئانچە ئىشەنمەيمەن. بار، سان بەك ئاز. بىزدە ئەقلىيەت كۆپ. شۇڭا دىپلوملۇقلار دېگەن گەپنى ئىشلىتىشنى بەكرەك ياخشى كۆرىمەن. ئەمدى ئۆلىمالار تەبىقىسىگە قارىغان چېغىمىزدا 94-يىلدىن كېيىن بىزنىڭ يۇرتىمىزدا دىنىي تەلىم-تەربىيە ۋە ياكى دىن تەتقىقاتى دېگەن نەرسە ئاساسەن تۇرغۇن، چېكىنىش، يوقىلىش يۆنىلىشىگە كىردى. شۇڭا بىزنىڭكى بۇ زىيالىي قاتلىمىغا قارىغان چېغىمىزدا زىيالىيلارنىڭكى كۆپ، مۇتلەق كۆپ قىسمى ۋە ياكى دىپلوملۇقلارنىڭ مۇتلەق كۆپ قىسمىدا سەۋەبنى ئۆزىدىن ئەمەس، سەۋەبنى باشقىلاردىن ئىزدەيدىغان، كۆپىنچە ھۆكۈمەتكە ۋە ياكى يېتەكچى جەمئىيەتكە لۆڭگە قويىدىغان بىر خاھىش بار. بۇ خاھىش ئۇلارنىڭكى ئۆزىنىڭ ھېلىقى كەمچىلىكىنى ھېلىقى قانۇنلۇق كۆرسىتىشكە تىرىشىشتىن باشقا نەرسە ئەمەس. ئېتىراپ قىلىش كېرەك زىيالىي. بىزنىڭكى نۇرغۇن پارتىيە ئەزالىرى بار. بۇلار ھايات ۋاقتىدا ھەقىقەتەن كوممۇنىست پارتىيەنى ئالدايدۇ. پېنسىيەگە چىققاندىن كېيىن ئاللا تائالانى ئالداشقا تىرىشىدۇ. بۇ بىر ھەقىقەت. نېمە دېگەن چاغدا بەزى نەرسىلەر بار. جۇڭگودا مۇسۇلمان مىللەت يالغۇز بىز ئەمەس. مۇنداقلار بار، سادالار بار، باشقا مىللەتلەر بار. باشقا مىللەتلەرنى ئۆگىنىپ بېقىش كېرەك. باشقا مىللەتلەر بىلەن دىيالوگ قىلىش كېرەك. ھەم بىزنىڭكى دىپلوملۇقلارنىڭ ئەڭ چوڭ ئاجىزلىقى ئۆزىدىن باشقىلار بىلەن، ئۆزىنىڭ ياشداشلىرى، ساۋاقداشلىرىدىن باشقىلار بىلەن دىيالوگ قىلىشنى خالىمايدۇ. بىر، ئىككىنچىسى، ئۆزىنىڭ ئىچىدىن چىققان، ئۆزىدىن بىراز بىلىملىكنى ئېتىراپ قىلىپ، قوبۇل قىلىپ مېڭىشنى خالىمايدۇ. مېنىڭ يېشىم كىچىك بولغانلىقى ئۈچۈن مەن چوقۇم ۋە ئۆزۈمنىڭ سەۋىيەسىز ئىنتايىن بۈيۈك ئەقلىيەت بىلىشىگە دائىما سالاملىشىشىم كېرەك. ئۇ نېمە دېسە، خوش، خوش دېيىشىمىز كېرەك بىزنىڭچە. لېكىن بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ سۆزىدە، ماقال تەمسىلىدە شۇ بار. ئەقىل ياشتا ئەمەس، باشتا. بىز تەبىئىيچە ياشقا ھۆرمەت قىلىمىز. بىزدە يەنە بىر سۆز بار. ساقىلىڭنىڭ ھۆرمىتى ئۈچۈن بولسىمۇ. بىز يەنە ساقال. ئىككىنچى سوئالىمىز، قانداق قىلىش كېرەك دېگەن سوئال، ھەر ھالدا مەسىلىلەر، تېپىلدى، مەسىلىلەرنى ھەل قىلىشنىڭ يولى. بىزنىڭ مەسىلىلەرنى ھەل قىلىشنىڭ يولى بەك تەس. خۇددى مەسىلەن، ئۇيغۇر تىلىدا ئوقۇيدىغان، ئۇيغۇر تىلى تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىدىغان زىيالىيلار ئىنتايىن كۆپ. لېكىن ئۇيغۇر تىلىنىڭ ھېچقانداق مەسىلىسى ھەل بولمىغان. ۋە بۇ جەمئىيەتتىكىلەر 10 يىلدا بىر ئىملا لۇغىتى تۈزۈشتىن باشقا ئىش قىلمايدۇ. ھېچقانداق بىر مەدەنىي مىللەتنىڭ ئىملاسى 10 يىلدا، 20 يىلدا بىر ئۆزگەرتىلىدۇ. 100 يىللارچە ئۆزگەرمەيدۇ بەزى ئىملا. قالغان مەسىلىلەرگە ئوخشاش نۇقتىدىن قارىغان چېغىمىزدا، مەسىلەن، بىزنىڭ نۇرغۇن ئىجتىمائىي مەسىلىلەر. ئىجتىمائىي مەسىلىلەرنى يالغۇز جەمئىيەتشۇناسلار توغرا دىياگنوز قويۇپ، توغرا تەكلىپ، لايىھەلەرنى بېرىشى مۇمكىن. خۇددى بىمارنى بۈگۈن تېبابەتتىكى مېدىتسىنا ئوقۇغانلار دىياگنوز قويۇپ، ئۇنىڭغا يا جۇڭگوچە تېبابەت ياكى غەربچە تېبابەت ياكى ئۇيغۇرچە، موڭغۇلچە، تىبەتچىدىن داۋا ئىزدىگەن گەپ بار. شۇڭا بىزنىڭكى مەسىلىلەرنى ھەل قىلىشنىڭ يوللىرى نەدە دېگەن چاغدا، ئالدى بىلەن دىپلوملۇقلاردا بىر كۈلتۈرەل سەزگۈرلۈك ۋە چەكسىز تۇيغۇسى پەيدا بولۇش ۋە ئۆزىنى تونۇشنى فورمىلاشتۇرۇش. ئادەم مەسئۇلىيىتىنى بىلگەن چاغدا مەسئۇلىيىتىنى بىلىدۇ. مەسئۇلىيەتنى بىلگەن چاغدا مەجبۇرىيەت ئۆزلۈكىدە ئوتتۇرىغا چىقىدۇ. ھازىر بىزدە ئۆزىمىزنى بىلمەيمىز، ئۆزگىنى بىلمەيمىز. ۋە بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىش كېرەك دېگەن چاغدا، ساھەدىكىلەر ئۆزىنىڭ ساھەسىدە چوڭقۇردىن تەتقىقات ئېلىپ بېرىش كېرەك ۋە ئۆزىنىڭ ساھەسىدىكى مەسىلىلەرنى يېشىشكە تىرىشىش كېرەك. ۋە ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى نېمە دېگەن چاغدا زىيالىيلار ئارىسىدا ئۆزئارا ئېتىراپ بولۇش كېرەك. مەسىلەن، باشقا مىللەتنىڭكى زىيالىيلىرىغا كۆرسەتكەن ھۆرمەت ئۆزىنىڭكى مىللىتىنىڭكى يا خۇددى باشتا مەن بىر مىسال بەردىمغۇ، باشقا مىللەتنىڭ تىلىنى شۇ قەدەر ئۆلچەملىك سۆزلەشكە ئېنېرگىيەڭىزنى سەرپ قىلغان يەردە ئۆزىڭىزنىڭكى ئوخشاش ئېنېرگىيە سەرپ قىلسىڭىز، ئۇ چاغدا نورمال مەسىلىلەر. ئەسسالامۇئەلەيكۇم. بىرىنچى سورىماقچى بولغىنىم، ھازىر جەمئىيىتىمىزدە ئۇيغۇر تىلىنى ئەمدى، مەسىلەن، چەت ئەللەردە ئىشلەتمەيدۇ. ھازىر دۇنيادا ئېقىۋاتقان تىللار ئىنگلىز تىلى، خەنزۇ تىلى دېگەندەك چوڭ تىللار ئاساسلىق ھەر خىل ئىشلاردا، ھەممە چوڭ ئىشلارنى قىلىش ئۇسۇلى قوللىنىلىۋاتىدۇ. بىز شۇلارنى كۆرۈۋاتىمىز. ئەمدى ئويلاپ باقساق، بىزنىڭكى ئۇيغۇر تىلىمىز پەقەت شىنجاڭ رايونىدا پەقەت ئۇيغۇرلار بار يەردە ئازراق قوللىنىدىغان بىلەن، بۇ يەرگە ئانچە بەك ئەمدى دۇنيا نىسبىتەن تۈزۈك رولى يوقكەن. زادى بىز ئۇيغۇر تىلىنى ئۆگەنسەك قانداق پايدىسى بار؟ زادى ئۇيغۇر تىلىنى ئۆگەنسەك، زادى بىزنى كەلگۈسىمىزدە زادى دۇنيادا چوڭ ئىشلار تەۋرەتكە بولامدۇ ياكى بىز مانا شۇ دۇنيادا ئېقىۋاتقان نەرسىلەرنى بىلىش ئارقىلىق شۇنىڭدىن پايدىلىنىپ چوڭ ئىشلارنى قىلالايمىز؟ شۇ ئۇيغۇر تىلىنىڭكى زادى يەنە بىر تەرەپ قىلىپ ئۆگەنسەك، قانداق بىر نەتىجە قولغا كېلىدۇ، بىزگە قانداق بىر چوڭراق پايدا بېرىدۇ؟ سىزدىن مەن بىر قايتىدىن سوئال سورىسام بولامدۇ؟ ئانىڭىزنى ياخشى كۆرەمسىز؟ ياخشى كۆرىمەن. ئۇنداق ئانىڭىزنىڭ تىلىنىچۇ؟ ئانامنىڭ تىلىنى مەن ياخشى كۆرىمەن. پايدا ئۈچۈن ياخشى كۆرەمسىز ياكى زىيان ئۈچۈن؟ شۇنى ئويلىسىڭىزلا يېشىلىسىز. ئۇنداق مەن داۋام قىلاي. كۆپىنچە ۋاقىتتا مەن ئاشۇنداق بۇزۇق ئۇچۇر يازغان ۋە ياكى مەن ئۇيغۇرچە گەپلەشسەم ئارىلاشتۇرۇۋەتكەنگە شۇ نېمە پايدىسى بار؟ چوقۇم ھەر كىم ئانىسىنى ياخشى كۆرىدۇ. ئانىسىنى ياخشى كۆرمەيدىغان ئىنسان دېگەن شۇ. لېكىن بىزنىڭ يەنە بىر ئىززەت بىر قىلمىشىمىز بار. تىللىغان چاغدا ئانىسىنى تىللايمىز. بۇ بىر ئويلىشىپ باقىدىغان ئىش. سەن ئۇنىڭ ئانىسىنى تىللىغان چېغىڭدا ئۇمۇ سېنىڭ ئاناڭنى. نەگە بارىسەن؟ نەتىجە نەدە بار؟ ئەگەر سىز مۇشۇنداق پراگماتىست ئىقتىساد دېگەن بىلەن ھەم پايدا نۇقتىسىدىن قارىغان چېغىڭىزدا، بىر باشقىچە يوق. خەنزۇچە ئۆگەنسىڭىز نېمە پايدىسى بار؟ مەسىلەن، شىنجاڭدا خەنزۇچە ئۆگەنسە ئىش تېپىشقا بولىدۇ. نۇرغۇن ئاز سانلىق مىللەت بار، خەنزۇچىنى، خەنزۇ تىلى ياخشى سۆزلەيدۇ، يەنىلا نامرات دەيسىز. بۇ بىر باھانە شۇ. چوقۇم كۆپ تىللىق بولۇش كېرەك. بىزنىڭ رايونىمىزدا بۇ كۆپ تىللىق بولۇش ئەنئەنىسى بار. چاغاتايچە دەيدۇ دېگەن گېپى شۇ. بىزنىڭ زىيالىيلىرىمىز ئەڭ ئاز ئىككى تىل بىلەتتىغۇ، ئەرەبچە، فارسچە ۋە ئۆزىنىڭ ئانا تىلى. لېكىن ئۇلارنى نېمىگە، نېمە قىلىمىز، نېمىگە پايدىسى بار؟ ئەمدى ئىككىنچى بىر مەسىلە، ئۇيغۇر تىلىنى ئىستېمال قىلىدىغانلارنىڭ سانى بۇ يىل ئېلان قىلىنغان دۆلەتنىڭ ئالتىنچى قېتىملىق نوپۇس ئىستاتىستىكىسىدا 10 مىليون 900 مىڭ ئەتراپىدا دەيمەن، جۇڭگودىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسى. ۋە بىز ئوتتۇرا ئاسىيادىكىنى ھېسابلىغان چېغىمىزدا، قازاقىستان، قىرغىزىستان، تۈركمەنىستان ۋە كېيىن تۈركىيەنىڭكى باش باكانى ھاياجان 300 مىڭ ئۇيغۇر بار دېدىغۇ. ۋە مۇشۇلارنى قارىغان چېغىمىزدا بىزنىڭ نوپۇسىمىز غەيرىي رەسمىي بەلكى 15-16 كېتىشى مۇمكىن. ۋە بۇنى قويۇپ تۇرۇڭ. سىزنىڭكى تىلىڭىز بىلەن 95% يېقىن ئوخشاپ كېتىدىغان 30 مىليونغا يېقىن ئۆزبەك بار. ئەگەر بۇ تىلنى ئىشلەتسەك نېمە بولىدۇ دېسىڭىز، مۇشۇ تىلنى ياخشى سۆزلىيەلىسىڭىز، سىز ئوتتۇرا ئاسىيادىكى بەش جۇمھۇرىيەتتىن تارتىپ بالقاندىكىگە بارسىڭىز، نۇرغۇن خەقنىڭ تىلىنى 4-5 ئايدا ئۆگىنىپ، ئۇ يەردە ئىش تاپالايسىز. سىز ئۇيغۇر تىلى كەسپىدە ئوقۇيسىز؟ ياق. قايسى كەسىپتە ئوقۇيسىز؟ يۇگا. ئىسمىڭىز نېمە؟ ئىسمىم ئۇلغاش. ئوبۇلقاسىم. يۇگا دەيدىغان كەسىپ يوق. مەن ئۆتكەن مەكتەپ شۇ جۇڭنەن ماياقتا چاشقان ئۇنىۋېرسىتېتى، لېكىن بىزنىڭ كەسىپ يوق. بىز مەشەگە تەييارلىقتا ئوقۇشقا يەنە خەنزۇ ئۆگىنىمىز. ھازىر شۇ 2 يىل ۋاقتىمنى ئىسراپ قىلىپ ئولتۇرۇپتىمەن دېسىڭىز بولدى، كەسىپسىز ھازىر. چۈنكى بۇ ئىنتايىن بىر كۈلكىلىك ئىشچۇ، 80-يىللاردا خەنزۇ بەك ئومۇملاشقان چاغدا 2 يىل ئوقۇسا بولاتتى دېيەرلىك. ھازىر 2 يىلنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى يوق، بالىلار چوڭ بولۇپ كەتتى. ئۇنىۋېرسىتېتقا كىرگەن چاغدا ئۇ مەكتەپتىكى ساۋاقداشلىرىدىن 2 يىل كېيىن ئۇنىۋېرسىتېتقا كىردى ۋە پۈتتۈرگەن چاغدا 2 يىل ئارقىدا قېلىپ، يەنى خەنزۇچىدىكى ھوخۇ دېگەندىن كېيىن ئارقىدا قالغاندىن باشقا قالاق دېگەنمەن. ۋە بۇ شەكىلدە خەقنىڭ كەينىدىن ماڭىدىغان گەپ. ئوخشاشلا ئۇيغۇر تىلىنى ئوقۇغانلارمۇ ئۆزىنىڭ ئانا تىلىنى 5 يىل ئوقۇيدىغۇ. بۇ مەكتەپتە نۇرغۇن ئانا تىلىدا ئوقۇيدىغانلار 4 يىل كېتىدۇ. بەشىنچى يىلى تويغا تەييارلىق. ۋە نەدىن كەلدى بۇ تېما؟ ھە. سىز مۇشۇ تىلنى بىلسىڭىز، چۈنكى سىز تولۇقچىلىك ئۇيغۇرچە، يەنى ئۇيغۇر تىللىق ئۇيغۇر، نىڭكاڭ دېگەن گۇرۇپپىدىن. ۋە بۇ تىلنى ئۇقۇۋالسىڭىز، باشقا تىلنى تېز ئۆگىنەلەيسىز. چۈنكى سىز ئانىڭىزنىڭ تىلىدا مەكتەپكە كىرگۈچىلىك سۆزلىدىڭىز. بۇ تۈپەيلى مۇشۇ تىلنى ياخشى بىلسىڭىز، قالغان تىللارنى ياخشى بىلەلەيسىز. ۋە بۇ باشقا تىلنى ياخشى بىلگەنلىكىڭىز ئۈچۈن چوقۇم سىزنىڭ ئىقتىسادىڭىزنىڭ پايدىسى بولىدۇ، ئۆزىڭىزنىڭ كۈلتۈرەل، ھەممە نەرسىنى ماددا دەپ ئويلىماسلىق كېرەكچۇ، مەنىۋى تەرىپىنى ئويلاش كېرەك. مەنىۋى تەرىپىنى ئويلىغان چېغىڭىزدا سىز قانچە كۆپ تىل بىلسىڭىز، مەنىۋى بايلىقىڭىز ئېشىپ بارىدۇ ۋە پسىخىك توقۇنۇشتىن ئۇزاق تۇرىسىز. ئاز تىل بىلگەنلەرنىڭكى نۇرغۇن مەسىلىلەر بىلەن تۇرۇپ قالىشى، كۆپ تىل بىلسىڭىز، ماۋۇ تىلنىڭكىنى ھەل قىلالمىسىڭىز، ئاۋۇ تىلنىڭكىنى ھەل قىلالايسىز. ياردەم. شۇڭا ھېلىقى ئانا تىل مەسىلىسى يالغۇز ئىش تېپىش ياكى ئىقتىسادىي مەنپەئەت نۇقتىسىدىن ئويلىماسلىق كېرەك. بىردە، يەنە بىرسى سىزنىڭ كىملىكىڭىزنى تېخىچە ئۇيغۇر دەپ يېزىڭ. شۇنداقمۇ؟ كامپانىيىمىزدا دەپ يازمىغانسىز. ئۇنداق بولغاندىكىن چوقۇم سىز بۇ بىلەن تەۋە بولغان ئىكەنسىز، بۇ تەۋەلىكىڭىزنى مۇشۇ ئىپادىلەيدىغان نەرسىنىڭ بىرسى، بىز باشتا دېگىنىمىز تىل. ئاشۇ تىلنى بىلسىڭىز، شۇ مىللەتكە مەنسۇپ بولالايسىز. مەسىلەن، خۇنەندىكى ئۇيغۇرلار پەقەتلا سىياسىي مەنىدە ئۇيغۇر. قالغان ھېچقانداق ئىجتىمائىي، كۈلتۈرەل، تەۋەلىك، ئۆزلۈك، كىملىك نۇقتىسىدا ئۇيغۇر ئەمەس. ھەرھالدا مۇشۇنچىلىك كەلدى. سىز بايامقى مەدەنىيەت ئىنقىلابىدا قەدىملىك، قۇرۇلۇشلۇق بولىدۇ، ئەرەب ئايرىلغان. لېكىن سىز بىر نەرسىنى، مېنىڭ خىيالىمدا دېمىدىڭىز. تۈركىيەدىكى مەسىلەن ئۇيغۇرلار بەك جىق ئۇ يەردە. ئاندىن كېيىن شۇ يەردە بولغان بالىلار تۈركىيلىق بولۇپ، تۈرك تىللىق بولۇپ چىقىدۇ. ئۇنداق ئىكەن، سىزچە سىزنىڭ دېمەك ئىستىكىڭىز تۈرك تىللىق بولۇپ چوڭ بولۇشتا سىڭىپ كەتسە مەيلى دەپ قارىمىڭىزمۇ ياكى ئۇلار بەك تۈرك تىلى ئۇيغۇرچە مەدەنىيەت ساقلاپ قالغىلى بولىدۇ؟ بىز پەقەت ھادىسىگە كۈلتۈر نۇقتىسىدىن قاراپ، كۈلتۈر نۇقتىسىدىن قارىغان چېغىمىزدا ئۇ يەردىكى تىل ئىچىدە ئۇ يوقاپ كەتكەن تەقدىردىمۇ ئۆزىنىڭ كۈلتۈرەل مەنسۇپلۇقىنى يوقاتىدۇ. لېكىن جىق ئائىلىلەر يوقاتقان ئائىلىلەر جىق. ئۇلار بىراق تۈركچە كۆپىنچە بار. ئۇيغۇرچە ئۆيگە كىرسىڭىز تۈرك، بىراق تۈركچە كىيىم، تۈركچە تاماق، بالىلار ئۆيدە تۈركچە تاماق، ئۇيغۇرچە. ئۇلار شالۋار كىيەمدىكەن؟ ياق. ئۇنداق بولسا تۈركچە كىيىمدۇ. سىزنىڭ كىيگىنىڭىز نەچچە كىيدىڭىز؟ بۇنى سورىمايسىز. ئۇلار كىيگىنى سىزگە ئوخشاش كىيىم. بۇنى بىز ئادەتتە پوپۇليار دەيمىزچۇ، تاجۇڭ. بۇ پوپۇليار دېگەن نەرسە ھازىر دۇنيادا ئورتاق بولۇپ كەتكەن مەدەنىيەتنىڭ ئىپادىسى. مەن مانا كىيىۋالسام بۇ ئۇيغۇرمۇ؟ مەن بۇنى مۇمكىن دەرىجىدە ئۆزۈمنىڭ كۈلتۈرىگە يۇغۇرۇشقا تىرىشىمەن. ئۇنداقتا سىزنىڭ قاتمىغان سەۋەبى ئۇلار بۇنداق بەك كۈلتۈرىنى يوقاتمىدى دېگەندەك. كۈلتۈرىنى يوقاتمىدى، مانا ئۈچ گۇرۇپپىدىكىدەك كەسكىن ئەمەس. مانا ئۈچ گۇرۇپپىدا تامامەن بۇ مەنسۇبىيەتتىن ئۇزاقلىشىدۇ. ئاندىن قانداق بولىدۇ دېسىڭىز، بەلكى چۈنكى بۇ يەردە بىر ئورتاقلىق بار. 50% ۋە ياكى 60%، بەلكىم ئۇنىڭدىن يۇقىرى بولۇشى مۇمكىن. ئۇنىڭدا ئەگەر قايتىپ كەلمەكچى بولسىڭىز، سىزنىڭ قايتىپ كېلەلەيسىز، مانا قايتىپ كېلەلمەيسىز. مەسىلەن، ئىسىملار بار. مەسىلەن، بەزى ئىسىملارنى ئۈچ خەتلىككە ئەكەلگىلى تۇرىدۇ. مەسىلەن، قادىرجان دېگەن ئىسىملار بەزى يەردە خادىرجان بولۇپ چىقىدۇ. تەڭرىدە خادىر دېگەن فامىلە بار. مەسىلەن، بۇنى سىز كېيىن، 50-60 يىلدىن كېيىن مۇشۇ ئىسىمنى كەينىگە ياندۇرالامسىز؟ ياندۇرالمايسىز. ئوخشاشلا كۈلتۈردە بەزى نەرسىلەرنى ياندۇرۇپ كەلگەن. مەسىلەن، سىز تۈركلىشىپ كەتتى دېگەن چېغىڭىزدا، ئاشۇ مەسىلەن، شالۋارنى كىيگەن بولسا، ئەمەلىيەتتە شالۋار بىزدە باركەن، سابىت قالغاندىن كېيىن قوشاقلىرىنى ئوقۇسىڭىز، شالۋار بىزدە باركەن، ئىشتانلارنى نېمە بىلەن كىيىدىغان، ئۇنىسى ئېلىكەن، ھازىر. ئۇنى كىيگەن بولسا، ئۇ، مەسىلەن، قازاقىستان قازاقلىشىپ كەتتى دېگەن چېغىمىزدا بېشىغا قالپاق بىلەن قازاقچە نەرسىنى كىيىپ، بەش بارماقنى يېسە، ئۇ چاغ. ئۇنداق. لېكىن بۇ ئارىلىق نېمە دېگەن چاغدا بۇ تۈرك تىلىدا ئۆتۈشمە بار. كىرىدۇ، چىقىدۇ. مانا، مەن دېگەن بۇ ئۈچ گۇرۇپپا، رۇس تىللىق، خەن تىللىق، ئەرەب ئۇيغۇر تىللىق دەپ كىرىدۇ، چىقالمايدۇ. فرانسىيە بىلەن رومان ئىتتىپاقى، كورېيە ئەرەب جانلىرى بار. ئادەتتە بىز ئەرەب دەپ ئىشلىتىمىز. بۇنى ئەرەبچە دېگەن چاغ سىز چۈشىنەمسىز؟ ئەرەبچە چۈشىنىشكەن. مەن تىلىمنىڭكى ئويناق ئىپادىلەش ئۈچۈن تېخىمۇ كۆپ بولۇشىنى خالىدىم. يا سىز ئەدەپكە كەلسىڭىز، ھازىرقى بۇ تەھرىرلەرنى سىزدىن ماڭغان بولسىڭىز، چوقۇم ئىملالىرىدا بولۇشى كېرەك. چوقۇم ئۇ دېگەن ئۇيغۇرچە بولۇشى كېرەك. يا ئەدەپكە كەلگەنچە چۈشىنەمسىز، چۈشەنمەمسىز؟ سىز مېنىڭ ماقالىلىرىمنى ئوقۇسىڭىز، بۇ ھازىرقى مەۋجۇت ئۇيغۇرچىدىن خېلى پەرقلىق. مەسىلەن، گۈلنار تەرجىمە قەتئىي مېنىڭ ماقالىمنى باسمايدۇ. ئۇيغۇرچە ئەمەس. نېمە دېسە، دېيەلمەيدۇ. بەزى خۇدانى ئۇنتۇپ، بۇ تۈركچە دېسە، تۈركچە بىلەمسەن؟ ئۇنىڭ دېگىنى تۈركىيە تۈركچىسى. تۈركىيە تۈركچىسىنى شۇنداق بىلمەيدۇ. ئۆزى ئاشۇنىڭ بىلەن سوراپ تۇرىدۇ، تۈركىيەدە ئۇيغۇر دەيدۇ. مەسىلەن، كۈنىمىزدە دېگەن گەپنى ئىشلەتسەم بولدى، بۈگۈنكى. كۈنىمىز دېگەن گەپ بارمۇ يوقمۇ ئۇيغۇرچىدا؟ بار. كۈنىمىزدە دېسە كۈن چىقامدۇ، چىقمامدۇ؟ مەسىلەن، مەن بۈگۈن چاغداش دېگەن گەپنى ئىشلەتتىم. چاغ دېگەن گەپ بارمۇ يوقمۇ؟ ساۋاقداش، داش، تاش يوق، بارمۇ يوقمۇ؟ نېمىشقا ئىشلەتمەيمىز؟ ئۇنداق تۈركچە دەيلى. ئانا دېگەن ئوبدان بار. بىز ئۇنى ئۇدەي كەلدۇقمۇ؟ 95-يىلى مەن تەرجىمە ئىدارىسىدە خىزمەت چۈشكەن چاغدا ئاھالىلەر سالاھىيەت گۇۋاھنامىسى ئۇزۇن پالاستىككە يېزىلىپ چۈشۈرۈلگەن. مەن كىملىك دەپ يازسام، دەسلەپتە دىكتورنىڭ ناھايىتى قوشۇلۇپ كېتىپ، نېمە دېگەن ياخشى گەپ. كېيىن بىرسى كېلىپ، تەرجىماننىڭ بىرسى، بۇ تۈركچىلىك دەپ، ئېلىپ باشلاپ، چۆرۈلدەپ، شۇنداق سەن بۇنىڭ سۆزىنى ئېكىلىپ بولدى. نەدىن ئېكىلىپ، سەن مۇشۇ تۈركۈمدىن ئېكىلىپسەن. ھەي، ئۇيغۇر تىلىنى سەن بىلىسەن بەلكىم. كىم دېگەن سۆز بارمۇ يوقمۇ؟ بار. لىق، لۈك، لۈك. سۆز ياسامدۇ، ياسىمامدۇ؟ ياسامدا دېگەن سۆز. ئاغزىڭ بىر سائەت تۈركىيەنىڭ دەپ قالغان ئۇچۇرلارنى جىجىپ بوياپ قويۇپ. سەن بويىساڭ بويا. مەن مۇشۇنداق يازدىم. مۇشۇنداق تەرجىمە قىلدىم. بىر مەسىلە ئۆزىمىزنىڭ ئىچىدە بىر قوپۇرماشلار بار شۇ. توغرا تەرجىمانلىق قىلمايمەن. نېمە دېگەنچە، نۇرغۇن نەرسە ئۆزىمىزنىڭ تىلىدا بار، بۇ قېرىنداش تىللار ئىچىدە كېلىپ چىقىش، ھەتتا لېكسىكا، لېكسىكولوگىيە ئوقۇغان بولساڭلار، بىز ئوقۇغان چاغدا ئابدۇرېشىت مۇئەللىمنىڭمۇ بىرەيلەننىڭ ئىشلىتىلەتتى. يات تىللاردىن سۆز قوبۇل قىلىش ئۆزىمىزنىڭكى بولمىغان نەرسە. بىرىنچىسى قېرىنداش تىللاردىن ئىزدەش. ۋە بۇ پىرىنسىپنى بىزنىڭكى ۋە تېبىئىي قانۇن. باشقا يات تىلدىكى مىللەتلەرنىڭكى كۈلتۈر خاسلىقىنى قوبۇل قىلىش ئارىسىدا ھەممەيلەن ئېنىق بولۇپ، مېدىيا يەنى باشقا كۈلتۈرلەرنىڭكى فىلىملىرىنى كۆرۈش، ناخشا ئۇسسۇللىرىنى ئاڭلاش. مەسىلەن، بىر مەزگىل ئېيتقان چاغدا مەن كىچىكلىكىمدە ئۇيغۇرلارغا خىتاي، ھىندىستاننىڭ كىنولىرىنى كۆرۈش ئادىتى بولغان. شۇ ۋاقىتتا ھەتتا توي بولغان قىزلار ھىندىستانچە توي كىيىم كىيىدىغان ھەمدە ياسىنىش كۆرۈنۈشلىرىنى ھىندىستانچە قىلغان كۆرۈش ئەينى. ئانىڭدىن كېيىن بىر مەزگىل كورېيەنىڭ فىلىملىرى مودا بولدى. ئاندىن ياشلىرىمىزدا ئومۇميۈزلۈك ھازىر قەدەر ساۋاق داۋاملىق قىلىۋاتىدۇ. كورېيە ئۇسسۇلى كىيىنىدىغان يەردە شۇ مەدەنىيەت. ھازىر پولات ئەلەمدار. ئەمدى كېيىنكى كەلگەن چاغدا ئاشۇ مودا، ئاشۇ مودا قىلىۋاتىدۇ. مۇشۇنىڭغا سورايدىغان سوئالىم، ئاشۇ يات كۈلتۈرلەرنىڭكى خاسلىقى بىلەن ئۇچرىشىش بىزنىڭكى كۈلتۈرەل خاسلىقىمىزغا تەسىر كۆرسىتەمدۇ يا تەسىر كۆرسىتىش، قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بىز ئاشۇ يات كۈلتۈرلەرگە شۇ تەسىر كۆرسىتىش يولىدا قانداق مۇئامىلە قىلساق توغرا مۇئامىلە قىلغان بولىدۇ؟ بۇ ھېلىقى باشقا كۈلتۈرلەر بىلەن ئۇچرىشىش ھۇزۇرلىنىش ياكى نېمە تەبىئەتتە، بەزى شەخسىي. ئەمدى بۇ يەردە ئۇ كۆرگەن نەرسىنى دوراپ ئۆزىنىڭ قىلىۋېلىش بىر تەرەپتىن ئاجىزلىق ياكى ئاشلىق. يەنى ئۇيغۇرلار بۇ سەنئەتخۇمار دەيمىزمۇ، ھەقىقەتەن 12 مۇقامنى مەن مۇشۇ ئۇيغۇر تەتقىق قىلىدىغان بەزىلەر ئۇيغۇرلارنى تېررورىست دېگەن مىللەتلىكە شەخسىي دەيمىزمۇ، 13 مۇقامنى كۆرەپ بېقىڭ. بۇ مىللەتنىڭ قەنداق ئۇرۇشقاق بار. بىر ئۇر، چاپ، قىساسا دەيدىغان بىر كۆرۈنەلمەيدۇ. ھەم بىزنىڭكى نېمىمىزدە نېمە دېگەن چاغدا، مىللەتنىڭكى ياشىغان جۇغراپىيىسى، كۈلتۈردە بۇ خۇش ئاۋازلىق سەنئەت. چۈنكى قوزۇقتا بىقارارنىڭ نېمە ئىش قىلىدۇ؟ ئوينايدۇ. شۇ. چۈنكى قەلەمدە نامرات بىرسىنىڭ سەنئەت بىلەن ئېھتىياجى بولمايدۇ. كېچە-كۈندۈز ئىشلەيدىغان گەپ، قورساق تويغۇزۇشنىڭ غېمىدە ئۇ. ھەم بىزنىڭ رايونىمىز ئاشۇنداق بىر رايون ئىكەن. مۇشۇنداق بىر رايوندا مۇشۇنداق بىر كۈلتۈر، مۇشۇنداق بىر سوتسىيال كۈلتۈرەل قۇرۇلما شەكىللەندى. ھەم كېيىنكى ۋاقىتتا ئەمدى بىزنىڭكى بۇ كۈلتۈرەل تەرەققىياتىمىز ئۆزىنىڭ ئوربىتىسىدا نورمال تەرەققىي قىلمىغان ۋە ياكى بىزدىكى سەنئەت ئىجادىيىتى خەلقىمىزنى زامانغا ماس شەكىلدە قاندۇرۇپ ماڭمىدى. بىز كىچىك ۋاقتىمىزدا قاچان قارىساق سۇرىيە ئەخمەتلەر نېمە؟ چاڭچىلىك. ھە. ئاشۇ شۇ مەدىيا ناسوقلار يۈرىدۇ. بىزمۇ زېرىكەتتۇق. نېمە دېگەن چاغدا ئېھتىياج مەسىلىسى. بىزنىڭ ئېھتىياجىمىز ھەر خىل كۆپتۇر. مانا بۇ ئارىلىقتا 80-يىللار، 90-يىللار ھىندىستاندىن كېلىشقا، ئۇيغۇرلار شياڭگاڭدىن باردى، ما ئىچكىرىدىن باردى، نېمە ئۈچۈن؟ يەنى بىزدە بىر كۈلتۈرلەرگە ھۇزۇرلىنىشتا ئىنسانلار مۇمكىن قەدەر كۈلتۈرەل يېقىنلىقنى قوغدىشى. ھىندىستاندىكى كېلىشتىن بۇرۇن ئوتتۇرا ئاسىيادا تۈركىيەنىڭ يوق. ھىندىستاننىڭ بار. شۇڭا ھىندىستانلىقلارنىڭ تىراكتورىدىن تارتىپ، مەسىلەن، ئانا ۋە چوڭلار باي كىچىكىنىڭ نەرسىگە بىردەم يارىم بولۇپ كېتىدۇ. يا كۆرۈنۈشى بىئارام بولىدىغان ھايۋان چىقىپ قالىدۇ. ياكى توختىماي بىر خىل بىزنىڭ كۈلتۈرىمىزدە خوش كۆرۈنمەيدىغان بەزى ھەرىكەت قىلىقلار كۆرۈنۈپ قالىدۇ. ئاخىرىدا شۇ ناخشا، ئۇسسۇل، پۈتۈن ۋەقەلىككە ئوخشاش بىر قاتناش ۋەقەسى بىلەن يا ماشىنا توقۇشۇپ كېتىدۇ، يا بىر بولدى، ئاشۇ تۇتۇلدى، يا ئۇچار. يا ھېچ بولمىسا موللا بەكرىنىڭ بۇرۇتى. شۇنداقمۇ؟ ئەزىمەتخاننىڭ كەينىدە ئېغىر بېسىق كەيپىنىشلىرى نېمىسى بار. ھېچ بولمىغاندا ئادەملەرنىڭ ھەرىكەت قىلىپ، كىيىم-كېچەك، ئۆيدە ئولتۇرۇشى، ھەتتا چىۋىننى تارتىشى بۇرۇنقى بىزنىڭ بايلىقىمىز. بۇ يەردە ئورتاق بار، شۇڭا بۇنى قوغداش. كۈنىمىزدە باشقا ئوتتۇرا ئاسىيا، بۇ ھازىر ھىندىستاننىڭ بىر يەر قالدىغۇ، چارۋىخانلار. ئۇ ۋاقىت كورېيەمۇ بار. كورېيەنىڭ ئىشى دېگەن چاغ، كورېيەلىكلەر ئۇنىڭ ئائىلە ئىچى مۇناسىۋەت، ئەر-ئايالدا نۇرغۇن نەرسە بىزگە يېقىن كەلگەن ۋە بىز بەك يوقىتىپ قويۇۋاتقان بۇلارنىڭ زىيادە بار. يېقىنلىق بار. شۇڭا بۇ ئارىلىقتا كورېيەلىكلەرنىڭكى بېسىپ كىردى ۋە بۇ ئارىدا ئۈرۈمچىدە تۈركۈم-تۈركۈم كورېيە سەتراشخانىلىرى، ئالدامچىلىرى كۆپىيىپ، خانىم-قىزلارنىڭ پۇلىنى مەركەزدە. ۋە كۈنىمىزدە ئەمدى نېمە بولدى دېگەن چاغدا، مانا، جۇڭگو بىلەن تۈركىيە ستراتېگىيەلىك ئورتاق بولۇپ مۇھەببەتلىشىشكە باشلىغان. تۈركلەرنىڭكى ماللىرى ۋە كۈلتۈرەل بۇيۇملىرى ناھايىتى بىر ۋەھشىيلەرچە كېلىپ بارغان ئۇيغۇر رايونىدىكى ھەممە يەردە بىر قىزلارنىڭ ئۆيىگە ئوخشايدىغان بارلار دەيدۇ، شۇ ئەمەس. ھازىر قەشقەر دېگۈچىلىك كىرىپ كېتىپتۇ. بىز 2003، 2004تە بەزى تۈركىيە بىلەن مۇناسىۋەتلىك گەپ سۆز بولۇپ، ئۈرۈمچى بىزنىڭ زىيالىينىڭ ئارىسىدا ئېغىزلىشىپ قالغان بولساق، نۇرغۇن زىيالىيلار ناھايىتى نەپرەت بىلەن ھۇجۇم قىلاتتى. ۋە تۈركىيەگە قارشى نەپرەت بولسا، ئالاقىسى بولمىسۇن، بىزگە قاراپ تۇرۇپ دەيدۇ. ئالاقىسى يوق. بۇ يېقىندا بىرى ئۇلار ھېلىقى رەسمىي ئادۋوكاتنىڭ ئادۋوكاتىغا ئايلىنىپ كېتىپتۇ. ئەمەلىيەتتە بەزى نەرسىگە سوغۇققان بولۇش كېرەك. قېرىنداشلىق ئايرىم، قانداشلىق ئايرىم. خەلقئارا مۇناسىۋەتتە دوستلۇق، قېرىنداشلىق، مىللەتداشلىق دەيدىغان نەرسە مەۋجۇت ئەمەس. ئۇلار ھازىر باشقىچە ئېيتقان چاغدا شۇ مەھسۇلاتلار بىلەن بىزنىڭ پۇلىمىزنى، مانداقچە ماركسىست ئاتالغۇلار ئېيتساق، بىزنى ئېكسپلۇئاتاتسىيە قىلىۋاتىدۇ. بىزنىڭ ئېھتىياجىمىز بار، مۇسۇلمانچە يېمەكلىك، ئاندىن كىيىم-كېچەك، لېكىن ئۇلار بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ قانداق قىلىۋاتىدۇ دېگەن چاغ، جۇڭگو بىلەن تۈركىيەنىڭ ئارىسىدىكى سودا مۇناسىۋىتى ئىنتايىن تەڭپۇڭسىز. ھازىر 26 مىليارد دوللار ئىككى دۆلەتنىڭ سودا مۇناسىۋىتى. تۈركىيە جۇڭگوغا 2 مىليارد دوللارلىق نەرسە ساتىدۇ ۋە 24 مىليارد دوللارلىق نەرسىنى بۇ يەردىن ئالىدۇ. ۋە بۇ تىجارەتنى تەڭپۇڭ قىلىش ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتى قانداق قىلدى؟ ئۈرۈمچى سانائەت بازىسى قۇرۇپ، ئۈرۈمچى سودا مەركىزى قۇرۇپ، دەپ بۇنىڭ ۋە ھازىر بىر تۈركۈم ساياھەتچىلەر پەيدا قىلدى، بۇلار بىر-بىرلەرنى ساياھەت قىلدى. بۇ بىزدىكى نېمە دېگەنچە، بىزدىكى يەنە بىر پىسخىكا، بىزدە مەۋجۇت شۆھرەتپەرەسلىك بار. ئارىي قويلۇق، ئارىي قويلۇق، ئارىي قويلۇق. ئارىسىغا ئۇيغۇرچە سۆز تۇرۇڭ، پەرق قىلىپ تۇرۇڭ. شۆھرەتپەرەسلىكنىڭ ئىپادىسى، نۇرغۇنلار جەمئىيەتتە ئۆزىنى مەلۇم دەرىجىگە ئېرىشىش ئۈچۈن قانداق قىلىدۇ دېگەن چاغدا، مانا دېدىم، مانا دېدىم. مەسىلەن، 90-يىللارنىڭ ئاخىرىدا بېيجىڭدا بىر بېيجىڭدا خىزمەت قىلىۋاتقان بىرسى جەمئىيەتلىك ئورنىنىڭ ئۈستۈنلۈكىنى قانداق ئىپادىلەيدۇ دېسە، بالىلارنى ئاپىرىپ، ماكدونالدستا ۋە كېنتاكىدا تاماق يېدىم دېيىش ئارقىلىق خىزمەتداشلىرىنىڭ ئارىسىدا ئورۇن، مەرتىۋىگە ئېرىشىدۇ. بۈگۈنمۇ ئوخشاش، بىزنىڭكى چېكىن ئويۇنىدىكىدەك مايىللىق قىلىپ، خۇدايىم بەرگەن قەلەم قاشلىرىنى يۇلۇپ، ئاپىرىپ، ئېنىڭدىن كېيىن بوياپ، ئەمەلىيەتتە بىر كۈلتۈرەل ئۈزۈكلۈكنىڭ ئىپادىسى. نۇرغۇن مىللەتنىڭ قېشى يوق، بۇ ياققا ئاۋارە، بىزنىڭكى چۈشۈرۈپ بار. مۇشۇلارنىڭ ھەممىسى بويىچە بىزگە پسىخىكا ئاجىزلىقلار ۋە ياكى بىزدە بار بولغان بەزى بىر ئېھتىياجلارنىڭ قاندۇرۇلمىغانلىقى بىلەن بىرگە كۈلتۈرىمىزدىكى خاسلىقنىڭ يوقاپ، كوزموپولىت دەيدىغان بىر ئاتالغۇ. ھەممە نەرسە ئارىلىشىپ كېتىدىغان. يەنە خەنزۇچە قېچىپ قالغان بولدى، دازا قويغانچۇ. ئاشۇنداق بىر ھادىسە شەكىللىنىپ قالدى. خۇددى بىزنىڭكى ئاشخانىغا كىرسەك، بىر يەردە چوقا بار، ئوشۇق بار، ھەتتا بەزى ئاشخانىلاردا ئارا بىلەن پىچاق يېتىكەن. سەن يىپەك يولى ئاتالغۇ چۈشەندۈرگەن چاغدا ئۈچ مەدەنىيەت بىرلەشكەندە ئاشۇنداق ماتېرىيال تەمىنلەپ بېرىدىغان ھادىسىلەر بار. بولۇشى كېرەك. تېخىمۇ ئېغىر كونكرېتلىقراق، مىللىي ئەس خاتىرىسىنى تېخىچە ئۇيغۇر تىللىقلاردىن تامامەن تارقىتىپ بولغانلارنىڭ سانى تېخىمۇ كۆپ بولۇپ كېتىشى مۇمكىن دەپ ئويلىدىم. سىزچە جەمئىيىتىمىزدىكى كۈلتۈرەل ئۈزۈكلۈك مەسىلىسىنىڭكى ئالدىنى ئېلىش ئىمكانىيىتى بارمۇ؟ ئەگەر بۇ ھەقتە تەتقىقاتىڭىز بولسا، كۆز قارىشىڭىزنى سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بىرىنچى سوئالىڭىز خەلق تىل، كىشىلىك مائارىپ. بۇ 2003-يىلدىن كېيىن بىزنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا رادىكال بىر شەكىلدىكى مەمۇرىي بۇيرۇق بىلەن ئىجرا قىلىنىۋاتقان بىر سىياسەت. بۇنى بىز نېمە بىلەن سېلىشتۇرىمىز دېگەن چاغدا، خەلقنىڭكى نېمىسى، قارشىسى، زىددى نېمە بىلەن؟ ھېچ بولمىغاندا جۇق. شۇنداقمۇ؟ بىزنىڭ ئاپتونوم رايوندا بۇرۇن ياخشى ئىدى، قوش تىللىق مائارىپ بار. ئەمدى نىسبىتى بىراز ئېگىز پەس، بۇ نىسبەت تەڭشىلىش كېرەك. مەن بۇنى ئاۋسترالىيەدىكى چاغدا بەك ھېس قىلغان. قانداق دېگەن چاغدا، ئاۋسترالىيە دۇنيادىكى تۆت دۆلەتتە بۇ كۆپ كۈلتۈرچىلىك سىياسىتى دەيدىغان دۆلەت سىياسىتى. بۇ كۆپ كۈلتۈرچىلىك دېگەن نەرسە بىر ۋاقىتتا كۆپ خىل كۈلتۈرلەرنىڭكى تەڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىنى تەكىتلەيدىغان بىر نەزەرىيە ۋە سىياسەت. بۇنىڭدا مەسىلەن، ئاۋسترالىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرنىڭ سانى 5000غا بارمايدۇ. لېكىن ئاۋسترالىيەدە ئۇيغۇرلارغا ھۆكۈمەت رۇخسەت قىلىپ، بۈگۈن ئوقۇتۇشقا داۋام قىلىۋاتقان ئۈچ تۆت ئۇيغۇر مەكتىپى بار. ۋە 1 مىليونغا يېقىن خەنزۇ بار ئاۋسترالىيەدە، 50 نەچچە مەكتىپى بار بۇنىڭكى، پۈتۈن كۈنلۈك ۋە ھەتتا ئۇيغۇرلارنىڭ مەكتىپى بۇ كوممۇنىتى سكۇل دەيدۇ، مەھەللە مەكتەپى. ھەتتا چارشەنبە نېمە، شەنبە، يەكشەنبىدە ئۇيغۇرلارنىڭ بالىلىرى يىغىلىپ، ئۇيغۇرلارنىڭ تىلى، دىنى، تارىخى دېگەندەك نەرسىنى ئۆگىتىدۇ. ھەمدە نوپۇسى كۆپرەك مىللەتلەرنىڭكى، مەسىلەن، ئاۋسترالىيەدىكى تۈركلەر، ئەرەبلەر، خەنزۇلار، ھىندىلارنىڭكى ئۆزىنىڭ پۈتۈن كۈنلۈك مەكتەپلىرى بار. مەسىلەن، كوللېج دېگەن نەرسە. بۇنىڭدا ئاۋسترالىيەدىكى پۈتۈن كۈنلۈك مائارىپ سىستېمىسى ئورۇنلاشتۇرغان دەرسلەرنىڭ سىرتىدا قوشۇمچە قىلىپ، مەسىلەن، تۈرك تىلى، ئەدەبىياتى ۋە ياكى ئۇنىڭ كۈلتۈرى بىلەن مۇناسىۋەتلىك دەرسلەرنى ئورۇنلاشتۇرىدۇ. بۇ خىل مەكتەپلەر ئەمەلىيەتتە كۆپ كۈلتۈرلۈك ۋە كۆپ تىللىق مەكتەپلەر جۈملىسىگە كىرىدۇ. بۇ يەردە ئۆگەنگەن بالىلار ئۆزىنىڭ ئانا تىلىنى ئۇنتۇمايدۇ، بىر كۈلتۈرىنى ۋە مەركىزىي كۈلتۈر چەمبىرى بىلەن باغلىرىنى قوپارمايدۇ. بىزنىڭكى قانداق دېگەن چاغدا، بىز، مەسىلەن، بېيجىڭدا بىز نەچچە قېتىم مۇناسىۋەتلىك يەرلەرگىمۇ تەكلىپ بەرگەن، بىز كۆپ مىللەتلىك دۆلەت بولغاندىن كېيىن، كۆپ مىللەتلىك دۆلەتنىڭكى كۆپ تىللىق ۋە كۆپ كۈلتۈرلۈك مائارىپ، كۈلتۈر سىياسىتى بولۇشى كېرەك. مەسىلەن، بېيجىڭدەك يەردە مۇشۇ ئاز سانلىق مىللەتلەرنىڭكى تىلى بىلەن مۇناسىۋەتلىك دەرسلەر تاللىما دەرس شەكلىدىمۇ قويۇلۇشى كېرەك. مەسىلەن، ھېچ بولمىغان چاغدا مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىنىڭكى بۇرۇن باشلانغۇچ بارتى، ھازىر تولۇقسىزمۇ، تولۇقمۇ؟ تولۇق ئوتتۇرىسى. مۇشۇ مەكتەپلەردە مەسىلەن، ئۇيغۇرچە، تىبەتچە، مۇشۇ ئاز سانلىق مىللەت تىللىرىنى تاللىما قىلىپ دەرس قىلسا، ئاشۇ مىللەتنىڭ بالىلىرى ئېھتىياج تۇيغان چاغدا ئۆگەنسە، بۇ دۆلەتنىڭكى، چوڭ دۆلەتنىڭ ئابرۇيىغىمۇ، چوڭ دۆلەتنىڭ مىللەتلەر سىياسىتىنىڭ ياخشىلىقىنىڭمۇ تەشۋىق قىلىپ پايدىسى بار. لېكىن بۇنداق ھادىسە بولمىدى. ئىككىنچى بىر مېنىڭ دىققىتىمنى تارتقان مەسىلە، ئاۋسترالىيەدە كۆپ تىللىق تەرجىمە خىزمىتى بار. ھەر ھالدا ھۆكۈمەت ئورۇنلىرىدا سىز بىر مەلۇم ئىش بېجىرمەكچى بولۇپ بارسىڭىز، سىز ئاۋسترالىيەلىك بولۇڭ بولماڭ، ئۇ يەردە سىز ئىنگلىزچە ياخشى بىلمىسىڭىز، دەرھال سورايدۇ نېمە دېگەن چاغدا ھۆكۈمەت خادىمىنىڭكى، سىز تەرجىمە تەرجىمانغا ئېھتىياجىڭىز بارمۇ؟ بار دېسىڭىز سورايدىغىنى، سىزنىڭ ئانا تىلىڭىز نېمە؟ مەن مەخسۇس بۇنى ئۇقۇپ ئېچىش ئۈچۈن ھېچ نېمە بىلەن ئىشىم يوق تۇرۇپ، ئىككى يەرگە تېلېفون قىلدىم. بىرسى، مەن برازىلىيەنىڭكى ساقچى ئىدارىسىگە تېلېفون قىلىپ، ۋىزامدا چاتاق بار. ئىنگلىزچە ياخشى بىلمەيدىغان ئادەمگە سورىغاندىن كېيىن، تەرجىمە تەلەپ قىلامسەن دېدى. تەرجىمان تەلەپ قىلامسەن دېدى. تەلەپ قىلماي. ئانا تىلىڭ نېمە دەپتۇ. ئۇيغۇر، ئۇيغۇرچە دېسەم. ئۇنداق بولسا 5 مىنۇت ساقلاپ تۇر دېدى. 5 مىنۇت ئۆتمەي، 2 مىنۇتنىڭ ئىچىدە تېلېفوننىڭ ئارقىدىن بىرەيلەن، ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ياردەم لازىم دەپ بىرەيلەن ئۇيغۇرچە. شۇنىڭ بىلەن ئۇ تەرەپتىكى يىگىتكە مەن ئەھۋالىمنى ئۇقتۇردۇم. ئۇ تېلېفوندا ئا تەرەپكە ئىنگلىزچە دەيدۇ، ئا ئىنگلىزچە سورىغاننى ماڭا ئۇيغۇرچە دەيدۇ. بۇ تېلېفوندا تەرجىمانلىق. ئىككىنچىسى، نەق مەيدان تەرجىمانلىقى. نەق مەيدان تەرجىمانلىق قانداق بولىدۇ دېگەن چاغ، مەسىلەن، سىز بىۋاسىتە مەلۇم ئورگاندا ئىشقا كىرمەكچى، بۇ يەردە سىز تىلنى ئىپادىلىيەلمىدىڭىز، تەرجىمان يېنىڭىزدا. ئىككىنچى قېتىم بىز بىر دوختۇرخانىغا باردۇق ئايالىم بىلەن. دوختۇرخانىغا بېرىپ، بىز مۇشۇ نەق مەيدان تەرجىمانلىقنى تەكلىپ قىلىمىز دېدى. چۈنكى مەن بارغان يەر ئۇيغۇرلار جەمئىيىتىدە مەن ئىشىم ئالدى. مەن بار يەردە ئۇيغۇرلار يوق. جۇڭگولۇقلار بەك ئاز. شۇنىڭ بىلەن دوختۇرخانىدا مەن يېڭى كەلگەن، ئىنگلىزچەم يەتمەيدۇ، ئەمدى يېتەتتى، باھانە. شۇنىڭ بىلەن تەرجىمان لازىم دېسەم، شۇ زاماندا يەنە سورىدى، ئانا تىلىم ئۇيغۇرچە دېدىكى، بىزنىڭ بۇ شتاتتا ئۇيغۇر يوق، ئۇيغۇرچە دېدى. سېنىڭكى ئانا تىلىڭغا يېقىن ئۇرۇق-تۇغقان تىللاردىن قايسى بار؟ مەن تىزىقنى سانىدىم. ساناپ، تۈركىيەلىك، ئەزەربەيجانلىق كەلگەن چاغدا تۈرك بولسىلامدۇ دېدى. تۈركىيە. بولىدۇ. دېسەم، شۇ زاماندا قىلىپ، سەن ئەڭ يېقىنى 40 مىنۇت بىلەن 50 مىنۇت ئارىسىدا كېلىدىكەن، ساقلىيالامسەن؟ مەن 5 سائەت بولسۇن ساقلايمەن. چۈنكى مېنىڭ كېسىلىم ئېغىر ئەمەس. شۇنىڭ بىلەن 35 مىنۇت بولغان چاغدا بىرەيلەن كەلدى، تۇرۇبىدىن يەنە تۈركلۈكىگە دەرھال قارار بېرەلمىدىم. خېلى ئۆزلەشكەن تۈركلەر. شۇنىڭ بىلەن دەردىمىزمۇ، كېسىلىمىز ئېغىر بولمىغاندىن كېيىن تېزلا تۈگەپ كەتتى. تۈگەپ كەتكەندىن كېيىن ئورۇندىن بىزگىمۇ خوش دېدى، ماڭدى. ماڭاتتى، مەن دېدىم، توختاپ تۇرۇڭ، مەن سىز بىلەن پاراڭلىشىپ دېسەم، ۋاقتىم يوق دېدى. يا، مەن جەمئىيەتشۇناس نامزاتى. مەن مۇشۇ تەرجىمە خىزمىتىنىڭ قانداق ماڭىدىغانلىقىنى ئۇقماقچى ئىدىم دەپ. مەن قەھۋە تەكلىپ قىلاي، يا چوقۇم دېيىش كېرەك، مەن قەھۋە تەكلىپ قىلاي، پۇلى مەن تۆلەيمەن. دېگەندىن كېيىن بولدى، 20 مىنۇتلا ۋاقىت بېرەي دېدى. 20 مىنۇت پاراڭلاشتۇق. پاراڭلىشىش جەريانىدا شۇنى ئۇقتۇم، بۇ يەردە دۆلەت، پۈتۈن چىقىمنى دۆلەت كۆتۈرىدىكەن تەرجىمە. ۋە مەسىلەن، تەرجىمان قانداق پۇل تۆلەيدىكەن دېگەن چاغدا، تېلېفون بارغاندىن كېيىن، تەرجىمان ئۆيدىن دوختۇرخانىغىچە بولغان ئارىلىق ھېسابلىنىدىكەن، قانچە كىلومېتىر. ۋە ماشىنىسىنىڭكى مودېلى، ماركىسى، ئۇنىڭكى گاز قويۇۋاتقان ئىشلىمىسى، بىردە ئالتىمۇ، ئىككىمۇ. ۋە بۇ ئارىلىقتا قانچىلىك گاز ياقىدۇ، ياغ، بېنزىن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئارىلىقتىكى بۇ ماشىنىنىڭ ئۇپراش نىسبىتى، ئادەمنىڭ چارچاش نىسبىتى ۋە كەلگەندىن كېيىن قانچە مىنۇت تەرجىمانلىق قىلىپ، بۇنىڭ ھەققى ئايرىلىدىكەن. قايتىش چىقىمى، ھەممە نەرسە ھېسابلاپ، ھەپتىدە ئاۋسترالىيەدە مائاش ھەپتىلىك. مائاش بولمايدۇ. مائاش بولىدۇ، ئايلىق بولمايدۇ، ھەپتىلىك. ھەر ھەپتىنىڭ پەيشەنبە كۈنى ئادەمنىڭ ھېسابىغا شۇ ھەپتىلىكى تەرجىمانلىق ھەققى ئۇرۇلىدىكەن. تېلېفون تەرجىمانلىقنىڭ ئايرىم بولىدۇ. شۇڭا بىز قايتىپ كەلگەندىن كېيىن بىز مانا يەردە، جۇڭگودا، مەسىلەن، بېيجىڭنى بىر تەرەپتە قويۇپ تۇرۇپ، مەسىلەن، ئابدۇخەلىقنى بەلكىم ھازىر كېلەمدۇ، كەلمەمدۇ، بۇرۇن بىز شۇ تەرجىمە ئىدارىسى ئىشلەيدىغان چاغدا قەشقەردىن، خوتەندىن، ئالتايدىن دۆلەتنىڭ رەئىسىگە، پادىشاھىغا يازغان خەتلەر كېلىدىغان تەرجىمە. ئۇيغۇرچە. ھەم مۇشۇنداق بىزنىڭكى مىللىي سىياسىتىمىز تېخىمۇ ئىزچىللاشقان بولسا، كۆپ تىللىق ۋە كۆپ كۈلتۈرچىلىك بولغان بولسا، ھۆكۈمەت ئورگانلىرى مۇشۇنداق تەرجىمە خىزمەتلىرىنى تەمىنلىگەن بولسا، مەسىلەن، بىزنىڭ يۇرتىمىزدا قەشقەردەك 4 مىليوندىن كۆپ ئۇيغۇر ياشاۋاتقان بىر ۋىلايەتنىڭ دوختۇرخانىلىرىدا ئۇيغۇرچە بىلمەيدىغان نۇرغۇن يولداشلار ۋە ئۇلارنىڭ بىمارلىرىنىڭ ھەممىسى خەنزۇچە بىلمەيدىغان يەرلەر. بۇ يەردە نۇرغۇن ئىپلاسلىق تۈپەيلى خاتا داۋالىنىش ئىشلار بار. ھەم مۇشۇلارنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇشۇنداق خىزمەتلەر بېرىلگەن بولسا، نۇرغۇن ئىش قۇرۇلۇش مەسىلىسى بولغان بولاتتى، مەسىلەن، نۇرغۇنلار تەرجىمە بولاتتى. ئۇنىڭدىن كېيىن پۇقرالاردا نېمە بولاتتى دېگەن چاغدا، مەسىلەن، ھازىر 国家认同 دېگەن نەرسە بار. دۆلەتنى قوبۇل قىلىش. پۇقرانىڭ بۇنداق نەرسە تېز سۈرئەتتە ئېشىپ بارىدۇ. چۈنكى بىۋاسىتە دۆلەتنىڭ ئىللىقلىقىنى ھېس قىلغان. چۈنكى ئاۋسترالىيەگە كۆچۈپ كەلگىنىگە 2 يىل بولمىغانلار ناھايىتى پەخىرلىك ھالدا ھېچكىم زورلىمىسۇن بايرىقىنى، ئاۋسترالىيەنىڭ بايرىقىنى ئېسىپ، I am Australian دەپ ۋارقىراپ چىقتى. بىز 2 يىلنىڭ ئالدىدا، 2 ئاينىڭ ئالدىدا دۆلەتكە مايا ماڭا ئىللىقلىقنى ھېس قىلدۇردى. شۇڭا تارتقۇنلۇق سىياسەت كۆپىنچە نېمىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ دېگەن چاغدا، ھېلىقى ئازادە، خۇشال پۈتۈۋېلىشنى ئەمەس، بىر خىل ئازابلىق پۈتۈۋېلىشنى ۋە ياكى ئۆزلىشىشنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ھەم كۈلتۈرەل ئۈزۈكلۈكنىڭ ئالدىنى ئېلىشنىڭكى نېمىسىگە مەن ئايلانچە جاۋاب بەردىم، بۇ ھەممىمىز بىلەن ئالاقىدار. بىرسى كۈلتۈرەل سەزگۈرلۈك ۋە كىرىزىس تۇيغۇسىنى بەرپا قىلىش، ئىككىنچىسى ئۆزىڭىزنىڭ كۈلتۈرىدە، يەنى ئۆزىڭىزنى ئوبدان بىلىپ، ئۆزىڭىزنىڭ كۈلتۈرىگە ئىجتىمائىي قىلالىسىڭىز، ئۆزىڭىزنىڭ مىللىي كۈلتۈرىدە قانچىلىك كۆپ تاۋلىنالىسىڭىز، ئىككىنچى نەسىلگە بۇنى خاتىرجەم، ئامان-ئېسەن، ئامانەتكە خىيانەت قىلماي ئۆتكۈزۈپ بېرەلىسىڭىز، ئۈزۈكلۈكنىڭ ئالدىنى ئالىدۇ. چۈنكى ئۇيغۇر جەمئىيىتى بىلەن بۈگۈنكى 10 مىليون نوپۇسلۇق بىر جەمئىيەت بىلەن 10 مىڭ نوپۇسلۇق سېرىق ئۇيغۇر جەمئىيىتىنى سېلىشتۇرۇپ قىلسىڭىز، بۇ يەردە تېخى غايەت زور يوشۇرۇن كۈچ بار. ۋە نۇرغۇنلارنىڭكى تېخى مىللىي ئەس خاتىرىسى يوقىمىدى.